سلام علیکم برادران، خوش آمده به کانالی تاج پوکر. شروع نر حرکت میکنیم، میرسه رقم را میگیریم، کارت را میکشیم. شروع نر حرکت میکنیم، میرسه رقم را میگیریم، کارت را میکشیم. 300 روبل نرخ کارت، پریز ویگری 6800 روبل. شروع حرکت میکنیم، میرسه رقم را میگیریم، کارت را میکشیم. شروع حرکت میکنیم، میرسه رقم را میگیریم. برادرای جان، کارت را میکشیم. 300 روبل نرخ کارت، پریز ویگری 6800 روبل. حرکت میکنیم. شروع برادرای ما حرکت میکنیم، میرسه رقم را میگیریم. شروع کارت را میکشیم. یا حرکت شروع برادرای ما. شروع حرکت میکنیم، میرسه برادران. خوش اومده بازی ترینکای تاجیکی. مرحمت برادران، مینویسیم رقم را میگیریم. و علیکم سلام اکا فوزی. هزار رحمت کلام برای لایک اکا. خوش آمده اکا جون. شروع حرکت میکنیم، مینویسیم رقم را میگیریم، کارت را میکشیم. برادرای عزیز، آواز ریپیت کن.
شعرهای نر حرکت میکنه مینویسیم رقم را میگیریم 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله حرکت میکنه شعرهای نر یا وزر که بیشتر کن روز بکنش وزر ندارم نمیشه با خیلی جا بشه حرکت میکنه شعرهای نر مینویسیم رقم را میگیریم کمتر را میکشیم برادرای عزیز شعرهای نر حرکت میکنه مینویسیم رقم را میگیریم کمتر را میکشیم شعرهای نر حرکت میکنه مینویسیم رقم را میگیریم برادرای جون یا حرکت شعرهای نر 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله حرکت میکنه شعرهای نر حرکت میکنه مینویسیم رقم را میگیریم حرکت برادرای یا حرکت یا دستگیری خوش آمده همه کسا برادرها خوش آمده خوشمندای تنکای تاجیکی مرحمت برادرها بازی سر شنگه حرکت میکنیم مینویسیم رقم را میگیریم خب رقم یک دل با یک بر میگه خب با یک بر شو رقم یک دل گرفتیم مینویسیم برادرها 3 4 5 6 7
рақами 3 4 5 6 7 хоҳишмандон марҳамат. Акаи Сироҷ хуш омадӣ. Чӣ гап шуд ака? Акаи Сироҷ 5 мегаҳад. Ҳеҷ гап акаҷон, дигари канала эфир сар будем. Хоб менависем бародаро 10 нафарем уже аллакай менависем рақамҳоро мегирем. Рақами 3 4 6 7. Акай бобоҷон навис ака. Е эфира сар додем акай бобоҷон як дастгирӣ ки фақат яке бо 3 туз мебиёяд. Рақами 6 гиша. Акай кида. Е апай назирада. Акай бобоҷон ҳамҷо 1200 дорад. 300 шмо дорад. 950. 3 و 6 акай бобоҷон. Акай Фёдор рақами 4 و 7 монда акаҷон. Кадомша гирем буд? Акай Фёдор рақами 4 و 7 монда акаҷон бинавис. 4 акай Фёдор. Хоб я рақами 7 мон бародаро, я рақами 7 мон менависем. Я рақами 7 бародаро менависем. рақами 7 холия бародаро, я нафар дига барои рақами 7 менависем. Хоб чекора партем акай Акбарали, акай Сироҷ, акай Фёдор. Чекора партем бародаро, рақами 7 холия. Апай назирада 7 ге. Мега эфир омада наметавонам. Капеш мудамай мега. WhatsApp менависеса. 7 биёр WhatsApp ҷохида. 7 апай назира пул дорам. О. 2100. 2100. Азор бигриша гирифта 300 дига партифта. Мир бошам мегиремш бародарам, мерем музира бараш бекинем. 7 акай бобоҷон апай назира 7 гирифт. Хоб эфир омада наметонистай. менависем мерем. Чекора партем бародаро, чекора рески шухш мегирем. Акай Акбарали акида. Ши хондам гид. Нависам гид. Хоб чеко акай Сироҷ монда, акай Фёдор. Бародаро чекорес ки партем картара мекашид. Учкарата акакат фласе. خب 300 روبل اکای فیودور یک رقم میشه 300 روبل اکای و اکای سیروج جوشی اکاجون شکر یک سرگاز بگیره. خب 300 روبل نرخ یک رقم برادرها پریز 1800. خب چک ده نفر دیگه مونده اکای فیودور قطعی اکای سیروج چکوش من کارترم میکشه برادرها. شوخش میگیریم برادرها بازی را زدشکن نمیکنیم. شهرهاینا هم چکو رکن ترسر اسمش میگیریم بازی را سر بکنیم برادرهای ما. چیکار شد چند چه بود؟
ندیدی؟ خب پرتوفتو میگه اکای سیراج میبینیمش. بله لایک سلام علیکم سلام اکای شورا لایک فراموش نمیکنیم. 300 روبل هسته Kim olur ya Fiyoda? اکای فیودر رقم شامل Fiyodor ama. Çor. رقمی 4 چطور چکی اکای فیودر در که ایسای 15 نفرین برادر لایکو را یک خبر میگیم پابراتسکی رقمی 4 که یک خودش من برادران من نوشتم نیست کارتر هم میکشیم. شدی چرا بگو چه بلارزونه تمام اکای اکبر علی تمام شدی چه خطه بلارزون اوجه لارزون افسوس خود نید یکم چور ماخی Kim اکای بابا جون دگی رفته. خب میریم چکای همه دیگه آماده گیای اکای اکبر علی چکش 1200 آماده. خب برادرها کارتر یا آلدرش میکنیم میکشیم کدام میزنه 1800 روبل آشو شود. خب یکم خودای برادرها ولی بازی کدام پافتورای ریسک پافتور می نویسیم بازی را زدیشکا نمیکنیم. دو تقسیم میبریم برادرها میریم. خب یک تا دو تا سه تا 4 5 6 7 خاموشه اکا اکبر علی رقم 1600 داره اکا بابا جون 364 300 داره 5 نظیره رقم 7800 داره. خب رقم یک سرش میکنیم برادرها به همه برد بوری. رقم 1 11 رقم 2 21 رقم 3 23 رقم 4 11 5 20 رقم 6 20 رقم 7 20. خب رقم 3 کیا شده چه؟ اکای بابا جون با 23 اوشو چوارتا جون. خب برادرها کدام پافتورا ریسکی می نویسیم پافتور ریسکی 15 نفرین برادرها کتاب رقم 3 اکای بابا جون شنیدم نگویی نفهمیدم نگویی همون اکای پافن بابا جون اکای سیروش پافتورای. خب پس رو یا بکن پاتا اکای سیروش 3 بده 4 بده چند؟ کسی رو سه چند 3 کی بده؟ سه اکای که گرفته باید دفتر داشت نه ایشون اینجا چند؟ 5 ایما گفت اکای نه شما 5 بود نه 5 کتی اکای کی بازی داره اکای سیروش بازی داره اکای شورا جون. خب 3 و 6 پافتورای اکای بابا جون هم نظیر رو دا وطن نرسگه نویسه شوف من واتساپ هم گیره پیشت. خب پافتورای یک ده اکای اکبر علی بفکرم پافتورای رقم 4 اکای اکای شورا 4 گیریم بشیرینا 4 اکای سیروش پول پارتو اکای شورا دوزیرش 4 خوله. خب 7 مطفه چتی اکانی پس پافتورای بوایش هم میبینیم 4 مون 4 اکای شورا دا موندیم رقم 7 اپای نظیره رقم 7 پافتورای پس اپاجان بنویس پافتورای 7 اپای نظیره مگه دا پیش مدامه نویتون مگه خونه گلو کتی تمام کالون پول میفروشد خب چه خودیچه هنر تنشون بده اکای سیروش پل پارتی همونو اکای شورا پل پارتی کارتر هم میکشیم برادرو. یلا واتساپ پونیک زد کدام پونیک زد سه و شش هایم چهار آنها گرفت نه 4 اکای کی شورا
اومد چکش نمیدونش چکه 300 که سیراج اومد همه سیراج هم دونم ایکو سیراج اکای سیراج اکای شوراجون یک خد موند یک جون چک تا پارتو کارتا را کشیم شرینا برادرها پولی اکای شورت بگیره کارتا را بکشه کارتا چه بوشا سودا سوزنی آرام بکن اومد چک شانسم 300 رو بود اکای جان من میرم ای فیرزان اونجا دیستم که تمام اکای کی بابا جون خب اومد چکشون خب برادرها چکای هم آماده میدیم با کارتا را میکشیم کدام میزنه 1800 تاکسیگا اوشو شوا شورت 5 بود نه 4 چو پنج کسی وجه اکای برالی رقم یک دنوکم اکای بابا جان 36 شکلی مزاداری اپای نظیره رقم 7 شکلی مزاداری اکای سیراج رقم 3 رقم 5 نولم اکای شورت رقم 4 نولم کدام بزنه آشی جان شود 1800 رو بود میریم برادرها رقم یک سر میکنیم رقم یک 11 رقم 2 12 رقم 3 10 4 20 5 22 6 10 رقم 7 10 برادرها 5 و 22 اکای سیراج بود اکای سیراج جان اوشا پافتور اکای سیراج برادرها پافتور ریسکی می نویسیم رقم 36 پس بده برادرها می نویسیم خوشمندو که 36 تا 15 نفریم نه تا بود چیزی اوز شینتا رو رنگی بکی شناسم همه کسا یه لایکا کورا پابرات کردارو یه لایکا کورا پابرات پافتور 5 3 میگه کی پای نظیره 3 پای نظیره خب می نویسیم برادرها رقم 1 2 4 6 7 15 نفریم برادرها 15 نفریم خوشمند و مرحبا اکای اکبر علی بجاشی پافتوری خب که اکای شوراد یا اون رقم 1 گیرمد برادرها رقم 1 2 اکای اکبر علی با کی بود جدا که شورت پافتون یا گفتن پافتون میشه یعنی پارت افتون نیست دیگه شش مون گفته که شورات 6 مون خب 6 موندم اکای اکبر علی پافتور بده پول پارتو رقم 4 7 مون برادرها 4 7 دو رقم دیگه 4 گیر کی ده اپای نظیره 3 4 شد آه. خب یه رقم 7 موند برادرها یه رقم 7 موند فاطمه ماجون نکده ایره کلا کلا دانی برنیا کی ها ده ده که شورت جان خودت پول به پافتون میده که اکای اکبر علی هم پول پارتو که برای یه رقمی 7 میمونه با
رقم 7 برادران رقم 7 خله می نویسیم. یا رقم دیگه بود. 15 نفریم برادران یا رقم موندگی می نویسیم کارتر می کشیم. سلام علیکم. رقم چند پول اکای فرهاد جون علیکم سلام علیکم اکا جون 300 روبل نرخ یک رقم اکا پریز 1800 اکا جون. خب در میمون رقم 7 خالی اکا جون بگیرم. رقم 7 خوشم باشه اکا مرحمت. چند 300 رقم 7 اکای دلیر جون خوش اومدی اکا جون. رقم 7 اکای دلیر میگه. خب اکای دلیر جون رقم 7 را گرفتیم. چک تا پارت و کارت را میکشیم. اکای اکبر ما چکش اومد اکای شورا جون اومد. برادران یک اکای دلیر جون چکش میبیا کارت را میکشیم. 18 نفریم یک بار لایک ها را میزنیم برادران پابراتسکی. کارت را وریش کردیم. قدم تیمه آمد اکم آمد 300 اومد. چه که پیدا دیر اومد. برادر اومد. ها برادر چکوی هم اومد میریم. میبرم برادر رو به تقسیم میریم. خانه شدی چه؟ اکای اکبر علی رقم یک نالم اکای اپا نظیره 3400 داری. اکای سیراج رقم 5 اکنیم ازار داره. اکای شورا رقم 6 نالم. اکای دلیر جون رقم 7 نالم. کدام مزنه 1800 اوشی جونی. رقم 1 10 تا. رقم 2 10 تا. 3 11 تا. رقم 4 10 تا. 5 22 تا. 6 12 تا. 7 11 تا. خب 5 بابا 22 اکای سیراج اکای سیروجان آشو چواکا. سیراج خب پافتور اکای سیروج بدای. اوکی پافتور رو می نویسیم برادرو. کدام پافتور کدام پاسای جوش دادم و این لاو و برکت میکنیم می نویسیم رقم رو میگیریم برادرو. 20 نفر برادرها لایک ها را یا لایک سواد میکنه. خب 5 پافتورای شور هفت 4 4 اپای تخمینه و خود شما 4 میگه. تخمینه نیست نظیره بود. نظیره بدوی این تخمینه نیست. نه نامشان 4 7 اکای بابا جون و نه نویس نمیگیرم چی کار خواهم میگه 6 گیر میگه 6 گیر میگه شش گیر اکای کی اکبر اکای تخمینه 1 2 3 اپا جون کدام رقم اگیرم اکای تخمینه اکای اکبر اکای توش اکای تخمینه پابراتسکی میشه هرمن 4 7 اپای تخمینه اگر رقم اکای دلیل 4 میگه. خب 1 2 3 رقم 1 2 3 خاله برادران می نویسیم 1 2 3 اپای تخمینه رقم 1 2 3 4 7 اکای بابا جان گرفتن. رقم 1 2 3 برادران می نویسیم 3 اپای تخمینه رقم 1 2 مون ده رقم دیگه 1 2 1
سه اکای شورا جان سه را گرفتن اکا جان یک دمون گرفتم در پای تخمینه اسپاکویش فقط تموم اکای شورا جان رقم یک ده کدامیشه گیرم اکای دلیر پای تخمین رقمی سه اکا اکبر رقم یک ده تمه گیر اکا علیک سلام بابوی باب نیک خوش آمدی خب با انگلیسی خوش کردیم چیز اکا جان با ای انگلیسی فیلم بی کی نویسیست ای؟ کی باب نیک نویسته گه چی نویسته گه؟ نی آه جرمایی جیانته؟ جرمایی باب ایخشو وادی برات Welcome to اکای شورا جان رقم یک دمون اکا جان 300 ما اوکی. تخمین رقم یک ده اکای شورا یه رقم یک مون برادرو یه رقم یک مون همه کسا یا لایکورا باردارو بزنین یا مردم خبردار بشوه کی خب این سودی خوبی سلامتی و خوبی توجونی لختی باندی جیگر نه نه گفت دکر ای مرده باشو Welcome to touch poke زنده باشی بابای بابنیک جون زنده باشی یا بگوش Kaj babnik pokuiz Welcome to touch poke فهمیدیم خیلی بابا ایخری پرستوی نه رقم یک برادرها کی را گیریم رقم یک شدی چرا گفتن چیزی بخیر انگلیسی هم بگیرستن چه بود نه؟ Ono ja kad reče ga پاجامس از نمیتونی شرای نر 12 نفرم یه رقم یک تماشا کردیم اشتباکه بابا جان یک در چی خیلی در 3 توز ببره خب کردید ده موند مکای شورا چک تا پارتو اکا جون یک امریکاش گرفتن کارتر اکا جیدم یه بچه حقورت مون کردی چی؟ نه دم نمیزن یک بابای بامنیک دم نمیزن چیزی گفت همین خوب شده یک پول نمی خارجی رقم یک برادر 15 نفرم یه رقم خولیک عید بشه برادر یه رقم یکی نره اکای سیراج یک میگه خب چه کنه پارتیم برادرو اکای بابا جون گرفت تاکسی اکا جون اکای شورت اکای سیراج اوکیه سیروز بدن چند سوزه ها دوره ها 3300 5 کتی بویز داشتن بگیرین نو بگیرین نو ها بچه نو فهمیده چه اوضاع شوگیده کی پلین پاره شورت ها صورت پرتو پرتوفت ها میره آره خب برادرو چکای همه آمدن میره جواب کشم خیلی جمع کنیم میکشی؟ حتی میکشی؟ خب تمام اکای سیروج هم میگن اما دش میکنیم که بوزی وحشه خیلی نشود نه اوجه اکای سیروجون بابای بابنیک اومد اوجه خودش بوزی وحشه گریم بعد میشود اینم یک قلیار دیره تو تقسیم میبریم برادر رو میریم نمیزه آده مسکر بطه یک دو سه و خون شدی چه؟ خبکت خون اکای بابا جان 4700 داری اپای نظیره رقم 6600 داری اکای سیروج رقم 152700 داری اکای شورت 2 نوله اپای تخمینه 3 نوله کدام میزنه آشی جاشه خب رقم یک 10 تا برادر رقم دو 10 تا 3 20 تا رقم 4 اکای بابا جون 20 تا 5 اکای سیروج 12 تا 6 21 تا بدهی داخل رقم 7 آشه چا 22 خب 7 و 22 گرفت اکش اکای بابا جون 3 توز اکای بابا جان آشی چا یا اکای رقم سرات داره توزی دیگه بیانه که نامده است آماده است هفت رو می نویسیم پس 5 گیر تمام اکای سیروجون یک پس 5 بگیریم لیگ برا
آلیگ رفت میگه زمان فیلم با 15 بابنی جو شکل بچه خب 5 هسته 4 و 7 هسته می نویسیم برادرو 1 2 3 6 بازی را خرید نمیکنیم 1 2 3 6 یک پسای خواهشمندو 1 دکه حاضرش داد حاضرش فقط رقم 1 پسای ما پای خندیدین رقم چند میگه اپای نزدیره جون ایفیر برو واتساپ در نویس برو یک مقصد میگه آدم بشنوز که چون چی گفت؟ سه و شش سه و شش کی داد؟ اپای چی دار؟ چی گفت؟ نه اکای بابنیک در کار نیست اکای همین گپی خونریزی نشم اکای رقم 1 دمون برادرو می نویسیم رقم 1 2 ای دامه گفتی هر رقم سلابو دامه گفتی گفت نمی گفتی اکای پانشیر خشماد یکا جون نره درا بزنش اکای ده یکم اکای پنشه رقم در اکای پنشه رقم یکای اکای بهروز دامه گیریم که خفگری دامه یاشت نشم نمی کنی نما دامه همش من دارم دست امین ما یک اکای حسین زودا بهروز خشماد یکای جون رقم درا گرفتن یک خوده یک بگیریم اکای جون امی ما یک بلوگر شام نشد آن همه ترا همه صفحه اگر سپانسریوات نکنه تو نمیتونی بگوی اکای بیروجون رقم 1 گیریم شیرینه رقم 1 آن همه تاش که اکای بابو جون اکای بیروجون رقم بچه که اون اپولی پرشد برادرو اکای بابو جون میگی من سه توزانم 10,000 پدرکه دا شدی چه انا زرا بگی دیگه انا تکون شدی چه هم 10,000 شنه دست و یک اگه که 10,000 آش شوا سه تو زن اکای 17 نفریم یا کنم شش کی بده خب نوشا بگی گوش رو کش بازی میگه از بسه با صفیه عربه بیارم از کوخ کدومش پارت آف 300 روی کم اومد اگه اکای پنشه پنشیر خب اکای بیروز جون چک تا پارت اکا جون میریم کارترا میکشیم پنشه رقم یک بود یا دو ده یک اکای بیروزه 300 روی کم میگه اکای پانشه اومده این؟ اومده اکا جون گوش کده استم گوش کده اگه اکای بابو جون شکل مکر شدی چه هم که فریم نکنم میشنم کار را بکنه کور باشم نمیکنم کی چی تا آقا جون بیمیر نشه کم زنگ بزن انشالله نو کار برو پول یعنی مشت اگر ایفی داشته اگه نیدی کی بگو نصیب زنگ بزنم اومد اکای بیروزه چی اکای جون خودت مونده اکای من شهرهای نش برام به مهر نشه لایکو را زنه اوی دیگه تجه میرم چو میگی گردم اینجا بود چو تو میگی بگی گردم دیگه ترینکه کی بوز میکنم اکای بیروجون چک اختا اجداد بکنه اکای یک میلیه چکی اکای بیروجون اجداد میکنیم هم کارتر را ترکه هم کارتر را ترکه اشنام کس مالا تاکی بهروز فقط کور برو شهری میلیون شما دایودش میده آنا جورا بطلابی بطل شد من نمیگم که بویم میگه هم فریستر لوک اکای بابا جون که بابا جان آرام شکر نمیزه به خود دار اومد چکش نه اخوی رقم 1 خوله برادرها یک نفر دیگه باید رقم 1 می نویسیم خب برای اجدانی بچید برای اکای بیروز بون خیلی 5 سال شد رقم 1 اکیده بگیریم که بابا جان دگی وزیر از ادش کنه که بابا جان رقم یک در چخل سه توز در این درین یکه و همی خودش اول توز هست ده توز آمد توزی وش همه کنه در تو شروع بود
دیدی آخه اکای بابا جان دیدی شوخی رقم یک اینام شرکت تاج پوکر بابنده پدرکا ها پدرکا اینام شرکت تاج پوکر شدی چند خیلی میگم نکیم اکه زدی اکه حالی بگا پیچاپیش بیسورا تفش کنای ده بو میرا سر تا اوشا پدرکا یا اوشا پدرکا دو تقسیم نه وای نه اکای بوجو سفید میزنم ای ده بو میرا شدی چه ده میگفتی سر نره ده درکان سکه خب 5 تیشرته 5 چه بخشیدم خیر بری نبری که اینام شرکت چیزی پدرکا هم میگیرن اکا میگن دادن گیر زدن گیری بازی زرش کنه شو اکا جون مرا رای گرفتیم اکه خیال پر میبود اکا کامل جون ای بازی میگیریم اکا خب خونش خونوشه چی خطی اکه بابا جون رقم 4200 داره پای نظیره رقم 36 نولیم اکه سیراج رقم 5400 داریم اکه پنشه رقم 2 نولیم اکه بابنیک پدرکا رقم یک سه کرار رقم دو 22 تا سه 11 تا خب دو توز برو آمد خیلی میکن دلشان 24 5 21 6 20 رقم 7 10 برادر من گفتم که حالی میبره اکه بابا جون سه پشیمون کرار بشی رقم 1 انا مسئولیت ها دازید چپی میشه آش چوهید پافتور اگریم پافتور اون گویا سرکن ناله پافتور گویا سرکن کن که بابنیک نام خود دست پیس کنم بودن که خیلی اون بنویسیم بنویسم میشم خب پافتور رقم 1 4 7 که وای پاستا سیف شش پافتور اکای سیروچ رقم 2 3 6 اکای کومل جون رقم 2 3 6 اکای جون بنویس اکای پنشیر بنویس برادرها کدام اکه پنشه پافتور نویس کن نویس یکی ما بنویس دو رقم چه پنشیر من نبود 900 پرتاب اکای پنشه در کروش بیته و کدوم کلوز بیته من نبود سیراج دام کلوش بته کن اکه سیراج دام کلوش بته خب اکه پنشه برادر سه سه دو سهش نه دو سه اکه 900 پرتاب اگر رقم 6 مون برادرها رقم 6 کامل جون 1200 پرتاب اگر حاضی کامل رقم میگیرم کروش اکای پنشه دیسه گفته گرکو دو سه کدام رقم شش کلیه اکای کی دا بیته اکای بابا جون اکای عبدالحکیم دا بیته یا خود دا بیته اکای عبدالحکیم چون چهار پرت پنج بگیر خب رقم 6 خلیه رقم 6 برو بابنیک برادر رقم 6 خیلی اکای بابا جون داگیریم تا چک مردم اومدن با بازی میگیریمش بابا جون 6 نفر یک خب اکای عبدالحکیم جون چک تا پارت و اکا جون ای بازی میگیریم اکا جون یا اون رقم خالی شد بابنیک اومدگی اکای کامل جون پابلیگتی باز خب دو تقسیم میبره برادران میریم شادی چه خوب که بابا جان 4 7 6 1 200 اکای سیروج رقم 5 200 اکای پنچر 2 3 300 اکای بابنیک رقم 6 یک نیم تا بابنی؟ یک یا کم ولی رقم اکای بابنیک رقم یک نیم تا من خب با گفتم که چی با 6 گرفته نفته یک دو خوندم در کره خب رقم 1 11 تا رقم 2 11 تا 3 21 تا رقم 4 20 تا 5 20 تا 6 10 تا 7 11 تا خب سه کیه 3
پنشر اکای پنشر акай паншерҷон як дона 21 рехта оши чавакаҷон. Хоб ай бозии нав менависем бародаро пафторо рески менависем пафтор. اول پفتورا برادران Sırada o şava akay panşer. Сразу ошо. Sırada o şava. Кулуҷра диша. Akay panşer paftor, akay bobojon paftor, akay siroj paftor. Okey. بابنیک Bablik Tamam. paftor. تمام Шаш паса, шаш холия бародаро менависем. کش اکای کامل لگی Акай комилҷон рақами шаша гирема черина. рақами шаш холия 20 нафарем бародаро менависем. شش و که بابنیک لگی که اوژه داولیوش خیستگی Kaş bu kaş dar ne yapıyor? Хоб шаш бобои баблик да мегирем. Хоб бозира ханак намекунем шамол буд рафтан мегирем. Акай комилҷон дафт мегирем лакаҷон. بگو Эфирта пешка акаҷон дер нависеси. Аса даралдар рафтан мегирем бози ханак нашавад. اکای بابا 4 7 600 دلار اکای سیروز رقم 5 یک دس یک 800 دلار اکای پنشر رقم 2 3 یک نیم هزار دلار اکای بابنی یک 6 900 Хоб рақами як бародаро мерем. Рақами як 10. Рақами 2 11 3 21. Рақами 4 10 5 12 6 20. Рақами 7 21. бародаро вара дорем рақами 3 қати рақами 7. Akay komiljon efir kafaya kam parak peşka akajon. хоб бародаро вараи 900 рубли менависем рақами 3 ва 7. ке шуди ша бугу се аки афаге тез будавза اکای بابا 7 اکای پنشر 3 Duvara da pas gufta akay ki panşer. тамом акаҷон кадоме вара медурем марҳамат бародаро 900 рубли вара. اکای بابنیک хоҳишмандои вара боз ке рухшонаи о баблигам ҷай. хоб акай комил Çorvara. комил Akay komiljon çorvara. 4 гирифтум лакаҷон 4 вара Akay bobojon pas geldi. 4 паскарга гирифта 6 گیر неш 4 вара не 6 бигир بگیر рақами 1 2 5 6 бародаро 900 рубли варае менависем. حالا اکای بابنیک بیو یکی 4 کرام بیا 5 вара نره анаҳа анаҳа багиреш Benim aldaki xo. Hı. Gerçekten. Ey, ҳа dışarı çık şaş. дабарамишки чанзори варае کو کالده рақами 1 2 6 600 چرا نه رقم 1 як 2 6 бародаро хоҳишмандои вара набоша бозира хирид намекунем мекашем одамои бидагида мерем. Bu karşıda bakın şu. хоб 1 2 6 маҳкамаш кунем 4 нафарда мекашем. Yakas Roma'da. Bir seçen de хоб бародаро мебарамаш хонашодича اکای
Акай бобоҷон рақами 72 раба 600 дорӣ. Акай Сироҷ, акай Паншер 3 вара давад 1,5 дорӣ. Акай Бабни 5 вара дровади 0, акай Комил 4 вара дровади 300 дорӣ. бародаро кадоми мезана 3200 рубл ошу шава. Хоб рақами 3 10 4 10 5 12 7 10 рақами 5 ба 12 ягон рақами хеле калон палон ката пата не ба 12 бобои бабник 3200 ошуд шава. Бабник. Акай бабникҷон ошуд шава брат. айбозӣ 300 бародаро менависем. Момад нара. кори кади кампира хафа кади 47 пафтор вай 4 1 2 5 акай бабник акай Паншерам пафтора рақами чанда? пафторай 2 3 бобои бабник рақами 1 5 6 мондагия. Тамом акай Паншерҷон. акай Комилҷон рақами 5 6 тамиша гирон. рақами 6 акай Комил 2 пафтор гуфтагия. вай вара ду надоштам. Ду наби 4 буда. Сера биги акай кида? 5 пафтор гуфт 2 3 рақамош. Акай чанд холия? я 6 холия Бабник дагирифти? бигимада. Хоб акай Комилҷон 6 гирифтимуд рафтем. бобои бабник 1 5 ихтай. хали бисёр баъз дарав фота бой метеба мешини зишта. Ав акай Комилҷон 6 гирифтимуд мерем. садай зинда боши бой бабник. Акай бобоҷон 470 акай Паншер рақами 2 3 900 дорӣ. Акай Бабник рақами 1 5 2 600 дорӣ. Акай Комил рақами 6 0. خب منم برادرای رقم 1 سرش میریم. رقم 1 20 2 20 رقم 3 21 تا رقم 4 12 تا 5 31 تا 6 22 تا رقم 7 10 تا. خب رقم 5 با 31 بابای بابنیکا اوشد شود. بابای بابنیکا شود. کلی رقم. اون دو کنه چی کلی کنه؟ ماشین سیراجه 1800 خسکه؟ ناسکی 1800 پارتون. پافتورو می نویسیم. مرادارو پافتورو می نویسیم از بوزین. پاشه پافتور. اکر بابوجان پافتور. پافتور 2 3 بابوجان 4 7. که بابوجان پول پافتور. خب رقم 1 5 6 میمونه برادرو 1 5 6. Fabrika giftan git paftorundan. بابنیک 1 5 Akay Komiljon paftora akajon. Ay pas aka. Ay ki akay Komiljon pas. خب رقم 6 رقم 6 برادرو می نویسیم. Şaş akay Panşer. بگیفتن Bıkaşış. Ya diyor ki atara. خب پول پارتی همونی подожди. Tamam. اکر بابوجان اون کامپلت را ترکن. اکر بابوجان پول میفته اکن دامو میره داشتی. ما کی پول پارتی هم یا پول داره؟ Spokojnie, tanti kula.
ما فیل و نیدی چانسی دارم 28 aldım. Ne oldu şu anda? 28 aldım. Yüksek aldım. Aldım da yüksek aldım. Kim ne yapıyor? 28 aldım. Bir şey. اومد یکی نه بابا جان که بابا جان رقم 4 7 600 داره اکی 5 رقم 2 3 6 نولم اکی بابنیک رقم 1 5 3 و 800 داره باب نگم جا سیه باشه دیگه اوز درنزا چوکا دا هم Ay fabrika diyor çoğunu karan ya ki yapışıyor. من بابنیک گفت من بودیم یا دو کن بیام دوکری میرم فکر آه اینجا رفتیم او دو کنی رو ایش کدام داخل شما 5 6 7 خوندی ها شدی کرد تمام مریم خونده باشی خب مریم برادرای رقم 1 10 تا 2 10 تا 3 21 تا 4 21 تا 5 20 6 11 رقم 7 21 چی گفت شد تاقو جون؟ بچه برادران رقم 3 4 7 Ara. وارم نه صدربلی می نویسیم کدام مدره مرحمت 3 4 7 21 و 21 واره نه صدربلی واره برادران می نویسیم کی برید؟ خب بود افخد برید دبدی دفت بوی دادیم بوی بابنیک ما برای نمیش 2 6 pas var orada. Kay panşe pas kat. Bir kaşa gel nigar bak. Bu var bir müdürü var. بابای بابنیک واره دروی بنویس نه دروی مارس کسی نفر دامه کشم خب بزرگ تمام بیدیم Panş var orada bu var. 5 خب 5 گرفتیم بابای بابنیک هستای خویشمندا با برادرو رقم 1 2 6 بمونه Tamam bu kaç خب بفیر خرگ نمیکنیم دارم میکشیم برادرو تقسیم میبرم میریم خب 3 4 5 7 اکی بابا جان رقم 4 7 واره دبی 600 داره اکی 5 6 3 واره دبی نولم اکی بابنیک 5 واره درواره 2 900 داره خب میریم رقم 3 20 4 21 5 20 7 20 4 با 21 اکی بابا اکای بابا جون اوش چواکا جون 10400 روبل هر بازی 300 می نویسیم برادر رو هر بازی 300 هر بازی 300 روبلا اوش چواکا Reska oşu çavaka. Reska دست رو چواکا 5 1 بابای بابنیک کی 5 6 پاس کرده پاس کرده پولیسی Var da pas usta gidiyor. نه پاس بابا Akay babacığım pafto. هفتار 4 7 2 3 6 برادران رقم 2 3 6 می نویسیم رقم 2 3 6 خولیه خویشمندو مرمت سه رقم دیگه 10 نفره برادران سه رقم دیگه 6 رقم سرکدین رقم 2 و 3 میمونه برادران رقم 2 و 3 می نویسیم دو رقم دیگه برادران رقم 2 و 3 خولیه می نویسیم بیا سه اکای بابا جان دو بابنی چه شد؟ چه شد؟ بهترین شدن؟ برادری؟ برادری 4 7 3 کی اکی بابا 3 4 7 1 2 5 6 اکای سایفیدین اکای سایفیدین یورس چک پارت اکای جان میریم کارترا میکشیم 2 400 اکی گرفتم
خیر بابا جان. یکی بار این شیشه گرفتم. 12. اومد چک بین تیزی. اکای سایفیدین جون یک شوخش بگی چک تا کجا میریم کارتر هم میکشیم بازی را خنگ نمیکنیم برادر بازی را خنگ نمیکنیم. نبود مسئله صاحبش سویت برو. نه نه بگذار. دوم هر 3 minut پاس. واتساپ بود تا واتساپ تو نه گذاشتم. پول گذاشتم ایرا بخدا. او شلا گذاشتم با فکر. ایش یک ضروری تلفن. چه محبت کنم. این شلا گذاشتم او شلا گذاشتم. ایش یک ضرور. آقای خون پس اومد. اکای سایفیدین جون جوشی اکجون یک برای ساکت. خب بازی را سرش که ایسی اکجون. یک کده بجون که مردم یک کده که که سایفیدین هم چند سوی بوجه که ایلون 300 روبل اکجون نامد رقم 6 خولیه خب خوشمندو که برادرها رقم 6 که خوشمند می‌نویسیم یک رقم دیگه خولیه که ایلون جو رقم 6 بگیرم یا بالان خیلی کو چه؟ 77 نرم خیلی کاش در سری کم شش من میگیرم شکل الهام جون خب اکا الهام دا گرفتیم اکا الهام جون چک تا پارتو اکا جون میریم کارتر هم میکشیم چک تا پارتو اکا جون شما بعضی برادرها که اینها پولش میبینن میکچه میشن یه روی این رو نوشا خود نه دا واتساپ نویس اکا جون بیای پرتش اگرین در بانه خب باب میده گرفتیم میریم حالا با نشاک جون مالی ما گفتی واتساپ دا پاده خب میریم برادرو میریم باب میتونه چه کنه بابای باب میگه شش اخته چی بکنه بیرون خونه که سخونه تصور نزد اکر بابا جان 4700 داریم اکر باب نگه رقم 125 یک 700 داریم خب 1 2 3 4 5 6 7 نریم برادرای رقمی یکی بابای باب نیک رقم 1 20 بدای رقم 2 11 3 11 رقم 4 20 5 20 6 21
рақами 7 11. хоб 6 ба 21 рақами бурднок. Окей, ки. бобои бабник оши чава. بنویسه برادرها کارای هفته ریسک بنویسه چی میگه نشانستی خنده که وجود خیلی بردناک بده همه 6 تا نوعی کردم برادرها 15 نفریم برآمد سیز خب ای بازی 300 نو بنویسیم برادرها ای بازی نو پفتور پفتور خب پفتور هم رقماشون رو میکشیم تو شکی اکایی که اومده خب یکم نفر خواهشمند باشه برادرها بنویسه پفتور شما برو کارت جانون دکتیم توره مریم برادرها اکای بابا 1200 داره اکای بابنیک 2300 برادرها دو تقسیم میبرم چند رقم دارم کی؟ نمی زیادی رقم اختراع کرد 4 دونر که؟ خیلی رقم لسه کرد 4 دونر 4 تا خیلی مردم درو خواهد جت شکل میرم گفت و بعد این بازی کم میکنیم میگم نفر آقازمای بیرنم درو خب رقم 1 رفتیم برادرها رقم 1 20 2 20 3 23 4 11 5 10 6 10 7 3 ولی خب 7 با 3 ولی با آرزود رسیدی اکای بابا جان اکای بابا جان بشه ترینکگیری سر کردیم من چند رقم رو گفتش خوندم خب ای بازی نو می نویسیم برادران خب 4 7 هفتور 4 7 هفتورای خب 1 5 بابای بابنیک هم خیلی رقم 2 3 6 میمونه برادرها رقم 2 3 6 سه رقم پولی بعدش دسته آمد چند سو؟ پولی رقم یه رقم 3 و 5 نه 3 و 5 کیلومتر تموم 3 و 5 رقم 1 2 6 میمونه برادرها می نویسیم 1 2 6 پس باش تمام اکای بابنیک رقم 1 2 6 برادرها می نویسیم 1 2 6 برادرها سه رقم دیگه خوله می نویسیم اکای الهام بنویسه اکا جان کنم اون رقم گیریم رقم 1 2 6 خوله برادرها 10 نفریم خب در سه رقم خوله بله نوبتی توزه نه ولی ولد بود دم کرال بعد توزه خب من نوشتیم برادرها رقم 1 2 6 خوله
رقم 1 ده 6 کی چی نویست؟ اکا هم جوشی بنویس اکا جون دعوت ایفایش اصل کپاکرسکی گم کرده فیرا دعوت سرپش برادرها 3 رقم دیگر می نویسیم 3 رقم دیگر رقم 1 ده 6 6 ما گرفتم کی؟ کی آخر 6 که هم دعوت افیر نویس کنی افیر کنی چوکا دیگه افیر گم کردی چی رقم 1 ده خوله برادرها رقم 1 ده ده رقم دیگه برادرها ده رقم دیگه خوله می نویسیم رقم 1 ده چی باید رقمش کنم بگیم رقم 1 ده رقم 1 ده برادرها ده رقم دیگه می نویسیم بشید یک سخت سخت تلفون پشتون دفتر هم بیرون رقم 1 ده شعرهای نه رقم 1 ده خوله ما چند دارم رقم 6 اکا الهام اخد 6 اکا ده بگیر اکا بحرام گرم نیست اکا ده گرفتم پول تا پارتو اکا الهام جان ده گفتم که اکا یا رقم 1 برادرها یا رقم 1 می نویسیم ما 6 دارم یک اکای بحرام ها 6 داری اکا ده کی آیه اکای بحرام یک اکای باب میکن اکای بحرام پول تا پارتو Успокойся, бабой, бабни. خیلی دارم که کارتا را دیوار کنم اکای بیفوما پرپایتو که بدیم بحرام نام بعدیم پس ای بیا ای انا جونه بخورش اومد اکای بهرام جون اومد میره شش گرفتگی به دکه الهام جون خب میخواهیم گوش کنیم فقط کی کمال رقم کتیه اکای بابا جان رقم 472 داره اکای برنگ رقم 135 1400 داره اکای الهام رقم 60 اکای بهرام رقم 2 خب میریم برادرها کلمه میزنه کک سیگه 1805 روبل اوشو شما خیلی پیرشان بیو رقم 1
22 تا. رقم 2 20 تا. 3 10 4 20. رقم 5 3 تا توز. کی بود 5 که بابنیک بابای بابنیک پدوار داشت پوش سهر میدروی خب خشش هموی کنیم 6 20. رقم 7 30. 7 هم زور بدهیم یکی 3 توز اکای بابا جان اکای بابنیک با 3 توز گیری 3 توزی به 3 توزه 3 توزی اکای بابا جان گرفتی آسان شده ها خب هفتور رقم 4 و 7 هسته بابای باب داری پدوال قلب بجورا جاول دست چسبیسته چی؟ پرمیاش بود پرمیاش بود پرمی او در کور نیست هم ویگش بس ایش پاب نیده رقم 4 و 7 هفتورای هفتور بابای باب نیک 3 و 5 خب رقم 6 نی پرمیا باب نیک در 3 و 5 شون که 6 ایسا اونا کپل شد رقم 1 دمون برادرو رقم 1 ده بابای باب نیک رقم 6 پرمیا نو پرمیا پرسیسه کوای تنه رقم 6 پرمیا اینوی شرکتی تاچ پوک بالاتر گازن تاچ پوک تمام شد بیش دو نویسیستک رقم 1 ده خوله برادرو ده رقم دیگه 1 ده می نویسیم اکنون توزی تقسیم یکی توزی تقسیم برادرها دو رقم دیگه ما بنویسیم رقم 1 ده خوله 300 روبل نرخی کارتا پریز 1800 خوشمندو برای رقم 1 ده بنویسیم برادرها رقم 1 ده رقم دیگه مونده خب بازی را زدش کنم میکنیم بنویسیم کارتا را میکشیم رقم 1 ده برادرها 1 ده رکیده بگیریم ده رقم برادرها ده رقم موندگی می نویسیم اوه باشه خود سو انا جورا گیر 1 2 یک شاماده یشونی محمد ماده نویسیم اکای دلیر جون چند سکوندی کدی خب بابای محمد جان خوش آمدی نورده تاجی سر بانی بالا گذاری اکالا چای کشیدن گیریش من چند رو بود دارم بگیرم یکم رقم دیگه خب بود چند رقم بازی نشدن میکنیم کی بگه؟ اونا شما باید بر وقت یک کدیم چیزه؟ خودی کن خلاصه اکای محمد پولش بیا اکیل میپرکه برای خوندن هیچ اکای بابا جون رقم 4 هم بازار اشتر داره اکای بابنی رقم 3 5 6 2 6 7 داره اکای محمد رقم 1 ده پول پافته چند؟ از اون بسر 600 داره خب برادران میریم ده تقسیم پاپلان میکشیم کارتا را خب 1 تا 2 تا 3 تا 4 تا 5 تا 6 تا 7 تا اکای داده جون ای بازی رقم 6 خولی اکای جون 3 تا 7 تا زنانی بیسون جدد نکنیم بیسون میکشیم کارتا را خب یه رقم 6 هست ای بازی وزیر 8 خولی خب با اون رقم دیگه در کار باشم میگیریم بعد یمی کن پس دیرتر میدونم فوتو استم نه بینم قبل است اکای جون خب میریم برادران خوندیم ای رقم 1 سر میکنیم 2 توز بدهیم رقم 2 10 تا 3 20 تا 4 11 تا 5 22 تا 6 10 تا رقم 7 20 برادران واره داریم
900 рубли вара менависем 1.5 рақами 1.5 варая 900 рубли вара бародаро варая гар мекунем гап-гапи варая мегам ку катазана катагир 900 рубли вара бародаро 900 рубли вара خب اکای بابا جون 7 رقمی 2 3 4 6 برادرها 2 3 4 6 900 روبلی واره می نویسیم اکای دلرجون واره میدروی اکای دلرجون واره میدروی سینزده نفریم برادرها 13 نفریم واره 900 روبلی واره می نویسیم واره گار میکنیم خب 1 میل دیگه جمع میکنیم ماکسیموم کلامی درآمد خب میگیریمش میکشیم کارت را برادرها بازی خیلی نشود که بابای بابلیکا اوقاتش سوخت اما کس پولی پارتیا بعد کارچی بعد میگوله خود که میره بعد یا خود این لیباس شوی داشتن ای بابی اما شاید تیفون دو دقیقه فیسوله چی بشه ده؟ ماشین میده کار بار خونم خونم میروا چنگه میگیره میکشیم کارت را نه اینکه چطور تماشابین مخلصه بابای بابلیکا اما یک 5 7 خانم شد خب که بابا جا رقم 7 وارد رو وردیم 100 دوری اکای باملیک 5 وارد بده 600 دوری اکای محمد رقم 1 وارد بده 600 کلفازه ایشته درآمده خب بریم برادرها یک برادر 6 بکنیم ده تقسیم میزانم چی 1 5 7 1 5 7 1 5 7 خب برادرها کدام میزانه 10400 روبل اوش شود رقم 1 اوش چه 11 5 22 7 20 خب 5 با 22 بابنیک بابای بابنیک اوش چه شیرینار با 22 پنج او 3 و 5 رفتار 4 و 7 بابنیک 3 و 5 4 و 7 خب بنویسیم 1 2 6 اکای درجه اونجا شدی رقم 1 2 6 بگیریم رقم بنویس اکای محمد 600 داره بابنیک میام خونده سی که میتونیم یا خود او شما نکنه آخه تا اسمو نه بیرون میخوری با دارشی برای سوخ امی اخیران دست دیرتر میدونم برای اگه اون ستالای بابای بابنیک اشیاتی ما چهار چهار که خیلی دا خود گفتد به پرتاش تقدر میگم من پرتام پولش برای اون ستالای میگه بشینه با هزار دام گیره نگه اون ستالای خیلی چند زویزدار گفتی؟ هفت زویزدار رقم 1 2 5 خوله برادر رقم 1 2 6 اخی سلام علیکم به همه قیمار بازه غریب علیکت سلام علیکت یک کل شدن که علی بابا خوش آمدی شیرینه برادر ها رقمی 1 2 6 خولی های سه رقمی دیگه برادر ها سه رقمی دیگه می نویسیم که ولی بابای بابنیک ویران میشه همش هم می نویسم
Акай Али Бобо 1-6. 1-6. Я рақами 2 мо бародаро, я рақами 2. Рақами 2 мондад. Бародаро рақами 2. Ключи маку. Ключи да пештек вакар бобо. На бабник мегум вайрон мешавам мегем не. Хоб то чек акай Али Бобо омадана. این کانال نوای اکلی بابا جون کانال نوای مقصد ای کام کلوج نوشی ندادیمت اکای بابو چند دراگی ها با خدا دیک سو هیچ گام پگاه دیک نوا میخریم دیگه اترزا پاپا دیک اترزا پویو پارتو سامن میگیری تو چکی اکای علی بابا پاردو اکای بابا شنو پیش میاد من کی را وای وای هم مشاکل سامن را بده میگیری شو خب باردارو کارتر یک آلدرش بکن تو چکی اکای علی بابا اومدن ده تقسیم میبریمش خب میره شش بگیر ای نرد بینم اکای هم ای بجا هم استموشو پدا چو در کجای دوای سخت کرده به چی چو رقم پدرکش سر کرد دیگه رفت هم خیلی اون تلفن مرام بگی دیگه افتر خوشه دیگه سوق گیجه جا میگیری دیگه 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 سوق پرتش برو دیگه برادر چک کردی بابا بیا میری پوش تازه بله بله فایز دورم میره چه فایز دورم؟ ما واشی جوانی شکلی خو ایش چهار فایز داشته نمیری تلفن نزدم دیگه سوق اکای تی خوشه شما پشتتون توزه اگه پیشتون توزه تقریبا چی بگه بابای بابنی بویا بود دیگه بویا اکای که گو با اکای بابا جو بگو اکای بابا جو خونم کم کرده پیش نزیر اکای بابا جو در چک تشوخش بیا کجا کارت رو بکنیم 1800 نه نه خانم برادران میرم اکای بابا جان 4700 داره اکای بعد میگه رقم 35400 داره اکای علی بابا رقم 16200 داره خب میریم برادر رقم 1 11 رقم 2 10 تا 3 22 تا 4 20 5 11 6 11 7 21 شدی چند؟ 3 رقم 3 و اکای بابای بابنی پدرکم باشه چهار شده خب می نویسیم برادرو می نویسیم ای بوزین نو رقم را کدای پافتورای پافتور اکای الهام جون بنویسش برام بگی اکا جو یکم افیر تا پیش میکنی چخیلش میکنی ورکشاپ کردیم ندارم کنم 300 داره اکای بابا جون 300 روبل دیگه پرتو خب 1 6 پافتور رقم 2 3 5 رقم 2 3 و 5 ای بابای بابنی پشت تازه پیش جزیر بودم پس کردیم کی بابای بابنی پافتورش کنم چخلش کنم بنویسید اسکی خب نویس
нависа ки дега партом мебиёмад теза пафеста Gulde tak şakşı veriyor. ne Mega pil daha dekşiyor. рақами 2 3 5 менависем 2 3 5 хайр хотири хел бо пафторакай бобоҷон 1200 бо пафтор ки боша мерем бародаро нам тағаша файроти ҷиҳана теонаги дора Diyor ki Cihan şar. Kadde farkı tanıyor. ай акай илҳомҷон эфирит ганда қафои акаҷон эфирта пешка бозӣ рақами холӣ мешава мегирем рака Kabam güzel kayda gakşıyor. бародаро мебарам хоншогишта Akay babacan çoraf nıhsa dore akay Ali baba yak şaş dore akay bal nise panjdır nıhsa dore panj azar dore nıhsa dore хоб мерем бародаро кадоме мезана как всегда 1808 рубл ошо шава рақами 1 21 рақами 2 20 рақами 3 21 рақами 4 12 6 фоида накарду 5 11 6 10 рақами 7 21 бародаро вара дорем Mirzo da kılıçta Suudi'de arıyor. بابای بابلی چم نباشه کو هفتاد کلنگی не هفتاد کلنگی ما جواب میگم не тавом Çay rakam О, kolu. баб мегизанам. Хай баб мегӯяд ки насибаш да бидай мезанам охи. Рақами 137. Çandı çan arada. 137. Arada. О. Рақами 2456 900 рубли вара менависем бародаро. Баб мегӣ дуо кардагия ки рақами 2456. 5 акай бобоҷон. Рақами 246. рақами 246 бародаро се рақами дига менависем хоҳишмандои вара Ki? чанси пафта буд Ki? ма датфете рақамҳои бале чӣ гуфтеса пулдорумса чӣ гуфта хоб чансин си дига партогу я рақам дига мешавад чӣ гап шуд рақами се хуб баромад дорад бале бародаро рақами 246 вара 900 рубли менависем 246 900 рубли вара набоша мерем одамои бидагида мекашем Hadi baba. панҷа гирифтагиян акаи бабник ҳоб рақами 246 кара меша гирем рақами 246 бинавис акаи бабник 6 ҳоб рақами 24 нестай хоҳишманд 6 бабник данавис шаш ки боша мерем бародаро 2 тақсим мебаремуш картара мекашем 1 3 5 хун 6 7 Akay babacan rakam yaptı barada biz panj adro vardı nolem
اکل بابا رقم یک برادر بد صد دوری اکل برمی رقم سه برادر بشش دروان چون صد دوری خب بریم برادرها قدم میزنه 3200 آشو شود. رقم یک 10 رقم سه 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 برادر رقم 5 6 20 و 20 ورای خب 1600 روبلی ورا می نویسیم قدم خودشان باشه مرحبا 1600 روبلی ورا محکم تقسیم وی محکم نایسته که ما بریدم نبریدم خب بتش فتش یخ نه نه دادم شم این خوش بریدگی هم تقسیم خب نشد تقسیم قطعی بابای بابنیک چکو چولکنه یا کس وارا درویا علی بابا نمیبره خویش منده وارا برادرو رقم 5 6 وارا دای که یکی هم درین نمیشه 1600 وارا برادرو 1600 روبلی وارا اکه علی بابا نویس اکه مدروی نمدروی یا چکچولیشو نکنه های بوزی 300 می نویسیم های بوزی 300 می نویسیم شش دورم کن اکه علی بابا جون 6 ای بابنیک بود اکه جون یک دواره ده بود اکه یک دواره ده بود 6 بابنیک دروار واره خب میرم خیلی نو تقسیم کنم 1600 دارم هرش نویس ای بازی 300 ای بازی 300 می نویسیم برادرو خب ای بازی 300 ده بگیر میگه اکه الهام ده خب اکه بابنیک تقسیمش کنم خیلی 4 6 میگه بابای علی بابا خب 7 اکه بابا جون اکه میرزو 3 و 7 رقم 3 و 1 5 1 4 اگر اکه میرزو جون 7 اکه بابا جون نویسته رقم 3 دسته 3 و 1 میگیری 3 و 5 میگیری اکه جون یا بنویس تقسیم کنم آه خوش بگیم 3 و 5 رقم 1 مون برادرو رقم 1 نویستی دیل هم دیگه ها نوستم چون شش اکه علی بابا 1 5 بابای باب میگه رقم 1 خالی کی پول پارتا ایشکیان چه میرزا اکای میرزا جون پول پارتو بابای باب میگه داخل یه رقم نویس اکا جون یه رقم رسید ای بوزی اکا یگم در رقم های سه رقم های توریش میکنیم اکه کی چنده بابا جون یا هفت خالی یه رقم ها گذاشته دیگه خب چک کرد تا چک اکای میرزا اومدن کارتر یک دیستی سو برده آورمش کنیم برادرو دیگه کافتن گیر که نسوزا نه مادر اکای میرزا یا آیتینکا ها آیتینکا ها ششتا دومن نول شد
قبل دیگه گفتن یکم خانش اکای بابا رقم آخر 1300 داره اکای بابا 460 اکای بعد میگه رقم 1400 داره اکای هم رقم 10 اکای میزو 35 داره خب اکا الهام افنا تماشا دوری اکا جان با نگوی که بریدم چی شد چی گپ شد باش که تیار میشه فیلم سوز اکا اکای کردی بابا جان خب میریم برادرو کدومی میزنه 1800 اوشو شوه رقم 1 22 2 20 3 10 4 20 5 11 خب هم یادش دست 2 توزه یا که 1 توزه یادش دست 3 توزه خب 1 توز نام برومد رقم 6 22 7 21 خب برادرو وره داریم با رقم 1 قطی رقم 6 اوزا که گفتن بود در ایمه چی هفت 3 توز اگه بابا بخوره ایمه چی 3 توز رقم 1 6 خب رقم 1 باب نیکای 6 اکای علی بابا 22 و 22 وره خب 7 وره میگه رقم 2 3 4 5 کدام رقماش وره میدرون نویسه برادرو 20 نفره 900 روبلی وره چند سوم خب 900 روبل اکای احمد 900 روبل وره اکا جان افش شما نه دیدم چه کرختم نویسم ندارم تلفن 900 واره برادرو 900 روبلی وره برادرو می نویسیم رقم 2 3 4 5 4 اکای علی بابا 4 دروه پول نپرته اکای علی بابا جان رقم 2 3 5 برادرو رقم 2 3 5 900 روبلی وره 3 وره اکای بابنیک رقم 2 5 دو رقم دیگه برادرو وره پر میکنیم دو رقم دیگه برادرو دو رقم دیگه مونده رقم 2 و 5 900 روبلی وره دو وره اکای الهام 900 روبل پرتو رقم 5 یا رقم دیگه آن تلفن برای تحقیق دسته پرت دسته وی یا باخدا دیگه سوق دیگه شتیسم انا متشکر انا متشکر آکن برد چی؟ انا متشکر برادرها یه رقم 5 موندگی های بخاطر دیگه اکن خب جا کیا بوزینگرهای سخت اکایشون وره مدروی برادرها یه رقم دیگه برای بوزی دیگه بخر برادرها یه رقم دیگه رقم 5 موندگی های می نویسیم من کارتای تخورگی میکنمش کارتای خوبه میگم سومودک شو دیگه سومودک شو سومودکی میکرد برو مالک پنیش خیلی کارتای کارتا ندارم خب می نویسیم برادران نباشه خواهشمندو تو چکی اکای الهامه ها 120 130 130 گوش اسکی دستتی داره بکشیم که بریم رفته سه بوزی ترمزی نشود شرای نه اکای با پاتوفل تر بابا داشته نمو چی بیاره چی؟ دست 15 میشه دست 15 میشه خوب شده سی تو گرفتم خب چک اپ هفتی اکا جون خیلی کردم که دیگه گرفتی دست 30
نشم؟ پافته ها چند سال دیاسم 15 پافته دیاسم 15 سال پافته توریه خوش از برید به تیشه خود چونه میکنم خب برادران رقم 5 را خوشمند باشه بنویسه بون نگویه که مثال جان نادم بازی کنیم گپ چپ لیش نشابه کل شکر میره خب میکشیم میریم خوندن گید اکای بابا جون رقم 7 ورد روادی 400 دوری اکای بابا 6 ورد 4 روادی 900 دوری اکای بابنی 1 ورد 3 روادی 4 نیم دوری اکای هم در ورد روادی 9 لیش نکنه که کارتا تمام خب این خیلی وارد لیش نه بدی وارد والیش میکنمش 5 وقت هم میکنیم میریم همی کارتا کتی باشه همی کارتا کتی میکشمش یک میرونم کارتا لیش شگیرم همینجا خب همی کارتا کتی باشه همی کارتا کتی میکشمش خوندی شد؟ شدی چه؟ بله خب برادرها کدوم میزنه 4,500 روی گیشه دو تقسیم میکنیم میریم خب 1 تا 2 تا 3 تا 4 تا 6 7 1 2 3 4 6 7 4 6 7 1 2 3 کارتای زیادی اینجا میمونیمش خوندی ها؟ خب رقم 1 میریم برادر رقم 1 31 رقم 2 10 3 22 4 20 6 10 رقم 7 10 خب رقم 1 و 31 بابنی راو دیگر بابای بابنیک اوشه چهار 4,500 آقا جون دیگر دکشتا آه شام بده 22 خب می نویسیم اربوزی نو 4 و 6 هست هفتور رقم 7 هست خب اینا کارتا را یک علیش میکنم برادران نوی کارا بدم نمونده که علیش کنم خب رقم 1 5 3 رقم 2 میمونم رقم 2 برادران رقم 2 میمونم می نویسیم ده اکای بابا جون دگیر خب ها پول داره پول داره بابا جون 200 اکای بابا جون 200 روبل میپرته اکا جون خب کارت را از براش کنال میگیرم خب برادران میبریمش به تقسیم میریم اکای بابا جون 200 روبل پرته اکا جون 5 6 7 1 2 3 4 5 6 7 1
این کارتن هم میگم بینو نیش خیلی باشه کنم اوکی خیلی روش نداری بودم من نشان نیدم 1000 باشه خونش اکای بابا جو 72000 دوره اکای علی بابا 4600 دوره اکای باب نیگ 135 8000 بریم برادرها کدام میزنه 1800 اوش شوا رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 20 رقم 4 20 5 12 6 20 این رقم 7 برادرها در آخر 11 خب یک قوریسان 20 دلار جیرو میکنم خب 20 10 20 20 خب رقم 2 3 4 6 خب همش یک بار دیگه میکشم مثلا 4 رقم وارده براش هم نکنیم میشوه bakarım çi. خب 4 نفر دمه کشیم برادرها کدامش میزنه آشو شوه خب 2 3 4 6 2 3 4 6 اگر وارم نشوه رقم 2 رقم 2 سه اسکه آش بابا اکای بابا جان آرزوز درازدی آرزو درستی شیرینار ایره جشن گریزان دارم هم سه توزی وردگی نه برومد اکای باب نگه گل دیگر همه سوزان آش بکرده خب رقم 3 با روی کنیم خیلی 20 رقم 4 20 رقم 6 20 ماشاءالله اگر اکای باب نگه همه سوزان آش بکرده دیگه جزی کلگه آش کرده بشن دک چاس بیده برادر رو پفتر رو می نویسید چی پدر که خب پدر که یک سیچکه ابیوم 2 که 1800 روبل در گلوش برای زپراف کش دگی کی خب 2 4 کن موبایلی بابو هست هفته رو میکنه هفته دیشه که کی؟ 4 6 بود که هفته خب واره بدو خی کی؟ هفته نه تیس اکل بابا جان پول به پارتر بودم الو او ایشی دکه پاتر که نرمال خب باز یاد نبینیمش نگه باز یاد بردیم میزنم شهرهای نرمال هست اکای بابا جون پفتوری اکا جون پفتوری اکا خب رقم 3 و 7 چند بنویس اکا خب برادر بازی را خنک نمیکنیم بنویسیم ریسکی بازی را خنک نمیکنیم خب رقم 7 کدام رقم بو 6 سرکه سبری جان خب 6 3 پنجه کی بود اکای صوبی جون رقم 6 3 میگه رقم 1 5 باب ده هم خیلی 7 سوناک شد پولش هم شد سوناک نه یا رقم 7 درا گرفت اگه که خیلی پاکه کفته گشتی اکای بابا جون درا کلی بابا گرفت کی پول پاکه خب رقم 3 را می دگ جو میگاری دیگه خب میشوش که رقم 3 را گرفت یک 5 گرفت این بابا باب نیک اکای بابا جون داخل یا رقم 7 اکا جون همون با حساب نکنیم پولش برای 3 تا توز اکا کی اکای سبری جان پارتر بودم وارش جب 4 رقمه را کشیدیم اکای صبح جون پول تا پارتو
4 рақама ра кашидем бобои бабник ки акаи бобоҷон ба 3 туз гирифта ҳамун 3 тузи вардагӣ омада кеш. Ням мухедай ку. Ку? Лакши охирамашам хада. Не сифош майда ебе. Гзаш. Не садова накард. Гзашта акаҷон бали. Собирҷон омад каша. Бародаро чекои ҳам омад мерем картара мекашем. 36 собирҷон буда. Ира хамош кана намайдай. Исода. Куниш моя. Акай собирҷон, акай бобоҷон рақами 7. Ҳисоб накардаги 2812. Акай бобо 24600 дори. Акай бабник рақами 15,000 дори. Акай собирҷон рақами 369. Ду тақсим мекунем бародарон мерем кадоме мезана 1800 ошу шавад. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ай рақами 1 сар мекунем. Рақами 1 22, рақами 2 22, рақами 3 10, 4, 10, 5, 11, 6, 10, 7, 21. Бародаро вара дорем 1 2 22 ба 22. Бобои акай бабник кати акай Али Бобо. 900 рубли вара рески вара гар мекунем бародаро. 1 2 22 ба 22 вара 900 рубли. Ҳам ба озод расида бошӣ. Маззак фақат. Хафт. Акай бобоҷон вара дам. Рақами 3 4 5 6 бародаро рески вара пир мекунем 3 4 5 6 20 нафаре. 900 рубли вара бародаро. Рақами 3 4 5 6 хоҳишмандом марамад. Ne? Bana balık ya. Tıgav mezen mi? Patron. Ne? Pravda hazırlan. Xohishmandoy vara barodaro raqami 3 4 5 6 900 rubli vara binavise reski binavise kartara mekashim kadome xohishmanda rahmat barodaro. Biyorum şu. Telefonu çek korumadan. Reski down da. 900 рубли вара бародарон 900 рубли вара 3 5. Хоб 3 5 вара да якай сироҷон. Якай собирҷон. 3 5 вара. Рақами 4 6 мемона бародарон 3 5 вара шанаи сакаҷон. Xoşum olmuşa. Kidan mı da? Kası gadro mu? 3 5 якай собирҷон. Sabırcı. Рақами 4 6 мемона. Бобои бабник ягон акай собирҷон вара боша вара навис шевина. Мақсад ҷамъ накунем бозӣ хирин нашава акаҷон бозӣ. Чи? Навбук тамошо дорем. Kaçım şu? Yo'q, chaqchaq deydi. 1800 ama. Şehir oynar. Ya rakami 4 6. O rakaya Ali Bobo. Ya rakam 6 akay babni. Akay babni. Vara pırmaşa. Çok akar bu. Bu gire pır verme. Ona da qazanışsan.
یا رقمی 6 مونده نمیدونه اشکی رقمی 6 نداره میریم ولی اکی علی بابا مدر پول پاتویا اکی علی بابا 600 روبل برادرو هم یا اکی هم یا اکی علی بابا تمام اکی علی بابا جان پول پارتوی 300 خب همه پارتویش هم جوش تماشا کن باب نیک شده تمام اکی علی بابا تماشا کن با که نزدیم پارتوی باب نیک رقمی 6 گیرم رقمی 6 وارد گیرم بگی شفته خب برادرو واره هم پر شد خونش استیم بعد دیگه رقم گرفتم 6 گیف یا رقم شد خب دو تقسیم کنیم برادرها میریم قدم میزنه 5400 اوشو شود 1 2 3 4 5 6 7 خون اکی بابا رقم 7 وارد رو ولی اکی نشد اکی بابا دد وارد رو به 4 رو ولی نورم اکی باب نیک رقم 1 وارد رو به 6 رو و 6 دارم اکی شبه 35 رو ولی نوره برادرها با همه بود بوری قدم میزنه 5400 اوشو شود رقم 1 10 خب رقم دی اکی علی بابا 12 6 مدام نکرد کو رقم 3 22 رقم 4 10 5 10 6 21 7 11 3 و 22 اکی صابری جان 5400 اوشی چوکه و 22 گرفتیش خب من نویسیم ای بوزی نه برادران ای بوزی 300 می نویسیم پافتور رقمی 3 و 5 بدم 3 و 5 هستای می نویسیم برادران رقم را می نویسیم 1 3 5 خب 7 هم بگیر باید کده اکی 7 اکی بابا جان پافتوری اکی باب میگه رقم 1 2 4 6 اکی جان 2 4 3 و 5 پافتور کرگی 1 6 بگیرم اکی باب میگه رقم 1 6 گیرم بنویس اکا 1 6 تمام برادرها پرشد رقمو کی پول پارتوی اکی بابا 900 اکی بابا 900 پارتوی خوب تمام تو اکی بابا پافتنا کارتر کشیدن میگیرم برادرها کن چند اکی مهراج گفته اکی مهراج خب 300 روبلی رفته سمکا جان خب با کنه 300 روبلی ریم بایم نمیشه یا بشه میبرمش برادران بریم اکی بابا جان رقم علی 1 600 داره اکی علی بابا 2 4 600 داره اکی باب نیک رقم 1 6 6 هزار داره اکی صابر 35 4 800 خب بریم برادران رقم 1 22 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 5 20 6 10 رقم 7
12. خب یک دو 22 با 22 900 روبلی ریسک بنویسیم برادران. 900 روبلی واره برادران، 900 روبل واره می نویسیم. 7 هست. اون تپه رو روی کنه خنده بکنه. اکای صبحی جون 7 گرفت اکا جون. تاگش فرید کیسه؟ اکای صبحی جون 4. خب اکای بابا 4 نمیدروری واره. کی دو باش 7 کی؟ تاگای باب نگی جابیو. رقم 3 5 6 برادران 3 5 6 می نویسیم. 3 رقم دیگه. خب 4 و 6 اکای صابری جون. رقم 3 و 5 بون برادران، رقم 3 و 5 می نویسیم. 4 6 اکای صابری جون. 2 3 5 3 اکای بابا. رقم 4 و 6 3 اکای بابا. رقم 5 رقم 5 یا رقم دیگه بابلیک 5 گیرم بابای بابلیک بنویس یا رقم دیگه برای پر کنیم. تاگش فرات کن. من کجای میریم برام. تاگش فرات کن. برام مسئله تاگش. تاگش بابلیک. اکای علی بابا خودت مودا اکای 300 میپرتایی. تاگای بابلیک بیو کی بابلیک رفتیست. بابلیک شرمنده هم نکرو. اول ده دوزه خدا نگوان که جانشان خیلی ها. رقم 5 اکای صابری جون 5 هم میگم. شرمنده هم خیلی هستم. شهر شهرش نداشتید. شده باشه. و چی میگه مردم؟ خب یک کارت برادرش کنیم برادران میریم. برو. اکای بابلیگو بعد کی بابلیگی جون میره. خوکاری کار. خون شو. خوندم. اکای بابا رقم 7 وارد رو ولی 700 دوری اکای علی بابا رقم 2 وارد ابد سر وارد رو وردی نالم اکای بابلیگ رقم 1 وارد 6000 دوری اکای صابری جون رقم 4 6 5 وارد رو ولی 200 دوری. برادران کدام میزنه 5400 و 6 وارد پرشیده یک. اکای بابلیگ. خب رقم 1 12. رقم 2 11. 3 30 4 31 5 21 6 20 رقم 7 20 برادران 4 اکای صابری جون. اکای صابری جون بس 31 اکای جون اوشت چوا 5400 دیگه 30 هم زور بودنه که 31 جی که دکش هیچ که خب می نویسیم برادران از بازی 3 صف. 7 اکای خب رقم 7 تا 2 6 2 6. خب رقم 6 2. رقم 1 3 4 5. رقم 1 3 4 5. دو رپورت ما. کیره؟ بله فوش پارتش.
رقم 1 3 و 4 و 5 برادران می نویسیم. رقم 1 3 4 5. رقم 2 6 گفتگیم. خب رقم 1 3 4 5. جیان دوست گفته فهمیدن بیا. رقم 1 3 4 5 خوله بابا. سه اکای بابا جون. که بابا جان 200 کارت میده. چون کی بگیره. و رفت وجه. بابای بابنیک جون رقم 1 4 5 خوله. بابای بابنیک 5 اکای صبیر جون. 1 4 خوله بابای بابنیک بگیرم من. 1 4 موند اگر بابای بابنیک 1 4. تاش تمام 5 اکای. اون پارتا بابا. Ama suma parto avradına bacım. Sağlam kayıtlı. Xaltos bir akay ki akay babnik jun olmadan az tatara yak adamı söylemiş. Akay hocam az خالی شام نگیرم. Şansı partok değil. شاشه. الان شاشه رو پاکته بود. 200 پاکته. یا ملاده. اول چقدر فهمی بیار. نگه دکسو. نه دیگه خالدون دارم بودنیش. خب میبرمش باردارم. دیسان دیدم. Kaşım kartara. هجده گیم آکای بابا جان پارت. آکای بابا جان بعد 100 رو پارت آکای نولد میکنم. Karta gelin mi? Dur ne? اکای بابا جان رقم 7 3 0 اکای باب نگه 4 1 نیم هزار داره اکای سوی جان 265 600 داره. خب کدوم میدانه از رو آیستا باشه. رقم 1 خویش میکنیم. رقم 1 12. رقم 2 21. رقم 3 10. رقم 4 10. رقم 5 10. رقم 6 22. رقم 7 21. رقم 6 با 22. ها؟ صابر جان. اکای صابر جان او شو 4800 رو بود. روی گرش کرده. بابا جان دیتا بابا جان. الان نکرد من. الان بابا جان بابا. الان جانی چی؟ الان جانی آلی. کمون بخشیده. خب اکای صابر جان 37. جان تو پول کرد. اکای بابا جان پافتو رقم چنده؟ پافتو رقم 7 3. اکای بابا جان ها؟ آه. بس اکای صابر جان چند بود؟ صابر جان 265 به صابر جان. اکای صابر جان 37 اکای بابا جان خودش پافتور کرده اگه اکای جان. بابای بابنیک پافتوره برات. بابای باب نگیم نو مرشوده. شایسته پاکت نپاکت. پارتون پوتی کو. نه بابا جان دیگه بوده. دیتا آخری دیکاس. برنامه. اکای صابر جان رقمای ختم میگیری اکای جان.
خب بابای 4 و 6 اینی بابنی پافتور کرد که جون یک 4 بابای بابنی که اکای صبیر جون اکای بابنی که رقمش پافتور کرد فقط 200 پارتا گو بابنی که 6 خولیه بابای بابنی یک 200 پارتو هم رقمای خودت خولی اکای جون رقمای خود ایدری رقمای خود ویبرات که اکای جون 2 5 6 خطا که صبح جون 2 6 2 6 رقم 5 خولیه بابا رقم 5 خولیه خوشمند رقم 5 هسته چور اومد 1800 خارج کرد 4 ماه زده بودم یا کد کی؟ کی خوی رقم 6 ای خودت بود که جون با 6 زده بودی 6 زده که بابا جان 4 دانه زده یک چه 4 صبیر جون گو صبح جون ها یه آخه صبح جون بابا جون خفور جون 6 ای خودت بود با 6 زد یا که جون 1800 6 ای ختم بود که که جون با 6 زده که صبح جون 4 که بابنیک بوده که رقم 5 خولیه هسته خوشمند رقم 5 خوشمند رقم 5 که بابنیک که چینش که 5 5 هم بگی که که صبیر خمو خمو اکای بابا جون رقمی 3 و 7 یک 200 داره اکای بابنیک یک 4 600 داره اکای صبیر جون 2 6 5 7 نیم داره میگیره زن کارتا نه خب رقم 1 هوی میکنیم کادو میزانه 1800 اوش شوه رقم 1 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 12 رقم 6 22 رقم 7 10 رقم 6 با گریف برادرو با 22 اکای صبیر جان اوشو چا با 22 با گرفتی شکا جان کدام پفتور سرشنانی ها خفتار اکای بابا جان اکای بابا جان پفتور چی گپ شد اکای صبیر جان گرفته شد بابای بابنی پفتورای 6 دو گفت کوی گاش بو هم دو شمک چه 6 شمک بیش کنم که رقم 5 میمونم او کی بودی جا پفتور بابنیک بابای بابنیک پفتورای چه خمار آما 2 6 رقم 1 4 5 خولیه بردارو تمام اکای صبیر جان 6 2 5 هم پفتوره اکای جان یا نه شما 6 2 نایستگیم برای همون 6 2 را گرفتم اکا که صبح جان 5 پفتور باشه یک شو لای پلگان گروزید میکنی نه بابنیک بابای بابنیک پفتوره همش پفتور باشه بریم بخور 5 ها گفته تمام خان زنشون بیدار ها شوریشه خوش بیسن چو خیلی شدی چه؟ همه شدی یا؟ نه چی چی هم در 6 مرم نیست
اکای بابا جون رقم 3 و 600 داری اکای باب نگی 1 4 9 اکای صبح جون رقم 265 8400 داری اکام میریم برادرها فلان استقام نگیریم دالشه پشت کار دو باب نگی دیگیش سو اکای بابا جون با حضورش هست رقم 1 هوی میکنیم کدام میزنه 1800 او شما رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 رقم 2 با 20 رقم 3 بابا اکای بابا جون آکای بابا جون با 22 گرفتی آکای جون سیاز ما گاندا چسبیده است سوندور میونه سوندور بابای بابنی اکای حوزی نماوشید با پارتر نول شدی نول اینا میجا که نمیکن نول شدی بابای بابنی خب آکای بابا جون پافتور آکای صبیر جون آکای بابنی پافتور آکای جون پاراگراف اوکی هفت آکای کی پافتور آکای صبیر آکای صبیر جون آکای بابا جون پافتور بوزی که ایسایی 37 قطعی آکای جون رقم علیش که هم نمیتونین تو پاست نگو بسوی بوی رقم یا ورق بعدی ورانش بعدی ور فقط میتونین رقم بگیری خب آکای صبیر جون یا رقم 2 بابای بابنیک پافتور رقم 1 4 5 6 خولیه رقم 1 4 5 6 خولیه 5 7 تمام آکای صبیر جون 5 7 دارم برون نمیتونیم اما ما تمام اون سیستم بخشو رقم 1 4 5 6 خولیه خویشمان رقم 1 4 5 6 هست 4 آکای کتای چینگیز آکای چینگیز جون رقم 4 آکای جون چک سفر تو آکای جون خب رقم 1 5 6 خولیه تو سه کرول نزن پس نمیشه رقم هفت تمام آکای جون 5 سخن نشکنه اینا تمام آکای جون تو سخنی ما شکستن سخن شیطان شکستن سخن شیطان سلام علیکم چانس مکه آکای قیور آکای کی بودم اصل دین باشه آکای اصل دین باشه و علیکم با سلام و علیکم آکای جان خوش آمدید خود 300 روبل ویگریش 1800 روبل رقم 1 قطعی رقم 6 خولی آکای جان 300 روبل خود ویگریش 1800 روبل هسته خوشمند رقم 1 و 6 خوشمند 1 و 6 شانس ما که 300 روبل آکای جون یا رقم 300 روبل خب دو رقم دیگه برادر دو رقم دیگه رقم 1 6 ششم بودی اکای آکای صبیر جون ششم بگی ششم گرفتیم شری نه رقم 1 موند برادرها یا رقم دیگه اکای چینگیز خان آکای چینگیزخان چک پارتو 1 بابنیک پول پارتو باب نیک سراز آمد لای پلای خشم پارتو آکای چینگیزخان آکای جون خب چک تا پارتو کارتر همه کشیم خب تو خود چک پارتو نه کارتر هم دراش کدام نگیریم چک آکای چینگیزخان اومدن برادرها نپرتموش با
من اموناتی اپارتو امانتی را پرت اکا جان. خب چک اکای بابنیک اکای چینگیز خان. برادر چیکارا نمی چینگیزه با فکرم چین 300 اپارتو نه شانه بیگونه بوشه بیا سلام علیکم مثل اگم کلوچ داری که اکای پرویز آمد چینگیزه خب چک خیلی مشکل فابریکا لو باید بریم خواهش کنم میدونم پولش هم میگیرم چینگیزه چنده؟ نه بر فابریکا خواهش کنم میدونم تمام اکای چینگیز خان میریم برابر کارتر میکشیم زنده باشی اکای پرویز زنده باشی شیرین من باب میگم نه کلوش پارتوسکی اینجا هم نیستنی که خبرات های ای دونه نمیتونم خب میبرم میریم 1 2 3 4 5 6 7 اکای بابا اکای 3 وف 1800 داره اکای صبح جان 2 5 6 7 نیم هزار داره اکای بابلی رقم 1 300 داره اکای چنگیز رقم 4 نامیم خب رقم 1 12 رقم 2 11 رقم 3 10 4 20 5 20 6 10 این رقم 7 20 خب چند تا 20 شد 3 تا شده 12 های 11 های 10 های 20 های 10 های خب رقم 4 7 5 100 روبلی وارا می نویسیم خوشمندوی وارا رقم 1 2 3 6 900 روبلی وارا برادران می نویسیم سه اکای صبح جان سر اکای صبح جان میدونم میگه رقم 1 2 6 برادران رقم 1 2 6 900 روبلی وارا خب خوشمندوی وارا باشم مرحمت برادران می نویسیم آمد همون گلانش پول های چند سا 600 وای 300 آز 300 داره 600 دیگه پرتو برقص دوست دشمن رقم 6 داره 1 2 خوشمندوی وارا برادران باشم می نویسیم نباشد من بلگی هم میکشم بازی را ترمزی نمیکنیم بازی 300 میریم فریدان گرد خب رقم 3 4 5 7 6 بابنی رقم 1 2 خوشمند است تمام успокойся فقط بابای بابنی 600 دیگه پارتو سه اکای خوی ده اکای خویتی رقم 1 مون برادر رقم 1 900 روبلی واره یا رقم دیگه می نویسیم واره پر می شود یا رقم دیگه هم خیلیش که یا رقم 1 900 روبلی واره برادر رقم 1 ها گفتم که میان نول اشیب که کرگه رقم 1 در خویشمند نیست برادرو بگیرش اکای صابری جان ده رفتی خب میریم برادرو کارتر یک آدرش میکنیم
برمی دعیات خطورا میکنه خیلی میریم یک خواهش میشه پارتا که خورد اکای خورد سون تا پارتو اکا جان میریم یک خورد جان هم پول تا پارتا با کم اکای خورد ده اخته اکا جان سون تا پارتو اکا جان خته اجده داریم خب چک اکای خورد بیا میریم یا اول پلی پارتی هم قطعی اکای بابنی هر بابنی بخیره یه وقت خواه شما میدونم دیگه دیگه سوختگی همه بیاری دیگه المندی بود اومدی المندی از دوار بکی 600 روبل مرا خب اکی خبر جان چک تا اکا جان یک شوخش بگی اکا جان کارتر را بکشیم بازی خرنگه شوکم که پا میگه پشت زنیم پشت حوزه گریتا دار کنیم دیگه برات گیر پس کشم بودم پس میکنیشه رو بیاره اکا خبر بوزی برای نه اکای خبر جان جوشی اکا جان خطش ده داریم اینه هم بیاره اونا 12 نفر اکا خطش ده دارم سه شورا فاکی کی بود برادر سه که بابا 5 که صبحی 4 که چینگیز بازی شما شبه اکای خبر دستی هم اینجا بنویسه اکا جان نباشید اخم تا پس کنیم یا اون کس بدروه ندروه داودنامه بدهی کش کنیم چک اکا بسیار زارش که بکن رقمی ده خوشمن که برادران 900 روبلی وره رقمی ده که بعد نگی یک گوره اکنیم از آب پارتو 300 روبل میگم رقمی ده خوشمن نیست چی ریسکان کرده خب رقمی ده را میپشونیم برادران اکای خبر یک ساعت 3 مینوت پیر کفای اکا جان بزرگ خنک هستی اکا خب کارتر را میکشیم و دمای بدگیده میبرمش برادر میریم سه نه یک سه چهار پنج شش هفت که بابا رقم 3 دوار بود 1800 داره اکای صبیر رقمی 5 دوار بود 3 و 1 دروار 5700 داره اکای باب نگی رقم 6 دوار دروار دی 600 مینوسه اکای چینگیز رقم 4 دوار بود نوله خب برادرها کدوم میزنه 4000 روبل ویگریشه خب رقم یک 20 رقم 3 31 4 21 5 20 6 20 7 20 سه که صبیر کای صبیر نه کای صبیر جان با 31 گوشه چلاکه خب می نویسیم ای بازی نو برادرو
بازی 300 می‌نویسیم رقم را. سلامت باشه اکا. خب 7 پافتورای. رقم 7 پافتورای می‌نویسیم برادرو. 2 4 6 2 4 6 رقم 1 3 5 برادرو می‌نویسیم 1 3 5. ای دیگه چه می‌کنی؟ خب 3 اکای بابا جان رقم 1 5 موند. 1 5 خویشمندو 15 نفریم برادرو رقم 1 5 خولیه. خب 300 روبل نرخ کارتا پریز ویگیش 1800 کدام خویشمنده مرحمت برادرو. یک بابای بابنیک ریسکی مقصد دنگل کرد رقم 5 یا رقم 5 موند خویشمندو رقم 5 سر دورم کنون پشانی آقا جا یادش بچه اکنشتی خواه خرم مشکل مردم دیگه چی فکر کنم بگیرش نرده بگیر نه شو رقم شد نه فرش بازی زدش کشم چند 5 خب میریم برادرو کارتا را یک توش میکنیم خیلی توش نفرم بله اکایش رو بجون میشن اشتیاکی باید بکنید اکر خیرات پرت افتی نگفتم نه گفتم اکر باب نگفتم بدا کنم صدا میدونم که که نما جواب بزنم ریسک هم پرت جواب نشه که بابا جان 7 3 1 2 داره اکر صابر جان رقم 2 4 6 5 8 نیم هزار داره اکر باب نگ رقم 1 کتینال شده مکر چگونه برد آه اکر چگونه بده برای چی رقم ها در برده سبای بابنیک یا رقم ها گیفتی برای اول با تیم بوده که دواجین دیگه سوزونی رقم 1 21 رقم 2 10 خب 3 رقم 3 10 4 22 5 20 6 20 7 12 4 که صابر جان اکای صوبی جون با اکای صوبی جون اوش 4 با 22 من رقم هم میرم 4 رقم دارم که بچه ها نبرم هفتار اکای بابا جون 3 و 7 مشکل گرد سکه صابر جان من نویسیم برادران هفتار رو می نویسیم هفتار 7 3 رقم 1 2 4 5 6 اکای صوبی جون هفتاری بنویس رقم تا می نویسیم برادر خوشمندم مرحمت رقم 1 2 4 5 6 2 6 2 4 6 گفتنیم به فیلم نه خان چانسم 2 4 6 گفتنیم که اکای صوبی جون هم اکای فایزیدین اکای جون 300 روبلی رفته سیم رقم 1 5 خوله خوشم باشه اکا مرحمت اکای صوبی جون 2 4 6 و که 2 6 خوله اکا جون بنویس خب 5 بگی میگه اکای فایزیدین
Акай Бобоҷон 5, акай Файздин нависагакум рақами 1 гирим дака. Рақами 1 мемона бародаро, акай Файздин эс ки чекта парту акаҷон. Рақами 1 мемона бародаро менависем, рақами 1. Тамом акаҷон. Раиҷамон. Нигоҳ кара беса бузин дора. бародаро ва ишора дорад ки рақами 1 3 туз акай бобоҷон. Як акай Собирҷон бигир мега. 3 туз не, 3 карон. Як акай Собирҷон бигӣ бозӣ хунда шава. Мерем бародаро яка гирифтем. Мерем бародаро чекоям омад до тақсими папалан. До тақсим мебиремш. Чанд? Номада? Омад фикр? Мана дига интересно нест туз. Акай Файзиддин як аз акай тормоз алдалаш ҷиқ. Тамом акаҷон. Акай Файзиддин чекш намода буда, бия мерем. Акай Файзиддин бозӣ рахм рафтем. Омад? Ҳамаги ҷой боша набошам я. Хоб бародаро карта шӯдагӣ тапатавира мерем. 1 2 3 4 5 6 7. Акай бобоҷон рақами 3 ва 600 дорӣ, акай Собирҷон 2 4 6 1 900 дорӣ, акай Файзиддин 5 кати нолем. Омад акаҷон. Мерем бародаро ай рақами 1 10 та. Рақами 2 12 та. Рақами 3 10. Я дай дигаш куҷои дабдай наомад ки 3 10 шава. Рақами 4 11 5 22 6 10 7 11 5 Риски беманӣ. риски беманӣ. Акай Файзиддин. Акай Файздин ва 22 оши чавакаҷон 1800 рубл. ва хеле акай Файзиддин мо меҳмонорам хеле пешвоз мегирем. менависем ай бозии нав пафторо менависем бародаро. Кадоме пафтора бародаро, пафтор далши, пафтор 5. Пафтор 5 аст, пафтор 37 аст. Чору шаш акай. 5 3 7 4 6. Рақами 1 2 бародаро, рақами 1 2 менависем. рақами 1 2 хоҳишмандо барои рақами 1 2. Як ду шарона. Акай Сироҷ. Акай Сироҷ. рақами 2 мега. рақами 1 монд. бародаро рақами 1 монд. Я рақами 1 мондагиар аст ки менависем, картара мекашем. Акай Сироҷ риски пул парта акай. Яка проблема. Тамом акай Сироҷон. Хоб мегиремш рески акай Сироҷа мерем. Хоб чек yapacağız. Ha? Tamam akay Сироҷон пафта боши омадай мерем картара мекашем.
یا رقم باشه که بود. یک اکای سیروژ میکنیم ای صابر جان دار برادرها دو تقسیم نبریم میریم باشه که بابا جان 3 و 7 9 اکای صابر جان 4 6 1 8 صد داره اکای چینگیز اکای 5 یک نیم تا داره نه چینگیز میگویم اکای فیزیدی رقم 5 یک نیم تا داره اکای سیراج رقم 9 با همه برد بوری کدام میزنه 1806 شود رقم 1 3 10 رقم 2 21 رقم 3 10 4 10 5 11 6 31 رقم 7 22 خب 31 هم زور بوده 6 هم نه خب 1 و 3 10 برادران میریم یکی که پرابلم نشد گفته گرفتنش نه نویسیم برادران من نویسیم برادران بوزی نه سلامت باشه کم پفتور سلام علیکم علیکم سلام اکای او جینزو بود خوش آمدی شرینا هستی همینجا خب پفتور 5 پفتور 6 نمیشه نه چند بود سیروچ دو بدن دو پفتور 7 3 پفتور رقم 1 4 6 گیره بود اکای سیروچ رقم 1 4 6 همون رقم بود همون رقم خودت اکای کی صابر جان رقم 1 4 6 اکای سیروچ پول پارتو خب این شفتم اکای سیروچ پول پارتو ها پول پارتو 6 متر ما خب اکای صابر جان رقم 6 اکای او جینزو بود تیم اکا اومدن نه چی بانی اکا جان اکای او جینزو بود حاضر خالی میشه اکا جان بعد یه رقم چه پاس میکنیم بعد یه جمله پریدو بعد یه رقم خالی میکنیم میگیریم در کار جینزو بود اکای کی یا کابتش خب ای بازی اکا جان ها اکای بابا جون پول اونا پرتفته اکا نولش دیگه خوخ شد چند سپارتی 600 پرتفته تمام اکای بابا جان پول پارتو اکا جان اکا بتش اکای او جینزو بود رقم یک گیریم در کار 6 میداد 100 فویس تنج میشه برا جیلان میگو اکا باز میبینیم اکا اگر یا میگیریم اکای بابا جون پول پرتو اکا ریسک کنم پرتو اومد بتش اکا خب بعد این بازی میگیریمش اکای او جینزو بود پول تا پارتو بعد این بازی 6 اختر اکا جان خاموشه همه اکای او جینزو بود اکای صابر جان میگه 6 بتش میگه ای پول پافتون اکا جان ای بازی میگیریم خونش اکای بابا رقم 3 و 7 300 داره اکای صبح جان رقم 1 4 6 کد 900 داره اکای فیزیدی رقم 5 کد 1 200 اکای سیراج رقم 2 9 خب میریم برادران رقم 1 12 2 21 رقم 3 11 رقم 4 30 5 10 6 30 7 دو توز خب 4 6 زد کرد کم 4 6 برادرها 30 و 30 4 6 شکل صبح جان خب خوشمنده وره باشه برادرها ورش میکنیم نباشه هرش یک نفره میتیمش میروه خب اکای سیروج وره میدروی اکای کی بود بجرم اوکی اکای اوجینزو اکای فایزدین اکای بابا جون وره چندی 900 روبل اکا جون 900 روبل پر شوه وره خوشروی بد میشوه
بگیش. خب 5 اکای فایزدین منویسیم اکای اوجینزوباد وارا مدرو یکا. ده اکای صوبیجون. رقم 1 3 7 برادرها وارا پرش دسته منویسیم 1 3 7. 1600 اومد. اکی؟ اوجینزوباد 1600. برادران 900 روبلی وارای رقم 1 3 7 خولیای 900 روبلی وارا. ده 460 نه؟ رقم 1 3 7. بگی کدام رقم اکای اوجینزوباد وارا یکا جون 1 3 7 خولیای. خب منویسیم برادران خویشمندای وارا منویسیم 900 روبلی وارا 900 روبل وارا رقم 1 3 7. خب نباشه بکشیم بازی را خرید نکنیم برادران نباشه بکشیم دم خودمای بدگی. شش گی نویسته گرد. نه بگی افتگی اوزی رقم شد 6 وارا پیوسی. و بگی افتگی خوبی و 6 وارا دایکو اکای اوجینزوباد رقم 6 وارا دایکا جون وارا مدرو یک رقم 1 3 7 خولیای. خب برادر خوشمنده باشه بنویسه نباشه کارت را جمع کردم میگیرم میکشیمش خودنامه بدگی در مقصد بازی را خنک نکنیم. نه حالی 6 نگرفته بود اکای کی اوجینزوباد حالی 6 ای بازی گفتم پول تا پارتو میگیرم در اکای کی گرفته گیرم اکای صوبجون میگرفته بود پول تا پارتو ای بازی 6 میدادیم. درگیری بود. نه پوشون خب رقم 3 1 7 خولیه 900 روبلی هم کس درویا بنویسه برادران ندرویا آدم دیگه میکشیم. بگی رقم 6 هم نه خواهی بازی گفتم شما ای بازی گفته بچه اگر جیله این داشت باشه دی بعد رفته سر اگر نداشت باشه داشته بازی 300 گازوی. خب بریم کارتر همه کشیم برادران بازی را خنک نمیکنیم. خب دو تقسیم پاپالان هیچکی نمیدرویا 2 4 5 6 2 4 بخیردن اگر فایل رقم 5 ورد رو از 300 داره اگر صبح رقم 4 شای ورد به درد رو ده 200 داره. رقم 2 20 تا رقم 4 21 تا رقم 5 11 تا رقم 6 10 تا. خب 4 با 21 که صوبیر جان آش چواتا جان 3200 روبل. خب بازی 300 6 اکای اوجینزوباد. خب 5 اکای فایزدین با فکرم نه هم خیلی 3 اکای بابا جان 7 اکای بابا جان رقم 1 2 4 رقم 1 2 4 برادرم منویسیم. وجان 300 دیگه پرتا رقم بابا جان 300 دیگه پرتایی 3 پاس. خب 3 پاس باشه 7 شمون 2 4 رقم 1 3 خوله برادرم منویسیم. دو رقم دیگه 7 گیفیم تمام رقم بابا جان 5 اکای که کی فایزدی نه 5 5 اکای فایزدین 5 اکای فایزدین رقم 2 4 گرفتم
رقم یک سه مونده اگه اکای صابرجان قطعی اکای اوجینزاباد کدام خبر را خوش کنم زنده باشه اکای صابرجان رقم یک سه برادرها رقم یک سه ده رقم دیگه حاضر برادرها خنک نمیکنه سه کسی اونجا سه رکای صابرجان رقم یک مون برادرها یا رقم یک مون دیگه می نویسیم خب اکای صابرجان دو سه چهار شده من گفتم چهار خوش کنم نه اکا جان خیلی جا دو چهار نویس اکا جان باقی خوشک چهار نویس اکا همون گپا رقم یک وادیم یک بچه انا یا گیرک همون گپا بازی درش کنه شما علیکم سلام اکای وادیم شما اکا جان باری بولو گذار اکا شدی چای کش اکای وادیم دا دو چهار پنج یک شده یک دو سه چهار شد یک دو سه چهار شد پنج اکای کیای پنج دیم شش اکای اوجینزاباد هفت اکای بازجان خب چطوری بازی اکای وادیم بازی ترینکای توجیکای خب 300 روبل نرخ یک رقم شای پریز ویگیش 1800 اکای جان خویی مرحمت برادرها میبرم دو تقسیم میریم اکای فایز پنج کتی نال اکای صابرجان رقم یک دو سه چهار 10,200 داره اکای اوجینزاباد رقم 6,300 داره اکای بابا نفت کتی نال شده میریم برادرها یک 10 تا دو 11 تا سه 12 تا چهار 10 5 10 6 شش سه توز هم دیدی دست کد رو با سه توز نگیره هفت هم روی کنیم 20 تا آشا خب باشه چوا اکای اوجینزاباد اوجینزاباد مهمونا را پیشواز میگیرم چی تایی گفتی؟ کدام همین مدر را بازی میکنم وای ویدیش کنم همین اکا مدر میگیرم مهمونا را پیشواز میگیرم شش بیچار نمش اکای صابرجان شش اولی مقصد اکای اوجینزاباد خودش اگر شش دو جیلنش باشه شش دو دیش اکا جان وای بگو پدرکش کتی های وای پدرکش نباشه پدرکش حتیبه شیری نر خب چهار هفت دو و چهار و پنج خب شش پافتورای رقمی هفت اکای بابا جان پس هفت رقم یک سه برادرها رقم یک سه مون می نویسیم اکای کی فایز پول پارتو گیر چیرا اکای سیروج یک سه را اکای بابا سه اکای بابا جان گفت تا سه کرال نبیه پس کرد هفت ما پس نمیکنم پس کن. بدونم اپراس هم تیستم رقم یک مون برادرها رقم یک خب رقم یک اکای اوجینزاباد اینامی شرکتی گپ زندن شد ویلکم تاچ پاکه نه اون تصویر با آش بلسو نوزا اکای کی نوشی با اوجینزاباد اکای اوجینزاباد از طرف شرکت تاچ پاکت به شما پدرکه داده می شود رقمی رقم یک را توفا تمام توفا پشتی مرا اکای سیروش پول دارم پرتا سیسا شدی چه بلا سس برام کریسی من نمیدونم چی بود
آمد اکای فیزین اومد کلش کی اکای کی پول پارتو وایش اومد ایش سیراج اکای سیراجش اومد اکای سیراج مون کای سیراجت سردک شگی اکای کای سیراجم زنده و شکر و جزا بود آمد میگم بید میگم نیسته خونش اکای فیض رقم 5 کد نالم اکای صبرجان 247 کد 9300 داره اکای اوجینزابا رقم 612800 داره اکای سیراج رقم 3 کتی 0 رقم 1 22 رقم 2 10 3 11 4 20 5 12 6 20 رقم 7 آخر 21 تا خب رقم تحفگیمون ویگریش آورد در که اوجینزاباد همین یک که بیست و دو. هیچ که نمیگیرن لیکن ویگری شفاخه دوایی که دیگه سر دوده سر شما من میشیم ولی چند چه؟ برادر پفتارا می نویسیم آش ای پلیس ها داتور ای پلیس میمونه پفتار رقم 3 هسته پول پرد پفتار رقم صابرجان 2 4 7 رقم 6 1 رقم 5 برادر یکشه رقم 5 که برم اکای فایز اکای سیراجان ما دا آزی پول پرد اکا رقم 5 ما برادر می نویسیم 5 اکای که پفتار کرمش اکا بگیرش تمام گرفتمش رفتمش اکای که بیره چی؟ اومد 300 سیراج رقم 5 هم باکی بگیرم 5 اکای صابرجان گرفتش خب میریم برادر یک 6 گرفتگی بود در کجان خب میریم خانوشم اکای صابرجان رقم 2475 8100 داره اکای اوجینزابا رقم 164 آ داره اکای سیراج رقم 3 آ داره خب میریم برادر کدام میزنه 1806 رقم 1 11 تا رقم 2 13 رقم 3 23 رقم 4 21 5 11 6 20 7 20 2 و 13 دو بسه ده اکای صابر اکای صابرجان باشید چند صبح 13 نمیمد رقم 3 23 نشیده آمده بوده خب میریم برادران میریم مینویسیم رقم را پفتار است که پفتار میکنیم پفتار اکای سیراج هسته اکای اوجینزاباد پفتار اکای صابرجان پفتار هسته 247 پفتار رقم 5 مونده نمیخوره رقم 5 مون برادران مینویسیم 247 اکای سیراجان ما دا پول پرتا اکای سیراجان کم ترک پول تا بسیار هم پرتا میشه که سیبر بچه خیلی میشه هم خیلی میشه میشه بیا این مقصد هر یک بیشتر مثلا دو بازی راستش دو بازی تا میگیری یا سه بازی تا میگیری محکم میکنه هر توفتیم خب رقم 5 اومد بگیرش میگن کی ایسا بجو 5 راجو یک علیش که براجو خب باز یکی ای بازی علیش فکر نمک جان گرفت تکش اکی اکی صابرجان گرفت کارتر هم میکشیم ای بازی اکی اوجینزاباد علیش فکر نیم مقصد بازی خنک نشوه اکی جان
میشه اکای صابر جان 8700 داری اکای آجینزابا 3400 داری اکای سیراج 0 میبرمش میریم برادرها 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 خب 6 و 22 اوکی اوجینزاباد اوشو چواکه خب می نویسیم برادرها ای بازی ما هفته رو می نویسیم خب 735 7 3 و 5 سه کاتیولی سیراج کوچی میگم نه سه کاتی بوجدور اکای سیروج سه پافتورای پاسا یکاجو آزی اکای صابر جان سه را پس کنه حتما داخل گرفته میشه کم خب اکای سیروجان رقم سه پافتور پاسا کاجون بنویس اکای آجینزابا ختم بنویس اکای ما 4 گیر بجای 1 خب 6 4 7 3 5 رقم 1 2 مون برادرها رقم 1 2 735 گیر میشه دو رقم مون رقم 1 2 4 6 میشه که آجینزابا اکای آجینزابا او 6 رقم 1 2 خوله برادرها می نویسیم ده نفر برادرها دو رقم خوله برادرها خودمون استاب نمیکنه رقم 1 2 می نویسیم خوشمندم مرحبا برادرها دو رقم دیگه خوله ده اکای صابر جان میگم خب دره اکای صابر جان نویسته یکم گرفتمش رقم 1 مون یک اکای آجینزابا دا میگیره میگم ندارم که آجینزابا خود دا یک میگیره تلفن صافی سوی بیاریم خب رقم 1 اکای اوجینزاباد گرفتمت نه حوزی زدم روزی زدم میگم و تاچ پوکرک زدم بطا نه تاچ پوکرک کتی حوزی یک بینو دکم فراد علیش با یک خب میریم برادرها کارتر هم میکشیم بلیت چانس اکای رسلان نارو اکای رسلان جون 300 روبلی رفته سمکا جون 300 روبل نرخ یک رقم اکای جون پریز ویگری 6800 خب میبرمش برادرها میریم 1 2 3 4 5 6 7 خونه اکای صابر جان 735 هفته نیم هزار داری اکای آجینزابا 461 4300 داری خب همه رقمو رقمو شگیفت مکاجون کارتر کشیدم خب ای
بازی خیلی بالیش میکنه چی خیلی میکنه کجا میریم رقم یک 2 توزای رقم 2 10 تا رقم 3 10 تا 4 22 تا 5 10 تا 6 11 تا 7 11 تا خب برادران وره داریم یک قطعه 4 22 و 22 یگان نفر مردم تماشابین خوشمنده وره باشه بنویسه برادران هردش نه هردش های آدم ده برادران که کی وره دوره ورش میکنیم ندوره که او جنس بود نمیتیم میره قریب ریسک پیش پا میکنه یک اوزیم از بس کجا کی کی صبح جون وره ندوره کجا هرش میتیم خب شاشده وارد میگم برادران رقمی 3 5 7 مردم تماشابین می نویسیم 900 روبلی واره 3 بابای بابنیک رقم 5 7 اینجا پیدا میشم یکم مگه کو پیدا من چه پیدا شم 5 رقم جنس بود رقم 7 برادران یه رقم دیگه اون ور اپر میشود رقم 7 صبیر 7 که صبیر خب بابای بابنیک دنگ سکیم براتان 900 خیلی قرضون نبود یا قرضون نمید هیچکیش قرضون نیستم نه مخرب نیست خب برادران کارتر یک گالدرش میکنم خب کدام میزنه 5400 روبل آشو شما برادران اگر خرزار نباشه خرزار نیست خیلی یا برابوز شید یک اخیر چه کنید من خانم مکم اگه من اگه پیدا شم از درونی بلا پیدا شم این بارا بوده یعنی آره همه خندیده کم پول تنفرده بازوری بردش شده خب بریم کارتر رو ببینیم برادران میریم 1 2 3 4 5 6 7 خب شدی چه؟ اکای او جیزو بود رقم 1 4 ور بد 5 ادرو ور 3 و 400 داره اکای صبر جور 6 ده 7 ور ادرو ور 4 800 داره اکای بام نیست 3 کتی مینوس 900 رفته است رقمی 1 برادران کدای میزنه 5400 و 6 شوه 20 تا رقمی 2 11 تا رقمی 3 بابنیک 22 تا رقمی 4 22 تا 5 30 تا 6 20 تا برای جزیر کد رقمی 5 7 11 تا خب همین 5 به 30 میبریده ایش نگیفتش 5 به 30 اکی او جینزا بود اوش چوکا جان 5400 ای کی بابنیک دید که 22 ور گفت که من زدگی مالی پلمه پلا ها برادران بازی 300 می نویسیم شش سر کسی بجون کیسو بجون 6 3 باب شواش بده 5400 یک پس تمام اکا می نویسیم رقم 1 2 4 5 7 5400 اکی او جینزا بود بنویسه پافتور نویسته کو 6 4 اکی صبر جان 6 4 پافتور که گپ شیخ دکجان بالدا بعدی آش نویسهش پافتور نویسته خب من نودم اکجان 6 4 پافتورای 5 5 4 تمام
5-4 ки боша. Хоб 6-3 акай Собирҷонай. 5-4 гирифтем акай Ҳоҷинизобод удали як сабшин кам. Д. Рақами 1-7. Рақами 1-7 бародарон менависем. 5-4 ака Ҳоҷинизобод будем. 5-4 6 2-3-6 акай. Ка Ҳоҷинизобод удали нака дидем уже. Удали нака дидем. Рақами 1-7 бародарон рақами 1-7 менависем. Ду рақами дигар. Бё баб нига ки ҳафтаги якит обши партифтан боши як нимта парто. Килои партифтан. Тангабозӣ накард. Сбербанкам худаш изо мекашад ки пулои меличовкаи партия кар. 7 акай Собирҷон бисёри бад намешавад. Биги дега. Акай Ҳоҷинизобод дек сув кадом дега. Дега акай бабник сузон. Дега бабник сузон кадом дег. Бисёри бад меша акай Собирҷон рақамо. Фарқ надора акаҷон гиргӯӣ мегирам. Ҳардиш мезанам. Ҳардиш мезанам. Яка дуи нагӯяда акай Ҳоҷинизобод афо мекунага. Рақами 1-7 бародарон холия менависем. Не омад 100 парто. Анам икош маҳбуб. Партофа. Не 100 парто аз момандро рақам мегира. Бабу пулмур. Чекошами. Чекада мекунам наре. 7 гир бира. Не ман против намезанам бошава. Не против нест акаҷону мисол чихара 3 рақам дори акай не 3 рақам 4 рақами Собир брат ҳафт. ҳафта акай Ҳоҷинизобода гирифтем. Рақами 1 мемона бародаро, я рақами дигар. 15 нафаре бародаро 2 нафар рақам гирифтае. Хоб хоҳишмандои бозингарон менависем бародаро рақами 1 холия. 2 нафар бозиро пеш бурдистана. Акай Собирҷон дига биги. Биги ки бошам мегиремш мерем. Акай Собирҷон мега 600 як аз партов. Нег вақта. Яка кида гирифта? Акай Собирҷон 600 паф акай Русланҷон. Ана мега. خب برای بازی اکاجان رقمت میگیرم. خب تیار شده مثل اکاجان. چک اومد بله بابای بابنیک. چکت اومد اکاجان. گام جو تقام نباشد. بیسا پرزوال نکاکا. اکا Ҳоҷинизобод 5-4-7-7 дора, акай Собирҷон рақам 6-3-2-1-3-600 дора. Акай Русланҷон. ай бозӣ мегирем акаҷон эфир кам дар қафоя пеш ка ака. амра нависта мерафти акаҷон мегирифтамад. хоб рақам 1 12 6 фоида накард. рақами 2 2 рақами 3 20 4 10 5 10 6 10 рақами 7 10 2 акай Собирҷон ба 22 ошо чавакаҷон. хоб акай Русланҷон 600 гуфти акаҷон боям фаҳмидем ки ахир 600 омада буда акаҷон. Не як ҳафта мегирем так як ҳафта меша. рақами як ҳафта мегиремад. Амне сахтам бош ака. 6-3 хоб 6-3 ҳаст. 5-4 ҳаст. 1-7 акай Руслан. хоб рақами 2 мемона. рақами 2 бародарон менависем. акай Русланҷон эфират қафоя акайҷон камтар пешки рақами 1 ҳафта ҳозир гирифтимад. хоб тамошо ка акаҷон хулосаш чӣ меша. рақами 2 ра кира гирем бародарон рақами 2. хоб бозира ман намекунем бигириш. акай Собирҷон ва гирафтем. 2 акай Собирҷон да гирифтем акай Ҳоҷинизобод мерем.
اکای فرقات شریف خوش آمدی اکای جون چک تا پارت و اکا جون ای بوزی عبیزتی نه رقم نگیریم اکا که جینز آباد 5 4 7 300 داری اکای صبح جان 6 3 2 4 نیم تنگه داری اکای رسای اکا همگا پچا نوله میبرم برادرها میریم کدومی میزنم که 13810 رو بور آشو شوام خب رقم یک 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 5 21 رقم 6 22 7 20 خب 6 اکای صبح جون اینه اکای صبح جون با 22 باشه چه وقت سه نرمال باشد نرمال باشد رفتیم اکای هوای بازی نو می نویسیم باردار رقم را اکای پرویز 61 میکرورایون یک جهان تشکر زنده باشی اکای جون پافتور 6 3 5 4 پافتور خب رقمی اکای 63 میکرورایون رقم 1 2 7 اکای جون کدومیش هم بگیریم بنویس اکای یا چه بومد اگه خب یک طرف اکای پرویز میگه رقم 2 میمونه اکای فرقات رقم 2 را بگیریم برادرام چکوتو نظرانی پرتش تو مثال اجداد نکنیم دا کارتر میکشیم رقم 2 موندگی اکای پرویز 61 میکرایون چک تا پارت اکای جون ده اکای صبح جون میگه میریم خب کارتر 6 3 اکای هم رقمش ده خوش کده اکای صبح جون یا پرویز مونده تمام خب برادرها کارتر را ده تقسیم میبرمش چک اکای پرویز رو میکشیم خود چند اکای شاه تیوی 300 روبل اکا جون خب چک شما هیگی که پرویزی ما اکای جونی ما بیا شیر چکشه؟ زور شد اومد چکش؟ کشه اومدگه؟ آها خب برادرها چک اکای پرویز اومده کارتر هم خبری دبدیم شده بلویش میمونیم خب میریم یک تا دو تا سه تا برادرها چکو تو نظرانی پرتش تو مثال اجداد نکنیم کارتر در میکشیم خب به کانال پرپیسات فراموش نمیکنیم برادرها هر روزه بازی بمبا هسته خب اکای جینز آباد 5 4 6 700 داره اکای صبح جان 6 3 2 1 6 3 2 5 400 داره اکای پرویز یک هفت نوله ششین مزا همین فرقات اومده کی؟ ششین تا 600 دیگه 6 500 روبل نایساگه یادم چه دیگه از بومدرو کاش کارتم من درست بدم خب تمام رقم 1 برادرها خونده میریم رقم 1 21 تا رقم 2 10 تا رقم 3 21 تا رقم 4 20 5 22 6 30
خب رقم 7 نه 20. خب شوخی کردم. خب رقم 6 6 اکای صابر جان نه. این یکم رقم اکای صابر جان 6 خب اکای صابر جانم اوش چواکا جان با 30 با 1800 روبل دیگه شوخی کردم. شوخ بودم چاک شوخ. هفتم رو می‌نویسیم. هفتم اکای پرویز چند سپاه دور پول. نه پرته همش پفتوره اکای پرویز عزیزتی نه پول تا پرته اکای پرویز جان پول پرته همه پفتورای برادر ما کارتر کشیدن میگیرم. اکای صابر جان رقم دیگه هم کوش کنم ها. تمام اکای جانم میریم. وقته اومد. نو نو. 5 4 خب. خب 300 روبل رفته سیم اکای جانم. 300 روبل رفته سیم. خونوشم اکای جینزابا 5 4 600 داره اکای صابر جان رقم 600 600 داره اکای پرویز جان رقم 170 مکان رقم 1 10 تا. رقم 2 21 تا. 3 22 تا. 4 21 تا. 5 20 6 11 7 10. خب 3 با اکای صابر جان. بعد 600 اکای صابر جان بابا 22 گرفتیش اوش چواشری نه ننویسیم برادرای بازی نو پفتور اکا میگه. خب پفتور هسته پفتور همه پفتور باشه بنویسیم برادرها. پفتور اکای جینزاباد رقم 17 اکای پرویز پفتوری رقم 17 پفتور. خب کارتر را کشیدن میگیم اکای جان سوتا پفتور. اکای فرقتان پفتور میگم. پول پفتور یا چی؟ رقم 8 اخته اکام رقم 8 نه فتی اکا جان تو بانگی رکا زب میگیره کی سلام بفرست. آره ای صفیه خانم کجا شما ای نره بینم شما نوری در تاجی سر آمدگی ها تاجی سر اومد چه کشه نه تشنگی اکام اکای پرویز یه برادر چک یکای پرویز بیا کارتر را رویش میکنیم. زنده باشی اپای صفیه خان بگیری از که یک همید خیلی پدلیت سایی دیوناش که همید یک افیر یک 250 300 کاشا اومد. مخونوشه اکای جینزابا 5 500 داره اکای صابر جان 7 200 داره اکای پرویز جان 0 رقم 1 برادرها میریم. رقم 1 22 تا. رقم 2 20 تا. رقم 3 20 تا. رقم 4 11 5 11 6 10. رقم 7 20. خب رقم 1 با 22 اکای پرویز جان اکای پرویز چیه خب 1 با 22 تمام اکای صفیه خان. خب 6 2 6 2 3 پس یا پفتور اکای جینزاباد 5 4 6 2 اکای پرویز پفتوری خب 3 شم اکای پرویز پفتور باشه میریم.
فقط پفتور. акай фақатам пафторай бародаро рақами 8 кати акай парвиз пафтори акаҷон бинавис зубот бо чӣ ман дора хел ба фикрам ай дубай нести ку апай Сафияхон ва зубот номи қишлоқ шай نفهمیدم آجین زبان نیست که پا ای پفتار مقصد میرسن که پا کنن پا دست اکا پرویز جان پفتاری اکا بازی را زدش کن اکا خب اکای پرویز بگلی شایخیل پفتاری اکا اکا پرویز جان یا حرکت که گزوی خب رقم 1-7 برادران می نویسیم مردم تماشابین رقم 1-7 خولیه کی نویسه در فیلم؟ صفیه اینومی حربی جان صاحب شستافتیستن می مرده باشم اپای صفیه جان سلام علیکم سودی اپای جان سلامتی خوبای ولی اپا ما تماشا که یا پدیلیت میکنم رقم 1-7 خولیه برادران بی واتساپ اون کسی چه نویسته دیگه نویسته نه واتساپ ما پول نه واتساپ ما پول ای بی واتساپ وای شته بود بابا چه دیگه ها هیچی ننویسته هیچ رقم 1-7 و علیکم سلام رحمان حبیب جان پولی با دم دوی خودت گاشتی سما پای صفیه جان بابا قیدم همه ست ویل الحمدلله تشکر برادران رقم 1-7 خوشمندو برای رقم 1-7 می نویسیم پای صفیه جان یا پدیلیت کل بعد افیل یا اوارو میکنیم اپامان یا اپامان وای جان وای جان هم جان تا نویس درو یا پولا گیره بیجاره رفت اومدی رفت آمد بود در جا کنکورس کلان 4 تا ماشین BMW 6 تا جیه 4 تا کماز رقم 1-7 برادران می نویسیم اکای پرویز پس بشکن پس بنویس همینجا باشی پفتور کنی بنویس بوشه آمد علی جون رفت جانش علی جون دو سپارتم رفت پیش جانش مزه نیست با دعوا علیش کرای وای شده گری چی میگن گری رقم 1-7 برادران در رقم دیگه خوله می نویسیم رقم 1-7 نویسته چه کافگه؟ بده بگیرش نفر نفشه اون چه کافگه؟ اکای حاجین زبط حرف که میگه یک اینو شرکت تاش پاکت لاپای صفیه خان پدرکا اپای صفیه هم مهمونا را خوشو پیش آز میگیره اکای آجین زباد میگن مرکز میگه حاجین زبط بکی چون خیلیشه صبحش 6 3 میگه آما پفتور میگه پفتوری ها کم بگیرش ها میگه پفتور ما در فیلم نیست درو نیست که ای بازی میگیریمش بعد بیشتر بیرون کس چون نکره باشه گذشت ای بچه ببینید بیشتر گرفتی 48 میلیون دکای پرویزم جد کدیم وکجا خب خیر ازی خودم میکشیم با 5-4 7 گرفتم آه اینجا بود بله 5-4 7 باشه خانش از یه همونه در کم کی میگه اومدگه اکای پرویزم دیگه گیرش گرفته بده دیگه ننویسی
میریم برادرام خانم با دقت گوش کنه شعراینا دلش میریم. اکای صابر جان 623 داری اکای اوجین زاباد 547 اکای 4600 داری اکای اپای صفیه رقم 1 پدرکم 20 2 20 خب 3 21 4 11 تا 5 12 تا 6 20 تا 7 22 تا خب 7 و 22 که اوجین زاباد اوش چوکا جان 547 گرفتمی تو پس بکنم بچه نه بیزه بیکنم می نویسیم برادرها پفتور خب 7 اکی پریس اتیر چخله اکی چی؟ اوجین زاباد یک هفته با دلچه باید باز کنم اما خیلی کم دلچه یک هفته کتی اکی پریس یک هفته بگیر با نویس اکی جون پفتوره بین ما پس اکر کار مگه اکر ما پس اکر کار 6000 بزارم بس های باشم چند داره؟ 600 بگذار هم نیست اکر ما 600 اکر پریس پرفته بود گاب نیست اکر 4 میمونو 6 مثل 5 7 میگیریم خدا 5 7 کی باشه 5 7 اکای اوجین زوبو رقم 5 7 در خودت میگیریم اکم اکای پرویز آلیو اولا باید تقوی اکای پرویز جان نویس رقمی چند گیریم 1 2 3 4 اینترنتی 6 1 3 اکای پرویز رقم 2 و 4 برادرها 12 نفریم 12 نفره می نویسیم 2 و 4 رقم 2 و 4 هم می نویسیم شروع نه 2 و 4 برادرای من از کپل کی را پرتویم اکی خدمانا 2 و 4 2 و 4 چه پرویز با تلفن گم زده چی الو چی چی نبشی؟ چی بشه پارتی؟ حیث چه نبستم بده؟ چی بگیش من شما بگی پاکزاد که پاکزاد که مگه مده بگیشه زوبیر دارگه چی نه دو ششه؟ 2 و 4 دو چون ششه گرفته گره ها؟ اکای مستقیم 4 گفته اکای مستقیم جان 4 گرفتن اکای جان رقم 6 مونده بگیریم دکا اکای پرویز که رقم گرفت 1 3 ها 3 رقم 6 مونده اکای جان بگیریم دکای مستقیم 5 7 اکی کی که جینزو بود 5 هفته خولیان شام بگی شام گرفتم رفتیم اکای صبح بیرد بگی میریم 2 4 6 میشه نه 4 6 پرویز 1 3 بگیر شکر که گرفتم جینزو بود بله اکای پرویز جان 1 3 اخته شوید نده تا پیش فقط تمام وزیر تمام شد اکای جان برادرم میبرمش دو تقسیمی برابر میریم رش میکنیم خب 1 2 3 4 5 6 7 خامش اکای صوبید رقمی 2 4 6 5 4 داره اکای جینزو بود رقمی 5
5 7 5 8 صد داره اکای پرویز 1 3 1 2 صد داره رقم 1 2 توزاره شینار رقم 2 11 تا 3 20 تا 4 10 تا 5 20 6 20 رقم 7 22 بله برادرها 1 7 22 با 22 اکای پرویز کتی اکای اکای پرویز قطعی اکای آجینگ زابط هم خیلی آره ایما 6 خب اکای مستقیم جون دیر نویسیسی کمتر اکای جون افیر تا پیش کن ام رقم بگیریم بوزی زرش کنشا بوزی خیلی نشا برادرها 22 با 22 900 روبلی وارا می نویسیم خوشمندوی وارا 22 با 22 5 اکای آجینگ زابط دروار وارا دا نمیدونم رقم میرم 6 3 اکای صبح جان دروار رقم 2 و 4 برادرها می نویسیم 2 و 4 900 روبلی واره واره رگار میکنیم برادرها گپی واره میزنی پاکزت من 4 2 بودم من 4 و 2 خب اکای مستقیم جون 4 و 2 واره دا اکا جون برادرها کدام سه نیسته اکا جون رقم 3 را گرفته اگر واره باشه برادرها ادامش واره شم نویسه 4 و 2 واره دا اکای مستقیم جون چک تا پارتو میریم برادر کارتر هم میکشیم خب کلانا پرشیدگی های بله خب اکای مستقیم چک شپارته کارتر هم میکشیم اطراف همیده 6 3 اوکی صابر جان 5 اوکی و جینجا بود هفتش ورادا یک اکای پرویز ورادا بود برات 600 گذاشته شموده برات بین کنیم آیون اونجا 600 اومده اگه اکش 5 منوت پیش هنومی که پرویز تمام کشش کنم مقصد یکی 200 رو بگیر ای بچه بخواه رقم 2 و 4 900 روبلی واره خوشش کردم اکه 1800 روبل چید اکه من که پرویز من رقم 2 و 4 اکای مستقیم کاکا جون گفته با کدام چه که پول نمی پرتوی اکای مستقیم هنگی بایشه سرش گه بچه بیا 2 2 و 4 اکای پرویز جون واره دا بگیرم بگیرش برادر 2 و 4 اکای پرویز نام میشن اکای بختاور جون خیلی اکای خیلی قفای کم در افیق تا پیش که اکا جون آغازه مرا فهمیده باشی من یک دیسر میگم اکثر فهمیده باشی اکا جون خب رقم بگیریم بعدی واره اکا جون 2 و 4 خوری به 3 و 6 نویسه رقم هایی که در یکان جون وجود نداشت اکای پرویز جون رقم 2 و 4 واره در دوخی ها واره باشه اکا جونوی من واره بنویس اکا جون یا به نویسه تمام درشش باید کلام مگه خونده میشه اکای پرویز جون واره بود رقمات کارتر هم میکشیم اکای جون بعدی کارتر اکش دیم اکا جون مقصد پاکتری مقصد بگی پس کنیم خیلی کنم دیگه نمیشه پیشکی نویسه میا اکای کی نویسه 2 و 4 شد پروسا واره نویسه اکای پرویز جون بنویس شیر اینا رقمات واره دا بود واتساپش برو میزن 2 و 4 واره دا بود نه خب نه کی باشه جدی اکا جون همورا تا یک رقم 2 و 4 خوشمند نیست برادر 2 و 4 هم محکمه که نمیریم رقم 2 و 14 خوشمند نبوده میریم کارتر هم میکشیم شادی چه وقت کردیم ما اکای بابا جون بیا سیبرکاوی رفته بودی سوبر کن بست
ایستادم اکای جانم وارای بگو پیشکی بگو آز اکای صبح جان همه کچه دالش میریم اکای بابا جان 2-4 وار دامه دروی اکای بابا جان بدروی رس کدری سبر بدرو وار نمیسا پلا پارتا وجه خود موخید میکنه اکای بابا جان 4 میگه تمام 4 کتی رقمی 2 خویشمند نیستای برادر رقمی 2 اکای بابا جان چک نفافتنی ما کارتر کشیدن میگیم خیلی جیرا و ادمی سبر شوکا رقمی 2 برادر یا رقمی 2 خوله 900 روبلی واره اون نفر خویشمند باشه بنویسه برادر جون 900 روبلی واره کارتر شویدن گفتن مردک یازی بودش کنیم دیلش بیازش خب تا چک یکای صابری بابا جان اومدن میکشیم خب رقمی 2 داره اینکه خویشمند نبوده باشه برادر بنویسه رقمی 2 اون کس خویشمند نیست بعد رقم رماندن برادر رو دیگه خیلی نمیشه خب میریم 1 3 4 5 6 7 بازی خیلی نشوه بابا 1 2 3 کارتای زیادی اکای صبح جان 6 وارد روادی 3600 دوری اکای اوجینزوباد رقم 5 وارد روادی 7 وارد ابد 4 900 دوری اکای چی بابا جان رقم 2 وارد روادی 200 دوری خب میریم برادرها کدام میزنه 4,500 اوش شو رقم 1 20 رقم 3 20 رقم 4 12 تا 5 11 تا 6 21 تا رقم 7 20 تا خب 6 با 21 یک دونه 21 رقم 6 ای شدی چه؟ داد تایلو کی بری 6 با 21 کی بود 6 و 21 آشوا اکای صبح همه 6 اکای صبح جان که فقط اکای صبحی جون آش چواشری نه 4 نیمازه بود ها 4 نیمازه بود پیلوس میکنیم اگر در طورش 5 7 خواب رسک میگه خواب 5 هفته گرفته بود اکای جون اکای پرویز 1 سش میگه ها یک 3 5 7 بله 6 4 رقم 2 مون برادرای رقم 2 می نویسیم کارتر دیونش میکنیم 2 6 درگی اکای بابا جان دادر شد اکای بابا جان یا رقم دی خوله بگیریم بگیرش اکای صبح جون دامه گیریم میریم اکای کی ده اکای بابا جون دامه گیریم رقم دره اکای کی صبح جون اکای بابا جون دا گیریم مقصدی رم بازی کنم خب اکای جون نکنه چیز نیست تمام اکای جون میریم خب برادر رو 2 تقسیم میبرم میریم 1 2 3 4 5 6 7 خون اکای صبح جون رقم 6 4 8 400 دوره اکای جینزوباد رقم 5 7 4 300 دوره اکای پرویز رقم 1 3 1200 دوره اکای بابا جان رقم 10800 میریم برادرها رقم 1 11 رقم 2 3 ولی چی نمیشه اکای بابا جان همین ترینکه میزنه فقط ها رقم 3 20 4 10 خب 5 12 6
21 7 10. خب رقم 2 با 3 والد اکای باباجان آش چوکای باباجان 1800 خودش بتونی تموزی سخت هم بتونی کم میزنه با 3 والد. پس یک سه پس اینا برادران رقم خالی شد رقم 1 3. هفتور پنج رفت نه 57 کدام اگه پول کردم که 1200 هر دو شاخی 57 هفتور نه هفتور 57 هفتور. خب کدام اکای صبر جان پس اختم اکا جان 7 3 گیر برات 7 3 ها 7 3 که هفت سه رقم 2 چند گیریم اکای بابا جان 7 سه اکه کی گفته سه پرویز اکه و جیزا با نه اکا اونجا 7 3 گیر اکای بابا جان رقم 2 رقم 1 4 5 6 برادران می نویسیم 1 4 5 6 5 رقم 1 4 6 8000 پارتون چند نوره که شد 1400 دارم یار نیست اکه واتساپ دام که حتما پولو با جای زیستش رفت تمام اکای صبح جان مجبوری نیست شیری نه نه زور دیسادی رفت خط برادران رقم 1 4 6 رقم 1 4 6 خواهشمندم مرحمت 3 رقم دیگه خب می نویسیم برادرای جون رقم 1 4 6 یار نیست اکه واتساپ دانه است اکه صبح جان 5 سلام علیکم علیکم سلام اکای مفسدین شما اکای جون برادران رقم 1 4 6 می نویسیم 3 رقم دیگه بازی از اشکال میکنیم کن چندی است 300 اکای مفسدین جون 300 رفته سیم اکای جون رقم 1 4 6 خالیه نتونه خب اکای محسن اون رقم گیرم در رقم 1 4 6 خالی اکای جون 6 گیر میگم 6 رقم 1 4 برادرها در رقم دیگه ما می نویسیم 1 4 یک 4 برابر چی 4 اکه بابا جان 4 اکای بابا جان رقم 1 ما برادرها رقم 1 یا رقم دیگه می نویسیم موزی از اشکال نمیکنیم موزی رقم نمیکنیم برادرای جون 5 4 1 کی گیرش اگه 5 4 2 اکه اوجی کیه بابا جان سه رقم بابا رقم 2 رقم 1 برادرها رقم 1 اکی نگیریم خواهشمندو اکای محسنین پول پاک جان که هم اصید اینجا خودت پول میپرتمون اکم 13 نفر برادران یا همون چلیک ها رو حرکت میکنه و لایک ها رو ازر میکنه پرسمت را خیزم رقم 1 خالیه برادرای جون رقم 1 می نویسیم من دکش مودا برای کاف پاک اکه میشه. نه مقصد واتساپ اکه صبح جان واتساپ دانه است پول تاوی پرتیم رقم 1 خالیه برادرها رقم 1 خالیه می نویسیم یا رقم خالیه برادرها می نویسیم رقم 1 بازی داره نیشه 1
اکای محمد این داره همه جهود هم میگرده یکی پیدا میشه اکای بگوشم گم شاید سال بشم خیلیش بینده هزار سپار در رقم در اومد یکی بازی ها خیلی کردم که چکی باش بیا که باش اکای محسین آمد چکش نه آخه اکای غیرت جون گرفتن شوری اکای جون لقم چند بود اکای محسین جون شش بده اکای محسین گجاشی اکای جون چک تمه پارتوی نه پارتوی اکای جون چالش کنید محمد چند بود یا 600 داشت یک گفته یا گفت اکای غیرت جون چک پارتو اکای جون اگه میگوش شده که اجداد نکنیم چک پارتو بازی خنگ نشم اکای جون میگیریم در رقم 8000 پرتا گفت اکای موسیدین یک شوخش بگی اکای جون نامجه دای فرسته انا جورا تو گشتی بیزنس گفته اکای بابا جون میگه رقم مکاس خراکه 600 رو میفروش نه ری بیزنس ما خاکه زور باید دونه رقم مورا 300 داره کنه این رقم در کسی توزه چه اکای بابا جون 600 فروخته است داشت تو اکای بابا جون 50 فویز باید دورا چی میگن؟ واریانت ویگریش روشه رقم دارم اکای بابا جون بود که باید باوری دارم که اکای بابا جون ترینکه میزنم همین ترینکه شد 50 فویز باید داده است محساد من مفسیدی رفته خب میریم برادر جون کارترا میکشیم مفسیدی 6 میدن کرد 300 که باشه 3700 همه ما رسال نایست رحمت برادر سلامت باشه تو کن خب میریم برادر شو چخونه اکای غیره گرفتن اکای جون بازی نوبتی را اجداد میکنیم خب کی پاس میکنه کی چی میکنه بازی نوبتی میبینیم خوبه اکای جین به 8000 اکای جین زوار اکای 3700 داره اکای بابا جون 245 2700 داره اکای محمد رقم 1300 داره اکای موسیدین 6 کتی 600 رقم 1 21 رقم 2 12 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 برادرها واره داریم خب درست که واره می نویسیم رقم 1 قطعی رقم 4 یک چور اکای محمد اکای بابا اکای محمد قطعی اکای بابا جمله کدای واره می دوره برادرها می نویسیم ریسکی 900 روبلی واره 5 واره اکای و جینزو بود میگه رقم 2367 برادران 900 روبلی واره 2367 900 واره من میدونم بنویس اکای غیرت چوب بنویس رقمات اکای جون بازی خیلی نشد اکای جون چی شد واره شد اکای جون 21 و 21 یک چور خب اکای جون رقمی 2 3 6 7 کدومش معقولایت بنویس اکای جون یا تگم میگیری دو تگم میگیری 4 تگم میگیری بنویس اکای جون اون رقم تا رقم تا میگی اکای جون من میگیرم شایزه خیر رقم تا 2 اکای غیرت چون چک تا پارتو اکای غیرت چون 900 پارتو اکای جون رقمی 3 6 7 اکای کی جنابو چند سمای 900 روبل اکای جون اکای بابا جون 7 میگن 900 روبل اکای جون پارتو 4 7 شد اکای محسیدین واره میدونه اکای جون 4 7 شده
رقم 3 و 6 من برادران می نویسیم. 3 و 6. سه. بله اکای غیرتشو بله. اکای محسیدی مو کارتر اکاش دیموجه فرید قفای. خب 3 بگی اکای و جینزو بود. یا رقم 6 موندگی برادران 900 روبلی وارای می نویسیم پر شب 5400 روبل ویگریشه وارد پس تمام اکای محسیدی جون 600 روبل دیگه دوریا میخره. 900 تومان غیرتشو. 900 تومان غیرتشو. کی 600 دورا موسیدی؟ برادران رقم 6 دانسته ژیلایشی میکشم آدمای بدگیده اومد بله اکای غیرتشو اومد شیرینار رقم 6 دانسته خوشمندو رقم 6 نباشم یه پشانمش میریم بوزیل خنگ نمیکنیم. خب تو کارتر اولش کنه بنویسه برادرای جون رقم 6 خولیه. رقم 6 سه اگه که اوکی اودینجو بگیری هفته که بوجون 4 هفت شده 5 ورق 5 3 گرفته اگر بگو اکی بوزی چی خیل اکای المرا خدا یارو بوزی زوری بده اکای جون شیخی بعد رفته سه وزیرشته خوشمن بوشه اکای جون وارا رفته سه رقم 6 خوله 900 روبلی. خب برادر جون تو کارتر آدرش کنه کدام درو رقم 6 قطعی بنویسه. خب نباشم میکشم ادامه بدگیده بوزی را خنگ نمیکنیم. فروشی رفته سه با 300 فروخته سه مکه بابا جون 600 فروخته سه رقمشه. میبرم برادر جون نسه خوشمند رقمی 6 تا نباشه 6 محکمه میریم 1 2 3 4 5 7 اکی بابا رقم 4 ورده بود 7 درواده 1800 دوره اکی ماما رقم 1 ورده بود 300 دوره اکی وجیزو بود 35 درواده اکی 900 دوره اکی رقم 4 رقم ورده درواده 00 برادر کدام میزنه 4 نیم از اور ویگریشه اوش شوای رقم 1 سر نکیم. رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 تا رقم 4 21 تا رقم 5 22 تا رقم 7 10 تا 5 با 22 اکی اوجین زباد اکی اوجین زباد اوش چوا اکی جون 4 نیم از اور روبل. خب برادران می نویسیم ای بوزی 300 شام 22 بده رقم 6 قدم میگی ولی خوشو میشیده بابا تو ما خودم دو میگیریم تموم. اکی جون 5 4 10 اکی غیرتشو پل پارتو اکی کی اکی موسیقی رقم 6 تا گیرم اکی جون رقم 2 4 6 اکی بابا جون رقم ازی 6 5 4 گرفتم رقم در اکی غیرتشو را گرفتم رقم 1 3 7 اومد اکی جون رقم 1 3 7 6 هست 6 بدای رقم 1 3 7 اکی بابا جون کدام میشه گیرم اکی جون ای بابا جون نویسه دیگه مدار هر سه شاکای جون خب اکای غیرتشو دو تا گرفتگی موزی ها اکای بابا جون رقم 1 3 7 نگه. خب اکای غیرتشو رقم در گرفتگی ملکای جون رقم 3 تا دیگه شاکای بابا جون گرفت. خب اگر اون کساس کرد رقم هم میگیریم اکای جون نارد بینم یا اون چه اون رفته
акай бобоҷон рақам яка битемш натемш акай ғайрат шуда бинавис акайҷон. Tavallı. Çil. Çil. Tamam rakam yaka bayda binavis. Akay g'ayrat shуда. Hop 1 2 3 4 3 دیگه tamam da akay. Bobojon. Ey bob raqamش nabira ki akay go'yi majburi do so prslim buda. Akay babo 3 و 7200 داره. akay ojizo bo 545800 داره. akay g'ayrat رقم 1 2 300 داره. Akay g'ayratcho 1 دقیقه میریم برادرو کدای میزنه 1806 رقم 1 10 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 6 21 داخل رقم 7 10 تا برادرها واره داریم 22 با 22 رقم 3 قطعی رقم دیگر 32 22 با 22 برادرای جان 900 روبلی واره میره 2 و 4 خیلی 2 و 4 تمام خطا حساب نکردی اگه اوجین زبان خطا حساب نکردی چخلی 5 واره است واره تو شما گبین نبوزی پیشه بختی بیگرش بیو 3700 داشت 3700 داشت 350 برد 3700 هم میزنیم مینوسی 1800 میکنیم 1900 1900 اجا بگیرش نایستگیم 1900 مینوسی 4 برابر میکنیم 6400 میشه مینوس میکنیم 600 5800 میشه 5800 رو اومد اینجا دارم تمام اکای جان یگان چی خطاگی نبوده با پیش زنده و شبای صفیه خون رقم 1 اکای غیرت شو رقم 1 در پل پارتو اکای جان 600 دیگه اکا 5 واره اکا 5 واره دا بود نه چی نه بس میرم ما چند اکای و جنزاباد رقم 2 و 4 واره دا بود افیر قفاق تماشا که وای میدونه چی خیلی دایی واره خطای ساله من خیلی 5400 نه 4 نیم ویگریش بود اکای جان سولی ها رقم ندارم دا بود من که چند دارم 1200 داره اکای بابا دارم خب رقم 5 بابوی بابنیک واره درو وارد رقم 1 اکای غیرت شو واره درو وارد خب 3 اکای بابا جان واره درو وارد حساب کردی بابنیک چی خیلی ای بچه هم مخلصه بابا همه مخلصه بابنیک من 900 پرتفتم با اوجا آمد اکم با پارتو 900 روزی با پرتفت 300 دیگه داری 300 دیگه داری اکای جان خب رقم 6 رفت خوشمند هسته برادرو اکای و جنزاباد یگان رقم گیریم نداره اون رقم اکای و جنزاباد 4 شهر اکای و جنزاباد هم 4ش 5 4 گرفته بود 5 خودش درو ورد 5 نداره وره 5 بابنیک درو وارد بابنیک درو ورد اکای و جنزاباد 5 تا واره دا گیریم اکای یا نگیریم 5 نگیری اکای بابنیک 5 میگیریم تستای خب رقم 6 7 برادرها خویشمند هسته بنویسه 5 4 گیر 5 4 اکای بابنیک رقم 6 7 اکای بابنیک تمام گرفتمش اکای جان 5 4 با شرگانه چی رنگی من در فیر توب میخوره خیلی پس این نره رقم 6 7 برادرها 600 روبل دیگه داری اکای کی غیرت شو پس تگده تمام اکای کی بابنیک جان خب رقم 6 7 خویشمند نباشم بپشونیمش بریم اکای بابا جانو نپرسیدی رقم ندارم نداره؟ نه 3 را درو ورد ها نه سیرا درو ورد کن 3 را درو ورد اوچا تگده رفتیم 300 شمان دشوار آباد 300 شمان برادر رقم 6 7 خویشمند نبودن بریم آدمای بدگی دم میکشیم تمامش میزنه آش شود بازی را خرج نمیکنیم
Ака Оҷинзобод уҷа варад 4 тавда та 5 Чоря. Я хомӯша. Акай бобо рақами 3 варад роварди 300 дорем. Акай Оҷинзобод 4 варад аби 5 роварди 4900 дорем. Акай ғайрат рақами 2 варад аби 1 роварди 300 о дорем. Чӣ гуфтӣ? Гом чи нафтем, он чи мегуфтум гам мезам риски. Шак хатам. Бародаро ду тақсим мебарем мерем кадоми мезана 4000 виг бишай бародаро. Хоб 1 2 3 4 5 1 2 3 4 5 4 5 1 2 3 4 5 6 асадкай калона мемонемуш мерем бародаро. Рақами 1 20 рақами 2 21 3 22 4 20 در آخر رقم 5 11 3 Акай бобоҷон акай бобоҷон ош чавакаҷон ба рақами 3 ба 22 4000 рубл акайҷон 4300 чилака пулуш 4300 75 4 ба фикр ба 22 5 4 хоб ҳафторо менависем ош 3 54 ҳаб ҳафтор ман ду тоқам мегирам гап нест ака 4 3 3 акай бобоҷон тоқа хоб бародар рақами 167 ош шавад ай нард бинема пай сафия хон нарад бинем шари мамаш мужика 6 пафтор 600 доштам акай бобоҷон 6 акай муҳсин гирифта хоб рақами 17 мемона бародаро рақами 17 менависем ам 6 мегидош 600 инасам 900 як бор акай бобоҷон ба як бигир рақами 7 мон бародар рақами 7 акай оҷинзобод салом алейкум алейкум салом акай исматҷон рақами 7 холия хоб 300 рафтесем акай акмал акай оҷинзобод 7 ла чӣ хеле ака бародар рақами 7 мада гап нест акай ғайрачо ҳисоб мекунем пул та парто акай чӣ ба ҳисоб намекунем 7 акай оҷинзобод аги рафтем хоб 7 акай оҷинзобод аги рафтем мерем бародаро чи шурбои сухтагӣ шавад акай бабник шурбои дегихта гуфтаст шурбо тасӯзонди ака тамо боркаеси ҳамаи маҷбуре ки шурбоша сӯзонад хомӯш ака акай бобо рақами 1 3 700 дорӣ акай оҷинзобод 5 4 7 4000 дорӣ 900 дига ғайрачо пакта акай ғайрачо рақами 900 дорӣ акай оҷинзобод 7 гиремш акай ғайрат шуда бинавис акайҷон акай бобоҷон рақами 7 гиремш мон бигирам хоб тамом акай ғайратшо мон бигира бошам мерем акайҷон инсон мақсад ҷидар накунем ки бозӣ хунук нашава акайҷон мерем акай бобо 1 3 700 дорӣ акай оҷинзобод рақами 5 4 300 дорӣ акай ғайратчо рақами 2 7 600 дорӣ акай муҳсидин рақами 6 300 дорӣ 2 7 6 нома мешам не 600 дошт муҳсидин дига бозӣ накард бор дуромадку ду бор дуромад чанд пафта дор 900 партсана семора бозишай ябор теда диёда не акай инҷа ябор 6 насимша вараша дига надуромад инҷа вараша хоб мерем бародараҷон кадоме мезана 1800 оши шава ба 2 акам 2 600 рубл дори шерина хоб рақами 1 2 тузара шер бача рақами 2
20 3 2 توز 4 3 карол 5 20 6 20 рақами 7 тагда хуям накнемеша уже ҳама тузо бурма яку 22 чорке акай уҷизобод акай уҷизобод ба 3 карол оши чавакай ҷон далчи абузин албатта райбозӣ 300 берем 3 карол 54 пафтор акай уҷизобоза хоб менависем бародаро пафторо менависем пафтор акай бобоҷон чанд буд як се 2 7 пафтор рақами 6 акай муҳсини пафторӣ акай муҳсинӣ бинавис 6 пафтор карта падарка 8 тамом бобои бабник фақат суханка акай ма асаби наша тамом асаби наша там далчи саломатӣ тағоша файрат иҷаҷа тавои бабни як хону барам файрат шунки акай бобоҷони ма 1 доре акай уҷинзобод 54 5500 доре акай ғайратчо 270 акай муҳсидин 6 қати 0 бема тағота файрат кунам сафияхон барам долят ҳаст танаҳа кори мекунӣ акай ғайратчо ҳама клиентура гандамух лекин баъди баридан да сафия доля месупурам хоб ҳамара хондем бай рақами 1 мерем рақами 1 2 тузай бу рақами 2 10 та 3 10 та 4 12 та 5 10 6 20 7 21 як ба 22 як ба 22 оши чава акай бобо акай бобон акай уҷинзобод пафтор аст шаш пасай пафтор акай бобоҷонай хоб 5 4 3 1 рақами 2 6 7 тавошам гуфтам ягон беодобӣ кам нафарад фақат барои беодобӣ шумода хоб бародаро менависем рақами 2 6 7 ман 2 тоқа мегирам акай ғайрашо 2 тоқа мега рақами 6 7 холия бародаро менависем пулам парто бакам рақами 6 7 бародаро менависем 6 7 бозӣ чампунӣ салом алайкум алайкум салом акай маъруфҷон бозӣ 300 рубли акай маъруф сафияхон идоф маши Вигри 1800 рубл акай маро. Варай? не пасо 300 Рақами 6-7 хулиай. шабана срени кахои бабни Садай ко. сада сакарата чи не Кисе накана вақти дафшам гуфтам кишат шумо не бахудо. Ждат кан всем спокойно бридам аз балдият. Варай юли. не пасо Не бахудо. Рақами 6-7 хулиай. шашкати шаша бигириш 6 такаш өзüm pardon xuday. тамом акай маъруф парто пулта рақами 7 мемона Рақами 7 хулиай. инҷа хунина нафани кадом мебарда
صفحه دوله مسپولا نی صفحه آیا دولیا باسی ساشی هفت اکای بابا جون تو چه که اکای معروف اومدن کارت راجعی میکنم تایورو میکنم اکا غیرت جان ختم اکا جان یه حرکت کنم نداره کن چه مخدوم چی؟ که غیرت فلا پارتا باک تو چوگه اکا کی گفتن هفته اکای ما بزرگه اکا غیرت مادی پارت افتم چند بار پارتم bu söz bin ama çay WhatsApp'a nigah Rus mega Pavnik bio hamroh to çao haftaya بعدی رفتن ما پارتا bu haber nigah bu haber raftan işte işte Tamam akacım akay maruf çekiş ne olmadı نه معروف اکا معروف خودت پارتا با همی Tamam didan akay gayret şu tamam akacım bahşiş izliyor uzur akam uzur Ya telefon var bir akay gayret adam ya kuluç değil اکا معروف جو 600 اومد خب پولی هم اومد داره از این معروف چند rakam şaş شب بر کش گفتم میبرمش که نه چشمکی شدی چه گرم نیست تقام اکا اوجین زوبود 5 4 4 900 داریم اکا بابا رقم 1 3 7 4000 داریم اکا غیرت دکه 600 داری اکا معروف 6 کتی 300 کدام میزنه برادر آشما آمد اکای معروف جون خب گوش میکنیم و رقم یک کدام میدانه ادور 800 اوشا رقم یک 21 رقم دو 20 رقم سه 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 خوب رقم 3 و 4 واره های 22 برادرها با 22 22 با 22 چو اکا اوجین زوبود کتی اکا بابا کدام خوشمانی واره های نه 100 روبلی برادرها کلام اپر شد پولم میخیده 5 برم دو میگیرم 300 پارتو دو میگیره اکا خب دو اکای غیرت شو 5 اکای اوجین زوبود به همونجا را بیدوام 900 پارت افتم میگه اکای غیرت شو مادر 600 دارم آمد اکای جون حسن خوشمندی برا رقم 1 6 7 1 6 7 او 600 میسته بودی میکنم تموم 600 نیست اکا دارم میگیره زن 600 بستگی هم همینجا یکون مایده میگو فرمون وارش من هیگ و هم خالی گو جیان همینجایی جیان خب خوشمندی برا هسته رقم 1 6 7 رقم 1 6 7 کدام خوشمندی برا های مرحمت 7 تا بگی گفته های های بابا جون ای کیرا دومونه سوکشی سوکشی خب رقم 1 و 6 نه 100 روبلی خوشمندی برا اینا جنی همینجایی کو وار انیقم خالی گو وارا جیان جون وارا
Поставить гини угама. Рақами 1.6 вара кимедро бардаро 900 рубли. Ҳайдӣ меша бабни шӯрбои сӯхтагӣ хурда хуб аст. Хуб аст дидӣ барвақт мебарад. Бабниги бега яка бигирифта. Бабниги бега пули ядегоша гирифта. خب яка гирифтем акай ғайрат ҷон, яка гирифтем акай ҷон. Ман вара пас тамом акай Маъруф ҷон без вопрос. Рақами 6 да ки медро бардаро. Бабни бай гуфтан ки карочи ҷан гуфт вара да вара шуд ҳой бигем. چند سومیه 900 روبلی بار اکبر 900 روبل اکبر در کلوش ترم بوده اکبر اکبر در کلوش بته آخر میکنم ها چی؟ بابا اجدادم تقجم ها جدا یکی نگفته پاساید که ایسی نمده مورا یا رقم 6 در کی میدرو باردارو کارتر اجوی کدام میگیرم کدام خویشمانده رقم 6 خولیه کدام خویشمانده رقم 6 خولیه 900 روبلی 900 روبلی بگی اکا اکبر دا بگی ششا گرفتیم تمام اکای جون 900 روبل پارتو تو چک خود اومدن کارتر تپا تیار میکنم چی گفتی کلوچ چیه بو کازبی اکا کلوچ همه گرد دیگه میگردی حالا اکا همی سره صدوره مردم دا باقته Beden çalı var bana. Ha bu valla çile adı var bir. Bu satyan bir de şu bu. ها شش فهم دا دور چوتاله دوده چرا زوادید میکنی با او کلور مثلا بو دابای سوال میبیو اکا Mesela çi? ایچی دا ای صفیه پرسی اکا اپای صفیه چرا زوادید میکنم Deli. همه جنی با دارم کلوش دی هم بازه و می اخوتی رو برو مانا Cihan. Çıkarışa. Tavaş tagi. تاقوی دسته تلفونش داگی جن داوی کلور گشته Deli sürme geldi. اومد اک چکی اکا اکبر ردم آواز کنی Mişini dupoya. ردم آواز این اکای کی جون اکای غیره جون دیدی ما دا خلف تی گفته اکای بابا جون خلف های صفیه میگیری خلف اپای صفیه میگیری اکای بابا جون Çan bu rakam şaş bidem. ها اومد Şaş. خب میبرمش باردارو بگیریش هم بروره ها Vay bilgiliş 500 da var bu lagi. ها تمام اکای جون شدی چه تمام Vaziyet minut. تمام اکای اکبر جون اومدگی کارتم اومد اکای جون ما کارت را کشیدن میگیرم اکا Marodaro şodi çan xuna guşkine bodikha. Aka o Jinzobod 4 var adabet 5 adro var 4000 dori akay bobojon rakam 3 var adabet 7 adro var 300 dori akay akbar yani azbe akay gayraço rakam 2 var adadro var dinolem akay akbar şaşkati nolem. شدی چه تمام بچه ها Peş bar bela. ها خب هوش میکنه برادر عزیز کدام میزنه 5400 روبل ریسک اوش شوا رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 10 رقم 7 نکنسته 21
نشنیدم نگوید نفهمیدم نگوید رقم 5 با 22 سر کیفتش کرد کی که اوجینزوبود акай оҷинзобод ҳамиҷа якаҷон ошуд шавакам 5400 рубл акай акбар пас гуфтай тамом акаҷон ягон гапи зиёдӣ нест акаҷон чи харики шумода маҳбуба реска ошава акаҷон реска хуб акай оҷинзобод пафтор акай ғайрат ду пафтор хуб акай оҷинзобод панҷа я панҷа کی акай оҷинзобод 54 54 бошад рақами ду акай ғайрат рақами 1.6 холе 1.6 ҳамин акай маъруф дорам акай маъруфҷон ҳамиҷаи 300 рубли дига дори акаҷон акай ки мода пул парто акай ғайрат бебанк тамом шавиштаку дига ҳам гапи хушруд мега ки хуб акай маъруф гуфта 6 намада нависиш шашма рақами 1 мун бардорҷон 300 рубла бра тамом акай маъруфҷон тамом 6 айхидуд акаҷон не 600 дигар ки хуб рақами 1 мун бардоро 1 да ки медро рақами 1 да ки медро омад акай ғайратҷон омад акаҷон 600 рубл омад акам хуб рақами 1 да ҳастаи хоҳишманд 11 нафарем я лайка 0 я хабариш мегирем ми эфирам бига ки одам штаге да ми эфир як акай бобоҷон да бигӣ خب میبرمش بردارم اکا اکبر برا 1 2 3 4 5 6 7 شدی چه اعلانش کرد کای اوجینزوبود 54 8 800 داریم акай бобо рақами 371 2200 дорем акай ғайратчо рақами 2300 дорем акай маъруф рақами 6 оо раҳимов суҳбатулло салом ба ҳама ва алейкум ба салом салому алейкум акаҷон хуш омадин акай суҳбатулло хоб ҳуш мекунем рақами 1 кадом медана 1800 уш шава рақами 1 21 шодича ба пеш ре рақами 2 21 рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 рақами 6 20 наканеса бародаро рақами 7 12 сета 21 дорем бародарон як рақами 1 2 5 правильно 1 2 5 оре бовара шуд бародаро 1 2 5 900 рубли акай اوجینزوبود акай бобоҷон акай ғайрат 4 бара акай оҷизовод 4 вара гуфт акай оҷизовод 4 вара не пиршавӣ буд здоровӣ хоб рақами 3 6 7 холия бародаро вара 900 рубли медро ягон кард ягон буда сатаксон нана резка газон кани се акай бобоҷон рақами 6 7 да ки медро 900 рубли бема тагид буд здоровӣ апай сафияҷон нари дан нар нари апаҷон нар ами чиста нари апа мата брат медонам пирк 7 вара акай акбар хуб рақами 6 мон бародаро укиай пештонда коронавирус суруш кине акай ғайрат
суҳбат дигар каналҳоро обод мекунидро. Акай суҳбат ҷон, Клента. рақами 6 рубли ҳабибҷон ба пеш боши апаҷон боши. Ки медро 900 рубли вара бародаро. касалитон мекунад тамом акай ғайратчӯ. Дурӯғ акайса. Мохо носе каскасали муздалига. خب медро ми қатамошо кунум тамом акай суҳбатлоҷон. Без ягон вақт. Бар омад. Акай суҳбатло хуш омадӣ. Канал ҳамун канал ака. Мо да ҳамҷаем ака. Ки ҳафта акай ки гирифтагар. Акбар. Бунайсиш. Сер акай ки гирифтан. Зинда боши апай Сафияҷон. Аз бутун. Партофтум тамом акайҷон. Ми ави касат ана гзаронди. Раҳмат. Акбар. рақами 6 ки медро 14 нафарем бародарои азиз. ҳамин аз ҳағира накунем. бисёр хуб мешавад. Омад акай Акбарҷон, субҳ шумо. Омадаги акайҷон. Акай суҳбатло. Акаҷон ҳамун мақсад ҳамун канал ҳамун одамо ягон чи алиш нашидаги ака. Хай. Акай бобоҷон мегам. О. Ози агар минусиш кунем 1300иш мемонад. Агар не кадоми 6 медро марҳамат бародарои азиз. Мақсад чӣ хел бугум? 1300 мемон акай бобоҷон. И таҳат кун. Чӯ ту се намери. рақами 6 хулия картара як тобуш метам. Гап нест, гап нест. Рад ҳастам хайтон зинда боши акай ки ҷон. Алес ака. Ами кули че сафар хонда Ай ноти мошин. ҳад неоли баъд як соз. хоб рақами 6 медро ягон кас бародаро вара. рақами 6 ягон кас медро. намери. Вой дай тол дорад. Ом агар не ишки ки надра картара мешуру бародаро. шашате суҳбада нагирифте акаҷон. мақсад маҷбурӣ чӣ хел битам ака? оҷизобод таҳой суҳбат мешавад. И Суҳбат ҳамсиф ака андре мешавад. Чӣ гуфтӣ? кеши малакаш. Биё, машина. шашали мегира акай суҳбада Бародаро рақами 6 номи ма гир гуфтад. ай номи ма. ай номи хирд боша акай оҷинзобод гирифтамеш акай ҷон мерем. Я хонам чихел. Хона шуди чанд. Ака оҷинзобод 5 вара 4 дромат 7000 дорӣ. Шашам ҳисоб кардӣ? Не шаша ки акай суҳбат. Ай, Шаша. минус кардӣ хё? Минус катам далче. Ака оҷинзобод 5 2 радаби 4 радроварди 7000 дорӣ. Акай бобо рақами 1 2 радаби 3 радроварди 1300 дорӣ. Акай ғайрат рақами 2 радаби 300 мондагай. Акай акбар 7 ва радроварди 0 акай суҳбат ро шаша. 2 радроварди 0 акай ки чи оҷинзобод модам ки 6 рақами нақс медидаги. биё тиб барма. Хонш рафтем. Хонди. Хоб бародаро кадоми мезана 4500 вегри шай рақами 1 сар мекунем вара 3 нафара бед. Хоб рақами 1 10 та. 2 20 та. 3 20 та. рақами 4 21. рақами 5 22. 6 10. рақами 7 21. 5 22. акай оҷинзобод ошу чавакайҷон ба 22 гирифт шакайҷон. бародаро менависем айбозӣ 3 соат.
سه اکه بابا جان. خب اکای بابا جان رقم 3 میگه. 54 2 هفتاد غیرت جان. خب 3 54 2 رقم 167 برادران رقم 167 خوله می نویسیم. 6 اکای بابا جان. رقم 17 خوله برادرای جان می نویسیم. در رقم دیگه 17 اکای اکبر. خب اکای اکبر پول داره. نه خب تا چه که اکای اکبر اومدن کارت را کشیدن میگیریم برادرای جان. چه که اکای اکبر اومد میگیریم. تمام اکای جان. سه رو فهمیدیم که هم جواب دهیم. خب چه که اکای اکبر اومد. نه لکم خب کارت را میبرم میکشیم تو چه که اکای اکبر اومدن. شدی چه برآمدش که از بیا کن اخشو برامت کنی نمیشه بله میشه. سر اسمت یکی برامت میکنی سرسی من شبلانی شما حساب کنید کتیب خیلی نگاه کنه کارتا بودش نجوم با اکای اکبر جان یک تزیش بگه کم دلش بریم بازی را بگذرانیم. نرفته اومد. نو خب اکای آجین زابا رقم 5410 داره. اکای بابا جان رقم 36700 روبل داره. اکای غیرت رقم دکتی نولیم. اکای اکبر یک هفت نولیم. خب رقم 1 20 تا 2 21 تا 3 12 تا 4 20 تا 5 20 6 20 رقم 7 22 تا. خب 7 و 22 اکای اکبر اکای اکبر اوشو چه اکای جون. خب برادران که همین پفتوره می نویسیم. پفتاری اکم دسته غیرت پفتور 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 اکای پفتور پفتور روشو تو را پول پفتور اکای مودا اکای غیرت پول پفتاری اکای غیره جون پول پفتور اکای جون تمام میگیم. آمد اکای جون میریم. خوب شکر اکای جینزابو دست 300 داره. اکای بابا 100 داره. اکای غیرت نولیم. اکای اکبر یک 200 داره. خب 1 2 3 4 5 6 7 رقم 1 10 تا 2 20 تا رقم 3 21 تا رقم 4 20 5 22 تا 6 21 تا رقم 7 21 تا 5 22 5 22 اکای
اوجینزاباد اکای اوجینزاباد آشو چمکای جون خب پفتورا می نویسیم برادرها کارای پفتورا می نویسیم پفتور اکای بابا جون اکای اکبر اکای اوجینزاباد همه پفتورا اکه غیرچه ما را پول اکای غیرچو اکای چی؟ اکه بابا جان خودت 500 روبل میپرده Kim met نوبرات کرد بیایسته تلفنی کلوش دارده بوده پولی خواه شایستد اومد غیرت شو جون دوازه میکنی نموندی شکای برد یک اپاش در بین میدان مونیم یک کنیم ویگش کلان کنیم همه اون رقم شد همه اون رقم شد آمد اکای غیرت شو شایستد اومد اول گپ شد یک ملیمه همجا در اومد رسکی اومد شدم یک دو سه چهار پنج شش هفت خونش او مردک نیست اکه استغفرالله گپایی تو خونش اکه اوجینزاباد 5 4 11 نیم تا داره اکه بابا 3 و 6 2 400 داره اکه غیرت 300 داره اکه اکبر 600 داره یک هفته خیلی کارنش بودم و رسکی گرفتم اکای بابنی کمیت خودش دوبارش رقم یک 3 کارول رقم 2 20 3 10 4 30 5 21 6 12 7 22 خب یک و 3 کارول یک و 3 کارول اکه اکبره کن اکای اکبر اوشی چوکای جون و 3 کارول گرفتیش خب می نویسیم پفتورو استغفرالله پفتور خب همه پفتورای بود اکه اکی مونده اگه اکبر اکه اکبر پفتوره یونه اکه اکبر جان پفتوره اکه اکای اکبر جون پفتور اوشی بنویس اکای جون نه اون کود کلکش سود ما نه سرکتی نه کود کتی پفتور همه پفتور نشون آبروی تمامی تمام اکای جون پفتور رو گرفتیم اکه اوجینزاباد برادرها دو تقسیم میبریمش میریم اکه اوجینزاباد 10 900 داره اکه بابا جان 1800 داره اکه غیرت نالم اکه اکبر 1800 داره خب اکای غیرت شو چیستان ابویو میگی چیستانا بیو اکه غیرت کمیم برم رقم 1 20 رقم 2 13 چیستان یافتم 4 11 3 11 4 22 5 11 6 20 7 12 خب رقم 2 و 3 10 اینا بری یکای جون چیستانا یافته چیستون یافتیم خب رقم 2 و 3 10 اکای
غیرت شای اوشو چواکای جون می نویسیم ای بوزی نو خب پافتور خب پافتور رو می نویسیم باودارو کنیم هرچی را اکه غیرت پافتوری با فکر مکم پافتور رو کنیم بوده همش پافتور اگر غیرت پافتور رسیم اون جاش میرسه چیزان اما یافته مکه پافتوری پریدم سه توز وی اکای غیرت جون پافتوری کارتر اکشم شما یا پای اکای غیرت جون پافتور بدی اکای جون شما یا پای رخشونا رخشونایی خب میریم برادر خب خوندم شکن خوندی؟ نخوندی نباید برده برخته اکه و جینزابا ده 300 داره اکه بابا یک 200 داره اکه غیرت یک 500 داره اکه اکبر 1200 داره تپای رخشونا بری بلوگ زر حالشون دی چه پیولا چوید میکشد رقم 1 10 تا 2 10 تا 3 21 4 11 5 11 6 21 رقم 7 12 برادرها وره داریم بیا 3 6 3 و 6 وره گرم میکنیم 3 و 6 هر دوش اکه بابا خب 3 و 6 هر شرکای بابا جان بوده برادرها یگان نفر اگر خوشمندی برادرها باشن وره خوش میکنیم وره 5 و 4 5 و 4 اکای اوجینجه بود یک اکای اکبر نه تقسیم نیست چی با تقسیم اکه رقم دیخ 2 7 مونده 2 7 1 3 و 6 اکی بود 3 و 6 اکه کی بوده بابا هر دش هر دوش هر دش اخته اکای جون شیغان دوری اکا تقسیم نداره خب رقم 2 7 برادرها می نویسیم 2 7 رقم دیگه نه بریدیم چشم کردن ده اما اکه خیرت نه نامه ولی میشم اکای غیره جون نصیب اکا جون میگی وره رقم 2 7 خوله برادرها می نویسیم نه صدر بلی وره ازت گریخ خب خواهشمندو برای رقم 2 7 برادرها می نویسیم 2 7 خوله یکم برم این نصب بابام رفت برا کلمه نلیست من شما را سوال دادم من کی بردم میبرم اگر حاضر بگیری بعد این یکم برای دیگه شو با ایواش میبری قانون طبیعت هم یکم با چیستان بیاویم چیستان بیوه اگر باب نکه میبرم یا برادر ها چیستان بازی نمیکنه رقم 2 7 همه گیره درش میره و چیستان بعد 2 برم 7 محکم میکنیم برادرها خب قدم خواهشمند باشه بنویسیم برادرها کارتره شوریدم نگیرم خب برادرای جان قدم خواهشمند رقم 2 7 خوله 900 روبلی وره دو مایم خب دره گرفتیم اکای غیرت رقم 7 برادرای جان رقم 7 رقم 7 خب
تمام گرفتمش اکای جون. نگفتی که برام میدونم برای پرسیدم. بله با 7 صغیرمون برادران رقم 7 هم بنویسیم 900 روبلی برام. یا فهمی یکی بازی ساگرام مونده. یه 7 های یکیش صغیره شد. خب رقم 7 خویشمند نیست برادران. تمام اکای جون. 7 اینومی صحبت گیر. 7 هم صحبت گیر رفتی و برای پرشد. اینوم اکای جین زباد صحبت نیست. برادرای جون دو تقسیم برم میریم. کمی میزنه 5400 آشو شود. برادران میخوانم درشی میریم. اکای جین زباد 54 اول رد رو وردی 7600 داره. اکای بابا رقم 36 ورد بود 1200 دست دامجا. اکای غیرت رقم 2 ورد رو 600 داره. اکای اکبر رقم 1 تا ورد رو وردی 300 داره. اکای صحبت و 7 تا ورد رو وردی 99. خب میریم برادران رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 4 10 5 20 6 20 رقم 7 11 نکنست برادرای جان چیستان با یافتیم پای صوفیا تیاره پای صفیه یا رقم گفت پدرکت میکنم اکای غیرتشا با 21 آشو چوکای جان صفحه خونه کارتوفته بگیر فکرم صفیه خونه مرد ایدو کنید ببرا افتاد شد از زمین زد و جازا نمش دوی پای صفیه یک هفته 3 و 6 5 و 4 3 و 6 5 و 4 7 2 خب ده اکای غیرت خودش 7 پای صفیه دا بگید 7 صفحه چه خود میدونی چه بکنید 7 صفحه اینو میبریم این دوست کنم اینو اکای غیرت خب بازی را خلق نمیتونم برام دارو یا اکای آجین زباد 5 4 7000 داره اکای بابا جان 3 و 6 600 داره اکای غیرت رقم 2 5 400 داره اکای اکبر 1 کتی 0 ما پای صافی 7 کتی 0 صافی اگه خدا بزنه کرد چی؟ خب برادرها کدام میزنه 1800 آشو شوه رقم 1 11 تا رقم 2 20 تا رقم 3 12 تا رقم 4 10 تا 5 22 تا 6 10 تا 7 21 تا خب 5 22 اکای آجین زباد با 22 آش چوکای جان خب می نویسیم برادرای بازی نو رقم را هفتار اکای بابا جان 3 و 6 آش اکای 7 آجین زباد 5 4 3 و 6 2 5 4 رقم 1 7 یک هفت برادر صغیره یکان سریوز نه صغیره مانده اکای
رقم 17 نصیب نبود است. یک اکای بابا جان رقم 7 اکای بابا جان ما در پول میپرتو یکا 300 روبل پارت اکای بابا جان رقم 7 خوله برادران می نویسیم یه نفر دیگه با این رقم 7 بوزیره زمشکن نمیکنیم رقم 7 برادران کی نگیریم خوشمندا برای رقم 7 اکای معروف اکای معروف رقم 7 اکای معروف جان چک پارتو دورا پول پارتو اکای معروف جان پول ما میپرتویم اکای کی اکای معروف خودت ما در پول پرتو اکا آمد اکای بابا اکای بابا میگم گم بو نمیگم نه نداری اکا میگم گم بو نمیگم چی نمیگی اومد چیش جنوا بوز کیسه جانت کم صفحه اوره چخچه داره ها کلین میکنم ها صفحه کلیک های نرد دینمه اکای آجیزابا 548 داره اکای بابا رقم 36 1 2 700 داره اکای غیره رقم 2 500 داره اکای معروف رقم 7 300 داره جون صوتی گوی کردی آخرش فهمیدم خیلی این بابلی دیگه با فهمی دیگه رفتیم استاونا بکریه فیل اینجا نه روشنا داد ما آمدون گفت چرا یک کسات فکر ندارم یک کسات فکر ندارش دیگه ننویسید گفتم خوش آمدی برای بازی شدی چای چای میکشته رقم 1 20 2 12 3 20 4 20 5 31 این مرد بینمه 6 11 7 20 5 و 31 خیلی اینجا بوده اکای اوجیزو بود نشنیدم نگوید نفهمیدم نگوید 1800 روبل اوش شود اکا جون پفتور اکای کی بابا جون ایفش خطی ما چی خونده نمیتونه هزار موقعی رفته پفتور رقم 1 7 موند برادران رقم 1 7 موند اکای جان دم بدم کارتر اولیش که اسمو چرا بالش که میگم نه یه پروستا همون رقم 5 تو خود شد چه خود تبلیغ گرفتسته 7 اکای بابا جون اکای کی اکای معروف 7 پفتور اکای جان کمر پفتم نزده تون پفتور چوکی یه خطی ما واقعا نمیفهمم بیای تایلاق شدی چه نزدش گرفت شدی چه پفتور رقم 7 برادران پفتور بوده ما بین تخده تا کجا خون رقم 1 کی بازش به 1 رقم 1 خودشان برای رقم 1 که برادران می نویسید
یک صبح 6 ساعت کنم چی؟ رقم یک ده هسته خویشمان رقم یک غیرتچو ما میگم کی غیرتچو نمیگیم 5 شوا غیرت باید زنگار باید او شاگوا بله میگه دیلک شد بگی خودش اومده میگیرم کی غیرت هم خش شوخی میکنه کم کم نه چیستونا بوید گفت ما کی برو غره گیری ما یا برو وردیم باشم کنیه بچه چو کسی؟ یا من نفهمم سیخ روزی پنجه کی گرفت هک که زباد بودن تمام خب 5 4 کی ای شدی چه؟ حاجی باردارای شما میتونم میریم برادران خانم میریم خب هفته گرفتگن اکه و جینزا جان می خانم میریم برادران جان اکه و جینزا اکه 5 4 9 400 داشتی اکه بابا جان رقم 3 و 6 200 داشتی اکه غیرت رقم 1 2 4 نیم تا داری اکه معروف رقم 7 0 اکه جان میریم برادران کدام میزنم کلپ سیگدم 1806 دفعه چی نویستگیم هیچ نفهمیدم مردم این یک ساعت کامپیوتر گرفتم بزرگ شش برو وردیم برادر جان کدام میزنه 1800 آشو شوا رقم 1 2 توزه رقم 2 21 3 20 4 11 تا 5 20 6 12 تا 7 20 خب 1 با 22 اوکی نه غیرت شوی شب خوش گفتی کیه کی؟ چه با ها شب خوش من رفتم ها این من رفتم سه کلین رفته سعی کن کلینگ جو میره اکای و جیزو بود پافتور اکای بابو جون پافتور اکای غیرت چو پافتور اکای معروف جون پافتور اکای جون در رقم 7 میمونه پافتور نباشه در کی صحبت میگیریم اینو میگه اوجی زو بود آره دمرا خما دمرا خما هفته صحبت میگیره اینو میگه اوجی زو بود اما اون رقم نویسته پس هفته معرفت از صحبت گیره اینو میگه اوجی زو بود میگه برو میریم برادرها بابا 3 و 6 C'è numero te pulparto internet da internet numero così ma io non sono con te pulparto اپای صفیه خان نه بانکمات هم پیدا شد پول اینترنت ببر خون کارگارات هم تمام میگه هیچ پارتو شکایی که اپای صفیه بته نمروشا چون تا بگیری شاگرد فهم و در رقم یک دسته دوای 5 700 شو نخیه بچت
5 700 رفتم خب اکای قرار یک دو 5 700 دوره اکای صوبه 7 درناله اکای اوجیزوبا 5 4 8 500 دوره اکای بابا 3 و 6 کتی اکنی مزار رقم 1 31 2 10 3 21 4 21 5 20 6 20 7 20 1 و 31 کس هر که نشمارم بالا بزنه یک اگوی hayır Allah kella numara da sevmedi sefer konuşuyor bir پافتور وای یا که معروف نو پافتور آمد کن Mesat Parto پافتور خب رقم 7 اکای معروف دام میگیریم اکای معروف رو نفیر تا پیش که ولی در تو بوجا کلینی خونه خریدم در تو ببین که صفیه خون رو میبروشه میبرم چی بگی؟ بوجا کلینی خونه خریدم 7 اکای معروف نگیر رفتیم تمام اکای جان 7 اکای معروف دام میگیریم میریم تمام اکای معروف جان 7 اکای جان میریم برادرای جان میبرمش میریم 1 2 3 اکای غیرت 1 2 6 900 دوره اکای معروف 7 600 دوره اکای اوجیزوبا 5 4 7 900 دوره اکای بابا اکان 3 و 6 900 دوره رقم 1 21 رقم 2 20 3 10 4 10 5 12 6 21 رقم 7 21 برادرها وره داریم Sete biste 3 تا 21 رقم 1 6 7 1 6 7 بله 1 اکای غیرت 7 اکای معروف نه صد روبلی وره منسیم دف کن نظرشون vara 5 4 paftor vara رقم 2 3 مون برادرها 2 3 2 رقم 3 مون رقم 3 مون برادرها نصدی بره رقم 3 خوشمندو برای رقم 3 می نویسیم برادرها نصد روبلی بره خب رقم 3 برادران نفر خودشمند است برای رقم 3 خب رقم 3 را میپشونیم بوزی را زرش کنم میکنیم کارتا را کشیدن میگیم و نفر خودشمند پیدا شد میگیریمش در نمیره Adam binavis çar چی بگم؟ غیرت بنویسش خب اکای غیرت چون میگه بعد بنویسش خب اکای غیرت را گرفتیم برادران میریم اکای غیرت رقم 1 2 را دابت 2 3 را دروادی 500 دوره اکای معروف رقم 7 وارا دابت 600 دوره اکای اوجیزوبا رقم 5 4 600 دوره اکای وارا دروادی اکای بابا رقم
شاشة برادر بود 900 آه رفته خب بگیری اوش چاکای جون کدام میگیره اوش شا 4,500 بگیری شه برای 3 نفره بود رقم 1 3 کرول 2 22 3 12 خب دو توز برامدگه خیلی درش هم بوی میکنیم 4 20 دیلتون معلوم نمونه 5 20 6 3 ولید 7 21 یک با 3 کرول آکای غیرت بود آه. او شبکه غیرت جون 5 4 خب پفتور ها پفتوره برادران می نویسیم یک دو پفتور وجون پفتور اکای معروف پفتوری یه رقم 7 پفتور بنویسه اکای معروف جون بنویسه در پفتوری پس چخلی اکا جون بنویسه رقم خیلی موندگه کارتر هم میبریم برادرو این دفع 3 تاش کش میبریم هفتم بیرم شد کارتر شوریدگی تب تبره برادرو اکای معروف بنویس پفتوری اکای جون چندیه توس خب 300 روبلی اکای بلاتور خیلی هم ندیرم میگیرم هفت رفتیم بچه اکای جون افیلتا پیش کرد خب من میشنم چند دیگه دارم من میشنم چند دیگه دارم نه خونو خیلی مردم نه چند 10,000 اما که بیستی اول بتازم اخی نه درو اومدی اول تو سپرسیدی این نه یک سیاپا دیدم خیلی کرده بود اخی بینم نویسد که چندیه چلا پرسیده بعد خیز نصیحت کرد شلپا زاپا شد بین مایتون نموندیم خیلیش کلمه شد چون اشکره؟ نداری دوستو؟ برای برادران خانومکه غیرت یک ده 9,000 داره اکه معروف رقم 7 300 داره اکه و جینزابو رقم 5 500 داره اکه بابا 36 300 اکای بلاتر موتر اکا میگم بو خیلی گم دوری اکا جون واتساپ در بنویس این اخ چون چور نیتادم آفای صفحه جون ورکا توالید ریب شده آفای صفحه بریم رقم 1 23 رقم 2 21 رقم 3 3 ولی 4 21 5 20 6 20 7 10 3 و 3 ولی میگم که همه اکه بابا فقط ترینکا میزنه نه این خیلی میره چوف کزانه نمیگیره بگیرشم نی اختو میگم اگر که شدی چه دا بته خوجا جزیر میگه کو میگه خوجا جزیر میگه خوجا جزیر اکای 3 و 3 ولی اوشو چوا اکای بابا جون بابا جون اکا و جنزو بود پافتو پفتور اکای و جینزو بود پفتور اسم بنویسیم پفتور اکای بابا بابا جون جون پافتو اکا غیره جون بنایجه هر بید خیای غیره خیای بنایی اوی صفیه خون کو غیره چو بلی من واتساپ چی؟ نجده داریم یک بابا دو جون روشا یک دو اکا غیره هفتم پفتوگی درست سون اکای معروف جون پافتو نه رقم هفت ایفی تو کافای چی اکای معروف مزگون ها؟ بعد 500
Hamma ro'zi bo'sha mashava chi mana چرا نمیشم همه روزی باشم میشود که جان مقصد یک کس دو کس کج نمیشود تو لعن اختو مسئولیت کنه برابر خوب شد اکه غیرت یک 10400 داره اکه معروف 7 اکه عجیزابا رقم 544900 داره اکه بابا رقم 36 اکنیتا داره خب برادر کدام خویشمندی 501 بنویسه مقصد Yani çoğudan vazgeçti. Her çocuk bu bakın. 501 نمو رقم 1 10 2 12 3 21 4 20 5 30 6 11 7 31 7 با 31 30 هم زور بده با 31 اکای معروف اکای معروف جان اوشو چاوا akay ma'rufjon o'shu chava 1800 rubl batsiyak sari kiftish kardi aka paftor bo'sha bunay paftor aka کیروز جای 500 yak du paftor akay bobojon paftor aka uzizobod paftor zinda bo'sha aka uzizobod zinda bo'sha akay ma'rufjon paftor aka پاکتران یکیش پاکترانش بیاشتن نویسان گیش Müşkil kafa akay ma'rufjon bakış kayfiyeti بیا کشی همشم بیسوری با تو باشم اکه غیرت رقم 127 داره اکه معروف 1.5 داره اکه عجیزابا 4300 داره اکه بابا 900 داره خب رقم 1 20 2 21 3 21 4 31 5 11 6 22 رقم 17 4 با 31 عجیزابا اکای عجیزا بود اوشو چا اکای جان چقدر فهمشن o şavakay uzizobod 7800 اکای با جان پافتوره چند خدورا 7800 8400 600 نیست خب akay bobojon paftor akay uzizobod paftor akay gayratço paftor akay ma'rufan paftor eva der minek akay ma'rufjon paftor bir tane begirip to paftor اکای معروف و پافتور نیست نه پافتور نیست که عجیزابا 545500 داره اکه بابا 300 داره اکه غیرت 7200 داره اکه معروف 1200 خب مریم رقم 1 21 2 10 3 20 4 11 5 20 6 20 7 21 خب برادر رو وره دوریم tamam akay ma'rufjon tamam akay Ki can falan. Ha kordan ne söylüyorsun? تمام بعد
سلام علیکم روزی چندیه خب 300 رفته سیم وارا شد برادران 900 روبلی می نویسیم 900 روبلی وارا که اوجی زود 54 ها رفتار وارا رقم 236 برادران رقم 236 می نویسیم 900 روبلی وارا 3 که بابا جان رقم 26 که بابا جان خودت بود 600 روبل دیگه میپرتایی پوچی دیگه پوش 300 دلار که بابا جان 600 دیگه تو رقم 26 خوله برادران می نویسیم 15 نفریم 900 روبلی وارا خب اکای غیرت رقم 2 تا وارا دروره خب نکی باشه رقم 26 برادران رقم 26 خولی هم می نویسیم نه 100 روبلی وارا برادران رقم 26 خولی هم تمام اکای غیرت چو سخنک $600 برادران رقم 26 خوله 900 روبلی وارا می نویسیم بازی را زرشکن هم میکنیم 15 نفریم تمام اکای غیرت چون میپرتیم شیر نه پرابلم نیست اومد اکلی اکای بوجود 600 خب بریم برادران نباشه رقم 2 6 وقت کم میکنیم و دمو دیگه میکشیم خواهشمند باشه برادران کارتر آورش کنم میگیرم نویسه 26 خوله 900 روبلی وارا خواهشمندان نیست برادران برای رقم 26 900 روبلی وارا می نویسیم 26 خولیه خب نباشه میبرمش کارت را میکشیم و دوای بدگیدم خب 1 3 4 5 7 برادران 1 2 3 4 5 6 کدامی میزنه 4000 روبل آشو شوه رقم 1 رقم 1 10 رقم 3 12 4 10 تا رقم 5 11 تا رقم 7 11 تا 3 و 12 ما شود اکای بابا خب اکای بابا جان با 12 گرفت چکا جان رقم کامل هم نه با 12 گرفتیش اکای جان آشد شوه 4000 روبل خب اکای اوجین زباد پفتورای خیلی شنالده خب 5 4 پفتور یکی اکای بابا جان ترینکه بزنه نه ایت یا همه پاس یازد این که باید میزد اکای جان این اکای صبر نکنیم رقم 1 اکای بابا جان کنم رقم گیرم 3 و 6 رقم 1 ده برادرها خولی می نویسیم 15 نفریم رقم خولی هست اکای احیا شما دیشه نر 1 ده پس کرگه می نویسیم اکای جان جوشا پر میکنی جوشا پر میکنیم رقم 1 ده خولی برادرها می نویسیم 1 ده اکای احیا ده خب برادرها تو چه که اکای احیا مدنه کارتر را میکشیم
گرفتیم رکای احیا جان چک کفر اکای جان کتر اکای کشیدن میگیریم. دو تقسیم میبریمش بریم برادرها. 1 2 3 4 5 6 7 اوکی شدی نمره کارتی مرا بتشون تمام اوکی کتاب بتیم نمره کارت تا کار نمایم چی خبرداره چکی اوکی احیا بیا رویش میکنیم یک قهوه خانم برادران میرم اکه و جیزابا 5 4 3 3 داره اکه بابا 3 6 3 4 3 داره اکه معروف رفت 9 3 داره اکه احیا رقم یکده یک داره. خب میریم برادران رقم 1 21 2 31 3 20 4 11 5 20 6 21 7 12 دو با 31 پیشموز میگیرم ما مهمونا را پیشواز میگیریم باش چه اکه فرانکو ها تمام اکای جان مهمونا را پیشواز میگیریم یاد نیست اکه پفتار همه پفتاره که شو کرده اکه و جیزابا رقم 5 4 2 نیم تا داره اکه بابا اکه بابا 2 800 داره اکه معروف 600 داره اکه احیا 2 700 وقتی غیره جان همون نمبر ترکه جان در واتساپ پرتو کجا پرتی؟ اینو خوب واتساپ داره اکای جان نمبر در واتساپ پرتو خب میریم مردان رقم 1 20 2 20 3 21 تا 4 11 تا 5 22 تا 6 21 تا 7 10 تا 5 22 اکه اکای آجین زوبات اشو چوکای جون با 22 گرفتیش پفتار رو می نویسیم برادر رو پفتار که جیزابا 3 و 700 داره اکه بابا 2 200 داره اکه معروف 300 داره اکه احیا 200 خب 1 2 3 4 5 6 7 بریم برادرای رقم 1 رقم 1 21 تا رقم 2 10 تا 3 20 4
30 5 22 6 20 رقم 7 12 4 با 30 رکه و جینزاباد با آش چوکه جان پفتورا می نویسیم برادرها کدام پفتورای پفتور اکای اوجینزاباد 4900 داره. اکای بابا 1600 داره. 1600 داره. اکای معروف نالم. اکای احیا 1500 داره. رقم 1 20 2 22 3 20 4 11 5 20 6 21 7 20 2 با 22 اکای احیا آش چوکه جان می نویسیم برادرای گزینه و خبر پفتور یک تا است تا پفتور اکای معروف پفتور باشه اکای جان سمود بچه اکای جان پفتوری پسی چخیل اکای جان بنوید هست رقم 7 برادرها خالی خواهشمندو که برای رقم 7 می نویسیم برادرای جان رقم 7 خالی رقم 7 تکیده گیریم برا شو کردی؟ 7 که با جون نگرفتی اکای اوجینزاباد 4300 داره. اکای بابا 700 داره. اکای احیا 2700 داره. بریم برادر رقم 1 20 2 12 3 30 4 22 5 11 6 11 7 10 3 با 30 بابا جان خب برادرها پفتور رو می نویسیم پفتور اکای بابا جان رقم 7 هم پفتوره اکای جان رقم 7 خوله برادرها می نویسیم 7 اکیده گیریم دف خواهشمنده هستن برادرها رقم 7 خوله 7 اکای احیادگی رفتیم
ای دلوار خوش آمدی اکای جون. رقم 7 خولی بود اکای جون. ای بازی میگیرم. پل تا پاف نگیر اکای جون ای بازی میگیرم 7. اکا جون جواب 3700 داره اکا یا 1800 داره اکا بابا 1900. خب بریم با رقم 1 10 2 10 3 21 تا 4 12 تا 5 11 تا 6 21 تا 7 20 تا برادرها ور نداریم 36 اوکی بابا وره البته اکا بابا رقم رفتم بخری. خب 5 4 900 روبلی وره برادرها می نویسیم رقم 1 ده 7 وره ده پس خب برادرها خواهشمندو رقم 1 ده 7 خوله 900 روبلی وره می نویسیم ده وره که اورجینجا بود ده وره میگه خب رقم 7 مون برادرها می نویسیم 1 7 اکای دلوار 1 7 وره اکای جون بنویس وره باشه اکای جون اجرات کنیم چک تا پارتی کارت را رش کنیم اکای دلوار 1 7 وره اکای جون تمام اکای هیو بعد وره یک دیرش که اتوماتیک داخل می نویسیم اکای دلوار جون امرا بگو اکای جون 1 7 وره باشه اکای جون اجرات کنیم اکا دلوار نویس اکا اکای دلوار شو بنویس یرینا اومدیم چک میکنیم چی نه کی کارت نه دورونه خب واره بده برادرها 1800 چک شما بریم خب برادرای جون میبرم کارت را بریم بخونه شدی شد اکا جون زوبود 5 4 2 وره درو وردی 1000 روبل داری اکای بابا 36 وره دابد 1900 داری اکای دلوار 1 7 وره درو وردی 0 برادرها کدام میزنه 5400 اوش شود میریم رقم 1 رقم 1 10 2 11 3 10 تا 4 11 تا 5 2 توزای 6 22
7 10 ана бародаро вараи суруб ира мегам 56 22 ба 22 2700 рубли вара менависем 6 soat ama yapalım. Badinin saçını. хоб бародаро вара Nane ki kardeşim. тақсим хоб рақами ҳоҷ агар вара надурӯем акаҷон хеле гапай Agar duruyor ki yanlış yani ki. Namazı bahmet katkısı burası. бародаро 2700 вара менависем Var ama. ҳаф акай диловар рақами 1 2 3 4 бародаро менависем 1 2 3 4 Zara dura. Nerede? балки Dı. پنج بیست چهار میگیرم برده Tamam bir 5'te çoğunluğu. خب چهارم گرفتم اکه و جینزو با در رقم 1 2 3 1700 ne partermin akar dinzo bu. 1700 دیگه پرت اکه جون رقم 1 2 3 برادرو 2700 ورای $1000, $1000. Ya neyse. رقم 1 2 3 2700 ورا برادرو می نویسیم سه رقم دیگه می نویسیم ورای پر میکنیم برادرو جون 1700 akar ki ama. Haftada. رقم 1 2 3 برادرو می نویسیم 4 پس خب 4 پس کردیم رقم 1 2 3 4 کاندری نویس برادرای جون 2 minut جدال میکنیم کدام درآمد ندارم داریم دیگه میکشیم خب بازی 300 دوام میتیم برادرو سکاز دکش خب قبل سرکای جون 2 minut جدال میکنیم برادرای جون 2700 برای بنویسه شروع نر یک من دیگه جمع نکنیم کدام درآمد میگیریمش نباشه هیچ کی میکشیم 3 نفر دا بازی 300 مونت دوام میتیم برادرا 2700 برای شرای نرمه نویسیم بگیریشم کلانی بد میشم. رفتم که بازم بکشیمش میکشیمش خب میکشیم اکای بابا جون رقمی 5 6 7 اکا جنزابا رقم 5 بار داود 1000 داره اکای بابو رقم 6 بار داود 1900 داره اکای دیوار 7 بار درو وادی نوله 2 3 4 دا شگیر اکای میرگان وارا دا 2 3 4 اکای میرگان 2700 وارا اکای جون وارا باشه وارا بنویس اکای جون جدت میکنیم بار 300 باشه بیاش نمیدار چی میگم هوا بچه خیلی زدی من خیلی 300 کی 2 3 4 خب 8100 رو پرت اکای جون ها اکای اندره نجه نیسه همه بدون نگاه رقم خوده رقم 1 اکای اندره شما ده اکای جون هم باشه اکای اندره نمیتون بخیر دمه 3 4 رقمه فسته باید
برادرها یه رقم یک موندگی می نویسیم 2700 رقم یک اکیده گیریم ویگیش خیلی غیبت می شود. سلام علیکم علیکت سلام هش پتو می شود پرتو اکای میرگان یعنی اکای اندری نه اومد مرگی اکای اندری یه رقم یک موندگی گیریم اکای جان 2700 یک اکای اندری. خب چه کنه پرتیم برادرها وره پر شد. هشت پارت هشت پارت پرتوفته؟ نه پارت گفتی سر برنامه کی میبیاید بود؟ هر شما سش دعوه تمام نشین نون فامیلا گفتم این داره مرگم بود؟ برازانه سروپ هم بدهی برادای لایکو را زیر کران گرفتی ولی وارا سریوزه بد شد و بعد یه وره دیگه شب بخوشو میشم بفکرم و بعد وای وره خیلی وره رفتن گرفت داغل نوم خیزم اما فیلم هایی چون سب کسوتون میشه چی جانان هایی که 100,000 بده اما چون در فیلم 150 تا شد 10 کجا تماشا کرد 1700 اومد که اندریان مرگم بوده بابای مرگان شوخش بگه که جون آمده که اندره چند مرگم؟ درسته چون که مرگم جان خدا تا مونده که برادرای لایکا را خبر میگیریم پلی یکی مرگان بیا میریم مخلصی مرگم اکای روسی که شما دشکری نه بچه های رو جد چی اکای فیلم تماشا کردم گفتم وار یکون میلیون ایکی میفیری خواب هفت مد میفیری خرد شدم قرار بفرق کشیم بود خیلی بیفیره کشیم که واره چند باشا بابای مرگان کجا شدی شوی نه بنویس اکای جون چک ترک شخص بگی کارتا را بکشیم بابای مرگم جان سرش که خب اکای دیلو واجم سرش میکنیم چک ما اکا بینیم مرگم چی؟ یک تمام اکا جون یک میلیون دجداد میکنیم سخان ککم یک میلیون بریم یا رفت یه رفتش سن رفت است چی نست کن تیگش میکنم چی داشت چی؟ چی پنج کارتا را کی در روی کنم برم اکای جون خود سر یک شوگی دلوخه این برو اکای جون زنگ تو میزنیم کارتا بخوری؟ کارتوی پاتزاکاست همه کارتوی بویی که روستی چی خلا ستا اکای کی جان نمیشه با بابای مرگم یک میلیون جد که خب مینتاش جد داریم برای هم منوتی گفترکشه جداد میکنه بابای مرگم بیا برادرها سمیلا میکشم بگریشم سوزه برادرها بگری ویا آنا آمده برای در خود چون که اکای به اونجا سرد خوی نگذشتی بابای مرگم چی؟ نباشی اکای روسی جون 8,000 اومد
اومد نشیناختم شما جا 8000 برادرها یک بار دیگه هم میخونیم موافق طلبی بابای روسیک برادرها کارتا را در زمین آدرش میکنیم. خوشه اکا آجینزاباد رقم 5 ورد 1000 روبل داریم. اکای اومد اکای بابا رقم 6 ورد 1900 داریم. اکای دلاور رقم 7 ورد روادی نولیم. اکای اندره یک ورد روادی نولیم. اکای بابای مرگان 234 ورد روادی اویم. برادرها کدام میزنه 16200 روبل اوش شوا شروع میریم کارتا را میبریم میکشیم تقسیم بعدی ورش شما چی میشه بابا؟ جانان رقم یکی بابای اندری سر میکنیم برادر اومدگی یکی مرگن خوبیت بدودیم. رقم 1 20 2 10 3 2 توز 4 10 5 20 6 20 خب 7 23 اکای دلاور جان اوش چوا شیرینر با 23 16200 اکای اندره 35 خب چی با بازیش ملاکم برای کام میگن هم آشان میگن بازی ملاکم کام بغل یک سال ده هم میگن خب رقمی پفتور چند بود؟ 54 بود. خب اکای جون خب رقمی 35 اکای اندری گرفت اکای اوجین زاباد رقمی 4 و 7 بگیریم 4 و 6 بگیریم اکای جون 5 گرفت اکا رقمی 7 میمونه. خب بعدی باره 5 4 کی گرفته؟ 5 3 اکای اندری اندره 5 3 5 3 نه یا با میگفتی اکای جون فهمیدیم. لازم باید رقم سر میشه. 5 4 نه 3 خالی میمونه پلی با هم خاکم یکده 3 و 6 کیلو. خب نوشان 5 4 اخیر اکای جون رقم های اکای اندرون پس میکنیم. خب اکای دلاور رقم 1 گرفته اگیان رقم 3 و 6 پفتوره اکای دلاور 7 اکای اندری جون شیرینر 2 میلیون اکای جون یانش پس کنم میگیرم با هفته اکای دلاور 1 10 یا 3 و 6. خب خوشمند باشه برادرها صفقه را برداریم 500 کنیم بکنیم 500 2000 3000 یک ده اخته اکای جون میبرم میریم. یک ده اخته اکای جون باز میخونیم بو اکای اندری جون 2 دست اکای جون جدت کشیرینه 2 دست یکون رقم خالی میگیریم 16200 بودن خونش اکای اوجینزاباد رقم 5400 داره اکای احیا 12200 داره اکای بابا رقم 3 و 6 1300 داره اکای دلاور رقم 7 15900 داره 1 2 توزای 2 21 تای 3 20 4 20 5 11 تا 6 20 7 22 تا. خب برادران مرحمت برادران مرحمت وره 900 روبلی وره 900 روبلا
менависем. 1-7. 1-7. 5 6 рақами 2-3-4 бародаро менависем 900 рубли вара. 3 бародар пас акай оҷизовод 3 рақами 2-4-5 900 рубли вара бародаро. Акай диловара 3 гир. чӣ бародар пас гуфтай кун Тамом пасш кардем. 5 нагиришам 5 нагиришам бародаро рақами 2-4-5 900 рубли вара. 2-5 гир акай мерган 2-5 мега. рақами 4 мемона бародаро менависем. 2 пас варада. خب رقمی 4 میمونه برادر رقمی 4 مینویسیم چی؟ پس برادر 4 رکای دیلوار خب میریم برادر برا پر شد 4 رکای بعدی برا یک ده تمام اکای جون بعدی برا یک ده باشه یک ده акай мерганҷон мода пул мепартоӣ акай мерганҷон мода пул парто برادر کارتر میبرم دو تقسیم چک اکای مرگان منومد بریم میرم پول شو پارتو پول میرم پارتو کیرا دلوارا پارتو بسن 10 پارتو پارتو акай мерганҷон як газа кай тормоз авлааш ҷиқ ҳамораш садома آمد خب برادر میریم کارتر میکشیم баром диловар меомада хунум шабон آمد акай аё рақам 1-2 рада буд 1-200 дорӣ акай бобо рақами 6 вара дроварди 400 дорӣ акай диловар рақами 7 рада буд 3-4 дроварди 1400 дорӣ акай мерган 2-5 катило خب برادر کدای میزنه 5400 و 6 ها آمد اکای جون رقم 1 20 تا خب سیم کارول آمده رقم 2 12 تا 3 20 4 2 توز 5 21 6 20 رقم 7 10 4 با 22 акай акай диловар диловар оши чавакаи ҷон ба 22 гирифтиш 54 сад як ду шаш панҷ шаш ҳафт акаи ҷон рақами 3-4-5 буд 3-4-5 бале охир мондааст ҳафта гирифтем акаи оҷинзобод акай диловар рақами 3-4-5 гирем акай ҷон 10 та мепард киёзи намудем 4-3-7 акай диловарҷон пул та партотум акам хоб рафтем нависти 1-2 акаи аҳё 6 акаи бобоҷон 7 акаи оҷинзобод 3-4-5 акаи диловар 4-5 акай ки шашай бобоҷон бобоҷон шашай пул дорад ама пул дорад акай кира чанд гуфтӣ бахшиш акай оҷинзобод акам 7 рубли шумона 1200 як диш пафтора ура 600 мемона иш 1400 чапартифтен 500 600 мемона 8600 я удалить мекунем 8600 пул я избери 600 навис макане
اکا جنزاباد رقم 700 روبل داره، اکا احیا رقم 1600 داره، اکا بابا رقم 600 داره، اکا دلاور 345 8600 داره. 10 تا پرت افتاد. رقم 1 20 تا 2 20 3 21 4 31 5 21 6 20 7 11 4 و 31 نه او دارید کار 4 و 31 چوکره درسته اکا کی 4 و 31 های دلاور 300 چکو میده شکایت تاچ بوکش یک دستی ده بوی پفتارا من هستن شیرای نه یک ده که بابا جان پول پرتا که بابا جان اکا کتا از نمیستاگیر اکا جان کرتا اینا میستال داو حالت میگیرم که اکا ما مقصد پریز بری داوشا پریزا میگیرم شا یخی پروستا تر گرفتن نمیکنم اکا نساده دیگه گراب نیست اکا باباش آمد یک ده اکای دلوار پفتار بابا جان پفتار کی موندن ما جیزا با یک کتا گیر یک برا مگر کتا استان گیر شیوانه یکی جانو بگیرم شم کیا یا پفتورا یک ده پفتورا که دیگه 3 4 5 همه 1 2 3 4 5 رقم 6 که بابا جان 7 که میگن تمام پاوکای میگن جان رقم 7 اختای شده نه هم بزرسا اکای و جنس آباد نویسی هم که اکا جان پستش کردی مچکه نکن باز به من نویسیم باز بگیری شبا اکای دلوار گفتم برم برادر رو میریم 1 2 3 4 5 6 7 خب اکای یا یک ده نولیم اکای بابا 6 کتی نولیم اکای مرگان 6 کتی نولیم اکای دیلوار 3 4 5 نهنیم از دار تولیه خب میریم برادر رو رقم 1 2 توزای رقم 2 10 تا 3 10 تا 4 20 خب رقم 5 23 6 20 7 20 5 23 5 و 23 اکای که اخوی 5 23 5 اکای 27 اینا که ای اکای و جیزا بود پتسه و نیسی سکریه پول برا نیساد رو بود برا نه نیساد اینا هست اکای بابا جان خب پفتار رو می نویسیم برادر رو اکای اندره گیرش اکای اندره نیست کارتا خورشی بیو خب پفتار زنده و شکای بابا جان اکای احیا
خب 3 4 5 هست رقم 1 2 6 7 گیر برد 50 50 گرفتگی آخه 50 گرفتگی اکای جان رقم 1 2 6 7 رقم 1 2 6 7 اکای جان چی نیست مطلب کنده 5 بیش از خب کلام رقم گیم اکای جان رقم 1 2 6 7 قبل سکن بنویس. نیست رقم تا نگیریم شد پرابلم نیست که اندری نیست که رقم خودش خب باردار رقم 1 2 6 7 خلیه 12 نفریم 4 رقم اکا و جینز آباد اگر رقم بنویس بگیریم دکم 6 6 گرفتم دکای جان رقم 1 2 7 رقم 1 2 7 برادران می نویسیم سه رقم دیگه برادران رقم 1 2 7 نوشتم شد تو اکا در رقم خودشه کی داده؟ تلفن آتلش خوب برادران رقم 1 2 7 خلیه نمون بوجین گرم شد 10 نفریم برادران 3 رقم خلیه می نویسیم 10 نفریم 3 رقم اکای مرگان یک کده گیر اکای مرگان یک کده گرفتیم رقم 7 مون برادران یا رقم هفته تمام شکر برمه زیاد یا رقم 7 مون برادران می نویسیم یا رقم 7 هاف اکای دیل آورده خب چک اکای مرگان بیا میریم برادران گیریش هفته ها؟ کی؟ اکای دیل آورد ای کی اومد؟ چکینگ نگم اومد کن 600 اومده Ben merkezim demiştim. هم نریم برادران چکی هم آمد 3 4 5 uçan gireyim. Ha. Ha? هم موضوع رخنه کنیسیم برادران جان Konuşan kan.
Акай бобои Мерган 1-0, акай Диловар 3-4-5-7-10, акай Оҷинзобо 6-0. Калом мезана. Аги бигдиш пешина ошша. 1800 بله. خب میریم رقم 1 12 2 11 3 10 4 10 5 11 6 11 7 11 1 و 12 Ини. یهو бобои Мерган ошша. برادرها رقمی که کلام نمیم در بین 7 نفر رقم 1 و 12 Бурд кард. برد کرد. خب می نویسیم ای بازی نو رقم را. وای مرگان باشه چوا می نویسیم ای بازی نو برادرها. خب 3 5 7 3 5 7 اکای دیلوار 1 2 هست. رقم 4 و 6 خاله برادرها می نویسیم. رقم 4 و 6 رقمی 4 و 6 برادرها خالی هم می نویسیم. Задис чо? خب رقم 4 و 6 خواهشمندو که برای رقم 4 و 6 می نویسیم برادرها. دو رقم دیگه خالیه. کیف اینا؟ اینی. برادرها رقم 4 و 6 ده رقم دیگه مونده می نویسیم خواهشمندو مرحبا. نه رکت نیم همیش هم گیریم برام. چه فکر کنم؟ اکای دیلوار 6 میگه. رقم 4 و 6 رقم دیگه. اکای کی میگه رقم 4 گیریم اکای جو. رقم 4 برادرای رقم 4 مونده. اکای میگه رقم 4 گیریم بنویس اکای جو.
که میگن رفتیم ها منم برادر جان سه پنجاه چهار بود سه پنج شش هفت یک دی چهار یا رفتیم Камер, як де чорна садори, а кай діловара, кам се паш хафт шаш, 8900 дори. برادرها به تقسیم برم میریم 1 2 3 4 5 6 رقم 1 11 2 21 3 11 رقم 4 10 5 10 6 21 7 22 7 و 22 اکای دلاور آشو چاکای جون خب همین رقم تافتار باشه بون نویسه برادران میکشمش Авторе шер бачо. Paftör. Çok ağır. یک دو سه و چهار و پنج و شش و هفت همون شکم اکای دیلو اکای مرگان رقم یک دی چهار نولم اکای دیلوور نهنیم هزار داره رقم یک 20 تا 2 11 تا 3 21 تا 4 21 تا 5 11 تا 6 20 تا 7 20 تا خب 3 و 4 21 با 21 برادره اون نفر خوشمندی وردرو باشه بنویسه مردمی تماشابین نه سردوبلی ورد نباشه هر دشتن میکشم نکشم شکر جان پنج گیره دیلوار پنجم خوش میکنه خیلی دیلوارده خب میریم خب رقم 3 4 5 ببرم خب 3 4 5 اکای مرگان رقمی چهار ورده بود نولم اکای که دیلوور رقم سه ورده بود 5 درورده 8 600 داره برادرها کدام میزن 2 400 بگیری شای خب 3 22 تا 4 31 تا 5 20 تا خب 4 با 31 اکای مرگان اشو چاوکای جان 2400 رو بود چرا نه پفتار من اصلا برادر پفتار اکر میگم
شخصی میبرمش میریم برادرها. 1 2 3 4 5 6 7 اکای مرگان 1 نیم تا داره. اکای دلوار 7400 داره. رقم 1 2 توزای 2 20 تایی 3 22 تایی 4 11 تا 5 20 تا 6 20 تا 7 10 تا. خوب 1 3 22 و 22 1 اکای مرگان 3 اکای کی دلاور 22 و 22 یک سه برادرها. نقوم نفر خوش من باشه بنویسید. همین نفر رو بنویسید. حال نیست. اکای دو کسی میکشن. اکای دلوار چی گفتن داره؟ اکای خدا شاید دو میکشه میکشه. دو کاسته باشد دو کاسته 4 گیر که دلاور 4 آبکوش که بخواه. برو میریم برادرها. 1 3 4 1 3 4 ها. اکای مرگان 1 2 را دابد 1 نیم تا داره. اکای دلوار 3 2 را دابد. اکای 4 2 وارده 6 نیم هزار داره. 2400 بگیرش چند پولی 300 رو بلکه محیدین. رقم 1 20 تا. رقم 3 21 تا. 4 22 تا 4 با 22 اکای دلوار اکای دلاور آشت شبکه جون. خب اکای محیدین یا رقم گیرم ده اکای جون بنویس. هفتار برادر برمش بریم برادرها. 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7. اکای مرگان 600 داره. اکای دلوار 7700. خب رقم 1 11 تا 2 10 تا 3 22 تا. رقم 4 31 تا 5 20 تا 6 21 تا 7 10 تا. خب 4 و 31 اکای مرگان بابای مرگان اوش چرا هفتارا نایسه برادرای ما. خب اکای محیدین جان 300 رو بول گفتیم که اکای جان 300 رو بول نرخ یک رقم اکای جان خویشان باشید بنویس اکا اگه رقم خولید کنیم اکای جان. اکای مرگان 1 نیم تا داره. اکای دلوار 6 نیم تا. خب میریم برادر. رقم 1 20 2 20 3 21 4 10
در شوی هم نکنیم میشوی خیلی بیو 5 11 6 11 7 11 3 و 21 خب 3 و 21 اکای دیلوار اوشد شما 3 و 21 آشو چه مر هفتاد میدان اکای مرگان 600 دوره اکای دیلوار 700 دوره رقم 1 11 2 22 3 11 4 20 5 22 6 10 7 20 خب رقم 2 5 22 با 22 دو پنج آه. کی پنج اکای این دو اکای اون اکای دیلوار اکای مرگان اکای دیلوار وارا مدرو ده یکون رقمی لیشی تمام دیلوار چون پنج چوشه دست کش چورم گرفت اکا میکشمش برادر اون نفر خوشما دیوار باشه بنویسید تو کارت را درش کردم خب میبرم میریم خوب مکن اکای مرگان دو دوار دابد 600 دوره اکای دیلوار 5 دوار دابد 4 دروارده 6 200 دوره خب میریم رقم 2 11 4 10 5 20 5 و 20 کی اکای دیلوار اوش بیچم اکای جون 2400 چی ها پافتو پول پارتا اکای مرگان اکای مرگان 300 دیگه میپرتوی چیه؟ پولش پارتا پولم رو پرتگی اینو میده کس بزدارم که اما پول برم پافتور خب اکای 300 پارتا مرگان جون 300 میپرتوی اکای جون کارتر اگه درش کرم میگیرم میکشمش اکای مرگان جون چی بنا میکشیدم پول پارتا اکای مرگان برم 1 2 3 4 5 6 7 میپرتوی دوستم بیش خونوشه اکای مرگان 1 4 2 مینوس 300 اکای دیلوار 3 5 6 7 7 400 رقم 1 32 2 10 3 11 4 11 5 10 6 20 7 22 خب و 32 رقم 1 نه پارتای راه میشه جای خوری هست چی بانه اکای والدو دیا دابرو پجالو با
خب اکایی که پولم نپارتوی میشه اکایی جان 300 رو مینوس میکنم یک نیم تا دور پس 32 رقم یک 357 خب 357 هست اکایی ولاد یا بیا اکایی جان نجای خولی یک دو رقم 4 و 6 اکایی ولاد یا بنویس اکایی جان بنویسی اکای ولاد یا رقم یک 4 و 6 بگیرم اکای جان رقم 4 و 6 برادرای تماشابین می نویسیم یک سال 300 روبل اکا خاطر رقم 4 و 6 چنده خود 300 روبلی اکای جان هوا که باشه اکای جان گرفتم چک تا پارت اکای جان الو ابراتا چی اکا مازا الو اکا یک بار سوالش اینجا مازا نیست خیلی اکای که چک شدی کارت اکا شدی بشی سو کارت خوب باش جاگه دیدیم شما سوال پریف پنجم تیجو پیواده میشه تا شوش بگی اکای ولاد یا چک تا شخش بگی اکا کارتا را میکشم اکای ولاد یا خود داکه ولاد یا خود دا گرفتگی پول پارتاکه قبل سجدت دارم مکان که ولاد یا پول پارتاکه ولاد یا اقامو تپاس نکنم مکان اومدم خیلی چه خیلی تلش کنی؟ نه اومد چه سوما دور کنی مویدی سومی چی را مویدم؟ چی؟ سوما نه باید بستش سوما سوما با مقصد باید بستم پارتا میگه سوما باشد خب بریم برادرای جون 600 بافته بریم کارتر همه کشیم قدم بزنه آشیش ها کک 13,800
یک چهار بوده. یعنی شش چهار شش یک ده اومد اگه جون بچه اومد ستوب فهمیدیم اگه جون افیرتا پیش کرد میریم یک دو سه چهار پنج شش هفت خود اکای مرگم یک دن سادوره اکای دیلوار 356 356 بودم 3 5 7 357 6 نیم هزار دوره اکای ولادت 4 6 469 رقم یک برادر کدام میزنه اوش شوا 11 2 30 3 23 4 20 5 21 6 20 رقم 7 20 خب دو بسی اکای کیو خوی مرگم کای مرگم اوش چوا کای جون اون تلفونت خب می نویسیم برادرها پفتارا می نویسیم حالا اومد سری کو اومد بچه ما خطاش کنیم اینجا تلفن چیه مرگم پفتار بابای مرگم پفتارای یک دو پفتار 3 5 7 رقمی 4 6 میمونه برادرها می نویسیم 4 6 تماشا کنم آنها یکی جون میفهمیم رقم 4 شدیم رقم 4 6 همه نویسیم برادرای من شش اکای دیلوار چرا نه رقمی 4 همه نویسیم شش اکای دیلوار خب 6 اکای دیگه هرش با هم رقم خب رفتیم در شام رقم که باشه رش میکنیم برای جون دیگر نمیکنیم اکای مرگن 1800 داره اکای دیلوار 5300 خب میریم برادرها 1 2 3 4 5 6 7 رقم 1 10 تا 2 22 تا 3 22 تا 4 11 تا 5 20 تا 6 10 تا 7 21 تا خب 2 خطی 4 2 خطی 3 2 3 22 و 22 اکای مرگن کتی اکای دیلوار یکم مقصد اکایونو یکم رقم اگر در آوردن باشه نویسه نه در آوردن باشه ما کپتره نشده خب میریم برادرها چهار آگه شوره دیگه دو سه چهار دو سه چهار خب اکای دیلوار سه را مرا دبه چهار در آوردی اکای جان 4400 داری اکای مرگن رقمی دو سه دو دبه 1800 رفتیم 1 2 20 3 20 4 21 4 با 21 باشه چهار تایی کی
دلوار. خب می‌نویسیم این موضوع اینا پفتار باشه اکا بنویسید پفتار کارت را میکشیم. پفتار باشه دلش میریم برو. پفتار. پفتار. کی برام تلفن آدیم. تلفنی ها جان دو هر بشه اکای مرگان اکای مرگان صدوری اکای دلوار 5-6 صدوری خب میریم برای 1 2 3 4 5 6 7 رقم 1 20 2 20 3 20 4 20 5 22 6 20 7 31 7 و 31 اکای کیو خوی دلوار خب می نویسیم برادرهای موضوع نو خمورا اکای مرگان اکای دلوار اکای مرگان نولم اکای دلوار 6 صدوری رقم 1 10 تا 2 11 تا 3 10 تا 4 22 تا 5 22 تا 6 21 تا 7 20 تا خب 4 و 5 برادران 10 نفر خوشمندوی ورم مرحمت می نویسیم 900 روبلی خوشمندوی ورم مرحمت برادران می نویسیم رقم 4 و 5 ورم 900 روبلی خوشمنده باشه مردم تماشابین می نویسیم 900 روبلی وره نه باشه هر دشتاوی کشم بوزیره دوام میتیم 4 و 6 بود 4 5 خب نه باشه هر دشتا میکشیم برادارو شش اکای دیگه 5-6 میشه 5-6 برادران میبرم میریم 4 5 6 4 5 6 اکای مرگان 4 نولم اکای دلوار 5-6 5 300 داریم رقم 4 20 5 12 6 20 4 و 6 20 و 20 1200 وره اون نفر خوشمند هسته برادران 1200 20 و 20 خوشمند نباشه دلش میره برادران دردشون میکشه
خواهشمندو 1200 وارا می نویسیم. رقم 1 2 3 7 خلیه. چهارش برای داشتیم. 4 5 6 با رقم. سرش 1200 باشه. نه برام میریم برادرها. خب 4 5 6 4 5 6 5 6 اکای مرگم 4 کتناله و اکای دیلوار 6 وراد روادی 5 وراده بود 400 داری. خب برادرها 3000 ویگری شای رقم 4 11 5 2 توزای 6 10 5 و 22 اوکی. اکای دیلوار روشو چرا جون من نویسیم ای بوزی نا برادرها. یک بار برادر از اون استوگی. اون استور 3 رقم گیرمده. اکای مرگان. خب یه رقم باشه با جون و دیل اکای جون. 3 رقم اکای خیلی دستون عبار میشه. یه رقم باشه با جون و دیل اکای جون میگیرم. 3 رقم نمیشه اکای مرگان جون 3 رقم نمیشه یه رقم داده میتونه معلوم مقصد استال میتونه داده خیلی اینامی تشفاقی شرکتی. شرکت تشفاقی یک بار برادر. خب خواهشمندو می نویسیم اکای دیلوار رقم ها پفتار باشه ما خواهشمندو بوزی باشه نویسیم برادرها. رقم 1 2 4 خلیه یکم نفر خواهشمند باشه می نویسیم. که دیلوار پفتره نمیشه وقتی شما رفیق گفتن کنید. افهمیدم. اکای جون در کلام افیق دیگه اینامی استاد 3 رقم میگیرن شیرینا. یکم در تاریخ توجی صاحب که اونان توق نمیگیره یکای تمه بود خیلی بگم موجنا پاجالستا یکای خود 3 رقم بودسته همون میسنه هم وای میسنه نه یکای جون خیلی نمیشه خیلی زردی پول داره یک کس پول داره شانسون 700 که خیلی رقم باشه میگیریم خیلی خب اکای دیلوار جون کام رقم بگیرن بنویس شیرینا. بگیریم اکای دیلوار بنویس تا اکا چیزه دیلوار نه خب اکای دیلوار هم پس کده. همین استاد یه بار میتونم بفکرم رقم یه بار گیفته باشه. خب خواهشمندو می نویسیم باردارو 300 روبل نرخ کارت پریز 1800.
رفتی کی؟ دیلوار رفتی رفت صد اینا رفت پیش نمون میگم بسش برادران هم کسات اینا 4-3 دل برادران هم باقی در پناه الله مهربان باشه انشاءالله پگه افیر میبرن همه تصویر کم میپرتیم برادران گاب نیست برای دستگیریتون همه کسا باقی در پناه الله مهربان باشه